салому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. Дӯстои азиз, хоҳиш мекунам ки аввал ба ман тазаккур битен ки садои манро мешнавин ё не. Садои ман хуб боша, хуб шурӯъ мекунам. салому дуруд ба шумо ҳамватанони азиз. тӯли ин ҳафта интизори дидори шумо будам. интизорӣ мекашидам ки шумо ҷавонҳои таърихсозро дубора бубинам. чун дидани шумо барои ман мояи фахр аст. шуморо ба 14-умин барномаи Савганд ба қалам хушомадед мегӯям. ای کاش که ما و شما در یک معرکه می نشستیم و من برای شما نان تقسیم می کردم و با یک جایگی نان را تناول می کردیم. عجیب است که امروز موضوع را از آن آغاز می کنم. اما شما با محبت گوش کنید که من چه چیزی را برای شما گفتن می خواهم. ما و شما در صنف یکم بابا نان داد می خوندیم یا می دهد. می دانید چرا؟ چرا این عجیب است؟ چون نفری که نان تقسیم می کند خداوند در دولت و سولتش می افزاید و او را مردی واقعی می کند. واقعیت امروزه ما به گونه دیگر است. وطن در دست نفران زده است که حتی دهقان ما دیگر احساس محبت و همبستگی را گم کرده است. ملتم، ما امروز در شکست بزرگ تاریخی هستیم. ما باید این مشکل را بپذیریم و از پی اصلاح آن شویم. چون نپذیرفتن مشکلات خود گناهی نابخشودنی است. امروز شما با چشم خرد بنگرید، با چشم دل نگاه کنید که ما در چی حالت هستیم. ای مردم، تاریخ ما جای خودش، ما حتی آینده خود را برباد می دهیم اگر بی‌طرفی را انتخاب کنیم. میدانید چرا؟ میدانید چرا نان را یک جای خوردن مردها را مردتر می کند و طعم غذا را بیشتر می کند؟ چون یک جای بودن همان قوت انسانی را که ما و شما نیاز داریم به ما می دهد. شما ببینید که چطور مردم ما را از همدیگر جدا می کنند. اول صدقه کردن را منع می کنند که غیرت جامعه و مردم را از بین ببرند. دوم، همبستگی و همدیگر فهمی این مردم را خللدار می کنند. چون آنها می دانند که همدیگر را سیر نگه داشتن این جامعه را زیباتر و مردم را ناموس و مردانگیش را بالا می برد. همینه که مردم در یک صدقه و توی و تماشا همدیگر را می بینند و با همدیگر نان می خورند. آنها را به همدیگر نزدیک می کند و مشکلات جامعه را می فهمند. در طول 30 سال اخیر حکمرانی سیاستمداران بیشعور ما تنها برای شهروندان کشور را از همدیگر دور کردن بود و تا حال ادامه دارد. علت شکست ها شکست فردی است. اول یک انسان شکست میخورد که به سرش سوال پیدا شود: چرا شکست خورد؟ چرا ناموفق شد؟ بعد انسان گناه را در جامعه و مردم می جوید. اما اگر هر فرد این جامعه تنها در پس جستن گناه باشد و راهی حل مشکلات را نجوید، پس جامعه چطور می تواند در ستونهای خود برجا ماند؟ مردم مثل معماری هستند که بدون ستون نمی تواند
قابل ساختن باشد. پس هر یک از ما ستونهای این ملت هستیم. اگر ستونها خراب باشند چطور میتوان مردم را ساخت؟ چرا امروز مردم ما به این حالت ناگوار افتاده است؟ چون هر یک نفر فکر میکند که او تنها خودش است و تمام. مسئولیت قبول نمی کند. برای سیگار، برای شراب، برای حرام، برای زنا، برای دزدی، برای دروغ آماده است، اما برای سهم خود را گذاشتن در آن مکانی که زندگی می کند آماده نیست. وحدت از دسترخوان شروع می شود. دسترخوان و لذت شکستن نان ما و شما را نزدیک می کند. وحدت از خانه شروع می شود. از خانه ای که هر فرد آن خانه خود را قسم از جامعه بداند. وحدت از مکتب شروع می شود. آنجایی که فرزندان ما و شما علم می آموزند. آزادی چیست؟ آزادی برای انسانی که هدف دارد معنا دارد. آزادی برای انسانی به هدف ارزش ندارد. تنها هدفمند بودن انسان را عاشق آزادی و همبستگی می کند. اگر مرد چیزی را احساس نکند و پیش برش برایش هیچ اهمیتی نداشته باشد، برای او آزادی به معناست. انسانها مثل مورچه نیستند، چون مورچه ها قانونهای اجتماعی و زندگی هر روزه خود را کورکورانه اطاعت می کنند و به زندگی گذشتگان خود دوام می دهند. نه کم نه بیش، چون آنها چیزی به نام انتخاب را ندارند، یعنی انتخابات ندارند. اما انسانها در ذات برابر هستند. معنایش فهما است. باید چیزی وجود داشته باشد که این برابری معنا پیدا کند. جالبش اینجاست. خوب گوش کنید. خداوند از طریق انسانها برابری در حقوق را نمایان کرد. کمال انسان بی پایان است. کمال به معنای پررگی یا فضیلت را میگویند، یا میگویند کمال یابید به معنای پرره شدن، نشأ و نما یافتن و یا به غایه رسیدن. حضرت سعدی یک شعر عجیبی دارند، شما شاید شنیده باشید. میفرماید کمالی همنشین بر من اثر کرد، وگرنه من همان خاکم که هستم. یا حضرت بیدل میفرماید کمال آن است که از خود باشی آگاه، چی در صحرا، چی در خلوت، چی در راه. وقتی که ما درباره جامعه صحبت میکنیم، پس باید قید نماییم که دزدی و عوام فریبی زمان نمایان میشوند که یک نفر در فکر نان و خواب میرود، که یکی در قصر زندگی کند و دیگری برای نان شبش باید آماده جان دادن باشد یا در روسیه بکشندش، با سختی ها و تحقیر و مذمت نانش را پیدا کند. امروز حکومتداران ما از کلان تا خرد در دزدی و جنایت غرق هستند، چون اینها از همنشینی با همدیگر از همدیگر رنگ گرفتند. در عرفیت میگویند با ماه نشینی ماه شوی، با دیگ نشینی سیاه شوی. تمدن در برابری جوهر انسانی همه را برابر در نظر میگیرد. انسانها نوابسته از جایگاه اجتماعی خود، نوابسته از پولداری خود، باید همه را برابر به نظر بگیرند. احترام به همدیگر یعنی احترام به خدا. عشق الهی روابط بین انسانها را قوی می کند.
برابری زمانی به وجود می آید که پیوند بین انسان ها باشد، مثل برابری و برادری مردم به نام پیوند، به نام وطن. شب بیداری طبیب در پیش بستری بیمار طبیب را ذلیل نمی کند، بلکه او را عزیز و با احترام می کند. تواضع و فروتنی در مقابل از خود ضعیفتر انسان را به خدا نزدیک می کند. تواضع انسان را ذلیل نمی کند، بلکه او را در نزد خدا و مردم سربلند می کند. تکبر و خودپسندی مانع پیشرفت روحی و معنوی آدم می شود. انسان با تکبر و خودپسندی هیچ وقت پیروز نیست. فرهنگ و تمدن به نفس خود یک هستند و احترام به خود را سپارش می دهند. عشق الهی یعنی کمک به دیگران، یعنی امید. انسانها پیک و فرستاده خدا بر زمین هستند. ناامیدی یعنی انکار ذات الهی. کسی حق ندارد ناامید شود، چون فرستاده و مخلوق خداوند در زمین است. انسانی و آدمگری آنجا معلوم می شود که 10 نفر به خاطر 1 نفر جان خود را به خطر می اندازند و از غرق شدن او را نجات می دهند. دلی که حسی وطن دوستی را ندارد، با گفتن او را وطن دوست کردن مشکل است. آزاداندیشان و انسانهای روشن فکر نفرانی هستند که مردم را در حالت بد راهبری می کنند و نمی گذارند که به آسانی یک ملت و وطن از دست رود. فداکاری یعنی بخشیدن قسمت از وجودت. برای رسیدن به فداکاری و جانبازی باید در ظاهر و باطنت آماده آن باشی. امروز حکومت کشور مردم را فراموش کرده است و آزادی را برای مردم همچون بلا و خطر نشان می دهد. چون حکومت به این نظر است که مردم آزاد باشد، آنها آزاد نمی مانند، چون از عملهای بدی آنها خود با خبر هستند و مردم نیز این را هر روز می بینند و مشاهده می کنند. اگر آنها با مردم می بودند، هیچ وقت از آزاد بودن مردم نمی ترسیدند. آزادی یعنی نرسیدن به ناموس دیگران. آزادی یعنی احترام به مردم. انسانها در جامعه بشری زندگی می کنند. هر رفتار در روحیه انسانها تأثیر می گذارد. اگر کسی فکر می کند که او تنهاست، خطا می کند، چون در دنیا چیز یا کسی به نام تنها وجود ندارد. این صحبت هایی که من کردم مقصدش آن است که بیایید ای جوانان دلیر، ای جوانانی آزاده، یک جامعه را پایه‌گذاری کنیم که ما را نتوانند از بین ببرند و خود را از نیستی نجات دهیم. خیلی کلمه جامعه را تکرار کردم، شاید کسی از شمایان نداند جامعه چی معنا دارد. به شما میفهمونم، بنویسید. جامعه یعنی مردمی که در یک کشور زندگی میکند و با هم ارتباطی ملی و فرهنگی دارند و همزیست هستند. حتما نویسید و تکرار کنید تا اینکه استفاده خوبی ببرید. ما باید جامعه گرا باشیم. جامعه گرا به آن شخص میگویند که منفعت عمومی را حمایت میکند و برای زندگی آسوده همه کوشش و تلاش میکند. تماشابینان گرامی،
برای صف شما بر این انسان‌های جامعه‌گرا و جامعه اساس و روشنفکر بیشتر شوند، لایک بگذارید و بازپخش نمایید تا صف دوستداران علم و معرفت بیشتر شود. اینک میگذاریم به سیاست جهانی. با تأسف باید بگویم که دنیا در یک حالت جنگی بزرگ قرار دارد. هم جنگ اطلاعاتی و این جنگ اطلاعاتی میتواند که به حمله انجام یابد. من هفته پیش درباره از دست دادن قرب روبل صحبت کردم. بله، در این هفته روبل خیلی قربش رو از دست داد در برابر دلار و یورو. چون در دنیا امروز همان جنگ سردی که دوام 70 سال اخیر دوام داشت، آن جنگ دارد به اتمام میرسد و شاید که در روزهای نزدیک یک جنگ گرم آغاز یابد، یعنی یک جنگ روبروی. از کجا چنین گپ ها رو میگویم؟ چرا با باوری این گپ ها رو میگویم؟ یعنی من نمیگویم که من 100% در این چیز باور دارم که این کار میشود، اما شدنی هست. چون که امریکا قبول نکرد خواسته روسیه را که کشورهای همسایه روسیه را در ناتو قبول نکند. امریکا گفت هر یک کشور انتخاب دارد و خود میتواند آینده خود را انتخاب کند. آیا با ناتو میخواهد باشد یا تنها میخواهد باشد؟ روسیه در این کار راضی نیست. امروز مشق‌های نظامی و عسکرهای روسی در مرزهای اوکراین خیلی زیاد جمع آمدند، زیاده از 100,000. این به آن معنا هست که هر دقیقه میتواند یک صحیفه نوی تاریخی آغاز یابد که برای جهانیان، از آن جمله برای تاجیکستانیان، یک وحشت بزرگ می باشد. چون در حالت حمله کردن روسیه به اوکراین قرب روبل می رود در زمین می زند و همین می تواند باعث شود که اکثر جوانهای ما، اکثر مهاجرین ما که در روسیه کار می کنند خیلی پول زیاد را از دست بدهند. من شما را توصیه نمی دهم که شما در حال حاضر روید دلار بخرید، اما می توانم بگویم که می توانید یورو بخرید. چون که معلوم شد که انفلاسیا هم در امریکا اما در روسیه 10 برابر زیادتر از امریکا جریان دارد و این در این جریان می تواند که قرب روبل اصلا در زمین بزند. چنانه که ما و شما خبر شدیم یک حمله دیگر نیز در یک جنگ کوتاه یا اینکه دوام داشته ایستاده باشد شاید در بین مرز تاجیکستان و قرقیزستان آغاز شده است، اما من نخواستم که در این باره زود صحبت کنم چون انتظار میشم که آیا همین واقعیت دارد یا نه. دوستانی که در برنامه حضور دارین، تشکر به همه شما که در اینجا هستین و من برای شما لینک برنامه را میگذارم و آهسته آهسته میگذاریم با صحبت و با دیدار شما. تشکر زیاد. خب لینک برنامه را من در اینجا میگذارم دوستای عزیز و شما میتونید بدون مشکل داخل شوید که صحبت داشته باشیم. خب در چتم برای مدیریتور رو روان میکنم. فرمایید دوستای عزیز. کمی انتظار باشید، من برای شما لینک برنامه را بگذارم.
خوب دوستای عزیز، من لینک برنامه را برای شما گذاشتم. باز یک بار کامنتاری شما را میخونم که صدای من خوب هست یا نه، چون که همین میکروفون ها زود زود خراب میشوند یا اینکه سیستم ها طوری نمیگیرن، به همون خاطر بعض وقتا مجبور میشیم که عوض کنیم. بله، امروز تکمه ناموس. خب دوستای عزیز، انشالله که همه ساق و سلامت باشین. من لینک برنامه را گذاشتم، شما میتونین آهسته آهسته داخل شوین و در ساعت‌های آینده ما در خدمت شما هستیم دوستان عزیز. بله، خوب، من صحبت دوام میتم، نفرانی که داخل میشن داخل شون. شاید که بعض نفرات در این باره صحبت کنن که برادر عزیز، همین سیاست جهانی و گیوپولیتیکا به خاطر چی برای ما در کار است؟ یک انسان، یک شهروند، بگذار که شهروند عادی باشد، اگر فهمیش سیاست جهانی را نداشته باشد، نمیتواند که سیاست داخلی را بفهمد. بله، ما که یک کشور ابرقدرت نیستیم. اگر کشور ابرقدرت می بودیم، می توانستند که 50% مردم ما چیزی در این باره ها ندانند، در باره سیاست کار پیشتر رفتن می گرفت. اما وقتی که ما یک کشور کوچک هستیم، باید هر یک فرد این جامعه برای آینده وطن، برای آینده کشور کوشش بکنه، چون که وطن نیاز به هر یکی ما و شما داره. وطن این معنای کلی داره دوستای عزیز، چون که من گفتم وطن دوستداری را با گفتن نمیشه در دل انسان هایی که وطن دوستدار نیستن جا کنیم. بعضی انسان ها در دنیا هدف دارن که تنها کار کنند، زندگی کنند و بمیرند. اما بعضی انسان ها چون این هدف دارن که تغییرات بیارن، انقلاب بکنن، یعنی تبدیل بکنن یک چیز را به یک چیز خوب، یک چیز بد را به یک چیز خوب تبدیل بکنن و بد را از بین ببرن و برای حق مردم رسیدن مبارزه برن. بله، در تاریخ شخصیت های زیادی بودن که برای آزادی و برای آزادی مردم مبارزه بردن. اما یک چیزی مهم در اینجا این است دوستان عزیز، که هر یک انسانی که مبارزه میبرد، همون صدای داخلی اش بیدار می شود. وقتی که این صدای درونی خود را احساس کردید و صدای درونی شما بیدار شد، در آن حالت میفهمید که مبارزه و آزادی خواهی چی لذتی دارد. بله، در سیاست انسان ها با فکر و اندیشه گوناگون می آیند. شاید کسی طمعجو باشد، اما هر کسی که به خاطر فایده خود میخواهد در سر وظیفه باشد و به خاطر وظیفه دندان تیز میکند، او هیچ وقت پیروز نیست. اما هر یک نفری که میخواهد وظیفه داشته باشد و مسئول باشد در جامعه و جامعه را به یک راه خوب، به یک سمت خوب ببرد، او در راه و در عملش پیروز خواهد بود. بله، ما چونی که همیشه تکرار میکنم دوستان عزیز، پیروز شدن به معنای یک روز دو روز نه. پیروز شدن، اول انسان به پیروزی داخلی میرسه و به هدف خود باوری میکنه، در آنجا هست که آن انسان پیروز است. خوب برادر عزیز گرامی ما، نایس ویلکام، فرمایید دوستی عزیز. الو، سلام علیکم. السلام علیکم. و علیکم السلام دوستی عزیز. بله، من بسیار خرسند هستم که در پروگرام شما میتوانم حرف بزنم. سلام به بینندگان منوچهر کوهستانی و سوگند به قلم. سخن درباره چی میرود؟ سخن درباره جامعه و جامعه باید چی طرز باشد، چه خیلی اون جامعه رو یک نمیدونم ملت رو جامعه گفتن چی باید کریتریا باشد، چه خیلی باید کریتریا ها باشد که اون یک ملت رو شما جامعه و یک چیز جامعه شناخت داشته باشید. اینجا بسیار مسئله بسیار مهم است برادری عزیز، و هر یک فرد تاجیک باید این مسئله را بسیار برای خود مهم داشته باشد. برای چی؟ برای آنکه در حال حاضر جامعه تاجیکستان در یک سمت قرار دارد که اون به یک چیزی دگراداسیون می رود. این بسیار مهم است.
барои як миллат ин бояд бисёр нангин бошад ва бисёр муҳим бошад ва он ҷомеае ки дар он ҷомеа як озодандеш нест, ё як адиби озодгуфтор, ё як инсоне бошад ки фикру андешаҳои худро озод бубарад, ё як бизнесмене нест ки намедонам бизнеси худро осон ва озод бурда тавонад. барои ҳамун ҳам ин миллати тоҷик бояд бисёртар фикру андешаҳои худро гуфта бошанд дар ин мавзӯъ. ин як мавзӯи бисёр муҳим ҳаст ва чӣ хел як ҷомеа метавонад аз ин чӣ мегӯянд бисёр рӯзҳои сахтӣ баромада битавонад. бале. ва барои ин чӣ бояд кард ва миллат чӣ метавонад тасмим бигирад барои худ ки нест кардани як диктатура ва нест кардани як монополияи оилавӣ ва чӣ хеле ки мегӯянд дар бисёр ҷое ки Тоҷикистон ин Раҳмонов асту хоб Раҳмонов ин Тоҷикистон аст, бисёр воқеан хандаоварам ҳаст. барои ҳамун ҳам ин миллат бояд плавно переходя на русский язык, эта нация должна взять свою ответственность в свои руки и изменить свою судьбу в лучшую сторону. Потому что если дальше мы пойдем и будем падать очень долго, то эта нация просто распадется, как другие маленькие национальности, которые были в истории. Поэтому таджикский народ пусть берет себя в руки и не думает то, что он аполитичен. Есть слово аполитичность. Это очень глупое слово на самом деле. яъне ки як одаме ки аз ҳамон чӣ мегӯянд политика ба забони тоҷикӣ вай буда сиёсат буд. Аз сиёсат дур, яъне ман аз сиёсат дур ҳастам. Киро напурсӣ ҳамон Тоҷикистон мегӯянд ки мо аз сиёсат дур ҳастем, аммо шумо намефаҳмед ки шумо дар як ҳамон авраи сиёсат қарор доред. ҳамон сиёсат ҳаст ки пага маоши шумо ва пенсияи шумо аз ҳамон сиёсат зависит мекунад. ҳамон сиёсат ҳаст ки сатҳи зиндагии шумо дар оянда аз ҳамон чиз бисёр вай дорад. Чӣ мегӯянд? Вобастагӣ дорад. Бале. барои ҳамун ҳам аполитичность, аз сиёсат дур ҳастаму ман дар сиёсат нестам, ин як чизи оправдание мегӯянд ба забони русӣ. Не надо себя оправдывать. Нужно всегда брать свою гражданскую позицию тогда, когда это нужно, ребята. Понимаете? Берите свои гражданские позиции. Вы по конституции этого государства имеете право говорить обо всем, что происходит на сегодняшний день, что вас привело к такой деградации и кризису. Не надо обсуждать фотки Манижи, я хочу сказать. Не надо обсуждать такие мелкие вещи, которые могут быть не основными для вас. Есть очень более важные вещи, ребята. Не будьте глупцами. Пожалуйста. Ахмак шудан дар кор нест. Будьте бдительны, понимаете? Як чизе дар як ҷо ман гӯш кардам, як инсон бисёр инсони хуб ҳаст, ба ман гуфтанд ки барои тарбият кардани як фард як илми зиёд дар кор нест. мефаҳмед? Бале. Фақат ҳамон як фикр карданро ёд бидеҳ, тамом, басанда ҳаст. яъне шумо нигоҳ кунед, агар ҳамин ҳар як фарди тоҷик фикр карданро ёд гирад,
این یک پیشرفت برای یک همون مغز سری همون انسان هست، همون تاجیک هست. میفهمید؟ حاضر وقتی فکر کردن آمد. فکر کنید، اندیشه کنید و با اندیشه های خود شما همون چی که برای شما بسیار مهم هست در سطح زندگی خودتان و چی شما را بسیار نگران کننده میکند، اون رو باید بیان کرد. برای همون هم من به فکرم بسیار گپ زدم، سخنی من بسیار طولانی شد. من بخشش و پوزش میخوام از بینندگان شما و از شما. منوچهر کوهستانی سلامت باشید و در لینک شما حالی میستم. انشاءالله اگر با یگان مصاحبه شد خب با داخل میشم، با هم صحبت میشم با شما. سلامت باشید. شما درباره یک زد و خوردی که یک تاجیک تلفات یافته است در مرز قرقیزستان خواندین، تماشا کردین؟ نه اصلا بخشش میپرسم که در این چیز خبر ندارم. اگر خوب میشد وای میکردید، بیان میکردید چی شده است. خوب، زد و خورد رادیوی آزادی پخش زنده. زد و بله خورد مسلحانه در سرحد تاجیکستان و قرقیزستان لحظه به لحظه. زد و بله خورد مسلحانه در سرحد تاجیکستان و قرقیزستان بعد آنی که مقامات این دو کشور در بیانیه های علاهده از راهبندی در سرحد خبر دادند. شام 27 ینور شروع شد. مقامات تاجیکستان هیچ شرحی رسمی ندادند. منبع درباره زخمیان و یک کشته خبر می‌دهند. خدمات مرزبانی قرقیزستان ادعا دارد ترپرانی را نیروهای مرزبانی تاجیکستان آغاز کردند. سپت ادکب خواهان آتش بس فوری شد. یک کشته و چند زخمی. نگاه بکنین که یک کشورهای اروپایی مثلا ناتو دارن، نه؟ اکثر کشورهای اروپایی در ناتو هستند. آیا شما دیدید در دوام این 50 سال اخیر که یک کشور اروپایی که در داخل ناتو هستند با همدیگر زد و خورد کنند؟ نه، نه. حتی نگاه کنید، حتی همون ترکیه ای که بعد چند سال به ناتو داخل شد، حتی همون ترکیه با همون اروپا، با همون ریسپوبلیکای مایده اروپا یگان پرابلم نداشتن تا حدی باشد که زد و خورد باشد در یگان مرز. اما بلغارستان رو بگیرید، بلغاریا رو بگیرید که با ترکیه هم مرز هستند، همونها در یک وی ناتو هستند. ولی در اینجا نگاه کنید که یک جای خنداور هم هست. آدکبه خیلی که در قزاقستان بسیار شکل مهم داشتن اما یک تئاتر بیش نبود، در اینجا توانستند که نگاه کنید همون قرقیزستان و ازبکستان خب دیگر ریسپوبلیکای مایده اسنگه به همون اودکبه وای دارن، شامل هستند، اما اونها در یک مرز عادی خودشون یک پروبلمی کلان دارن. بله، متاسفانه همین خیلی که فعلا. متاسفانه بله. اما در اینجا نه اودکبه میتواند جلوی این پروبلم ها را گرفته بتواند از روی دیپلماتی همون دو سمت دو طرف. و خب از این فهمیده می شود که دیگر اودکبه یک ارگانیزاسیون تروریستی هم دیگه بیش نیست. چرا؟ برای آن که اون می توانست است در یک پالیتیکای همون یک ملت دخالت کند، ونوترینی پالیتیکای یک ملت دخالت کند، اما در یک چیز международний بگیم مسئله ای که مرز هست و دیگر هست، در اونجا دست هم نداشته است و اصلا کار و فعالیت هم نداشته است. اما نگاه کنید که ستاتوسی همون اودکبه یک ستاتوسی وای هست، اکوی منوچر международний هست. این بسیار خنده‌آور است واقعا. بله، در اینجا ازیاپولوس هم خبرگزاری ازیاپولوس از قول منبعش نوشت که این ساکن خواجه اعلا در نتیجه افتادن موشک سناریاد به خانه اش جان باخت.
زبیدالله شامدوف سخنگوی حکومت اصفهان کشته شدن آبیجان تویچیف را تصدیق کرد اما تفصیلات نداد. مثل همیشه کارگران حکومت ما 10 تاجیک بمبره 20 تاجیک بکشن چی گپ شوه نشوه ایوا تفصیلات نمیتن. یعنی در ما میگیم که مردم ما در روسیه به قدر هستند. شما دیدین اون جوان نازنینی که تاکسی میزد در روسیه متاسفانه به قتلش رسوندن در سن پتربورگ. بیچاره باز معلم هم بود است در تاجیکستان. امروز وقتی که ملت معلم شه به قتل میرسونن، وقتی که یک ملت معلمت مهاجر میشوه، من ندیدم هیچ ملتی را که معلمش مهاجر شود. من ندیدم هیچ ملتی را که معلمش غلام دیگر انسان ها شود. امروز یک معلم جوانی تاجیک می آید که در روسیه کار کند و او را میکشند. او را میکشند تنها به خاطری که او تاجیک است. او را میکشند به خاطری که میدانند که خوب او را که کشتی 15 سال زندان میکنن باز آزاد میکنن. یعنی این نشان میدهد ای مردم عزیز چرا ما جامعه سازی میگیم، چرا ما باید جامعه گرا باشیم، چون که یک کس برای همه و همه برای یک کس باشیم. امروز در حالتی که امروزه یک کس اسب خودش او طرف میدونه، یک کس در اسب خودش او طرف میدونه. امروز با یک نفری صحبت کردم، واقعا اگر همچون انسان ها در جامعه ما زیاد باشن اصلا جامعه هم دیگه از بین میره، مردم هم از بین میروند. نگاه بکنین که ای مردم عزیز شما خود مهاجر هستین، شما خود فرزند دارین در روسیه، چی کارگری حکومت باشی، چی کارگری امنیت باشی، کدمی که باشی نباشی، آخر تا بکی مردم ما باید مهاجر شوند. یک روز 2 روز 3 روز هر سال 10-15 نفر وحشیانه به قتل میرسونن، اما کسی نیست که بگوید ای مردم شما چی کار میکنید. کسی نیست که فکر او را کند. بعض نفرها میگن که ما در روسیه مهاجران را کمک میکنیم، شما چیکار کردین؟ آخه ما میخواهیم که مردم مهاجر نشوند. ما میخواهیم که مردم مهاجر نشوند. ما میخواهیم که سطح زندگی مردم در تاجیکستان بالا ببریم. اگر سوالی پیدا شود که شما چطور میتوانید سطح زندگی مردم بالا ببرید، برنامه داریم. برنامه سازگار برای آینده و برای ساختن کشور داریم. شما ببینید دوستای عزیز، در واقعیت ما اگر میگیم که تاجیکستان امنترین کشور آسیای میانه هست، چطور میتواند امنترین کشور آسیای میانه باشد که سنرید یک کشور همسایه در داخل خانهش میزند و در داخل خانهش قتلش میکنند؟ بی‌طرفی، همین بی‌طرفی هست. همین اشخاص بی‌طرف خدمتگار رژیم هستند. هر که بی‌طرف است ناموس نداره. کد میگه که من بی‌طرفم، ناموس نداره. قطعی او گپ نزنین، قطعی او سلام نکنین. همین هر نفر که میگه من بی‌طرفم، چون که جامعه یعنی ما یعنی جامعه، هر فردی که در زندگی و در زمین پا میزند و راه میرود، او باید وظیفه‌دار و وظیفه خود احساس بکنه. این حکومتی کارناشاید نمیتوانست که با دیپلمات‌هاش با قرقیزستان گفتگو کنه، چون اینها دیپلمات ندارن، چون اینها مصلحتگر ندارن. یک وجب زمینی در واروخه نمیشه که اینها یک جای بیارن درستش کنن. امروز شما دیدید ملت عزیز که این حکومت از هیچ کار نمیبراید. من دیگه قصه بدخشان رو نمیکنم، قصه بدخشان جای خودش، اما این حکومت نه زور با در برابر ایستادن دشمن خارجی دارد نه داخلی. اصلا این حکومت یک حکومت کارناشاید است و مقصد و مرام این حکومت از بین بردن هر آن فردی که میتواند آزاد فکر بکند. آی نفرانی که یک روز در سیاست داخل میشه، این فردا با گریه و نالان میگن که تمام که ما سیاست دلخنک شدیم، در فلان جا فلان کار نشد، در فلان جا فلان کار نشد. همین دلخنکی، همین دسردی، همین شیطان ها، من یک چیز احساس کردم که همین شیطان ها اینقدر مردم ناامید میکنن. همین ناامیدی که هیچ گپ نمیشوه، یگون کار نمیشوه، هیچ کار کردن نمیتونین. امروز شما ببینید که ما با کدام همسایه‌مون خوبیم، با کدام همسایه‌مون.
با ازبکستان خوب میشیم، با قرقیزستان چپ میشیم. با رحمانوف با طالبا چقای هواپیماهای طالبا را گرفته است نمیتشو. چی گپای خودش؟ نه دولت خود حفاظت کرده بتونی، از این طرف برادرای طالبت به حکومت دشمن میکنی، از این طرف با قرقیزستان جنگ میکنی. این چی گپای خودش؟ واقعا این نامردیه ای مردم. این برای تاجیکستان میتونه یک خطر جدی باشه که این خانواده به خاطر بقا موندنش این خطر به سر مردم میاره. این پیشگویی هایی که مردم میکنن، یک سیاستمدار آمریکایی گفته بود که در 5 سال اخیر یکی از کشورها تاجیکستان که در اونجا میتواند که جنگ سر بزند، در اونجا میتواند که ناامنی بیاید. چون وقتی که رژیم در حالتی قرار دارد که برنامه نو و برنامه سازگار و برای پیشرفت ندارد، نمیتواند که مردم را در اجتماع و در یک جایگی به پیش ببرد. ترکمنستان با طالب خوب، ازبکستان با طالب خوب، تاجیکستان باید قطعی طالب جنگ جنجال کنه و هواپیماش نده. این چی گپای خودش آخی؟ همسایه حرکت میباشه نباشه، همسایه حرکت میباشه نباشه، ما باید با همسایه‌مون رابطه خوب داشته باشیم از همه طرف. و سیاست خارجی چی معنا داره دوستای عزیز؟ سیاست خارجی به اون معنا هست که ما بتوانیم امنیتی کشور در خارج کشور نیز حمایت کنیم. شهروند تاجیک در حمایت تاجیکستان هست و سیاست خارجی به اون معنا که آن اهداف و اون چیزهای مهمی دولتداری تاجیکان باید در سیاست خارجی جا کرده شود که از هیچ دشمن، از هیچ همسایه برای خود دشمن نتراشد. امروز وقتی کشور به چنین سطح می آید و از این طرف ایناشا دشمن میکنه، از اون طرف اوناشا دشمن میکنه، آخر رحمانوف این به خاطر چی است؟ اما من واضح بدون پرده برای شما میگویم دوستان عزیز که این جنگ انداختن و دشمن جوستن به خاطر بیشتر بقا موندن ایامالی رحمانوف است. دیکتاتورها وقتی که سالهای آخرشان نزدیک میشوند کوشش میکنن که یک جنگ و جنجال را بیارن، یک همدیگر بدبینی را بیارن، با یک همسایه جنگ بکنن. در اون حالت دیدی که تمام باز برای مردم میگن که دیدین اگر ما نباشیم در تاجیکستان خرابی میشه. بیاین خوب مسئله قرقیزستان رو ببینین آخی تا کی مردمی واروخ کشته میشوند. خیلی سیاستمدار نیستین، بیاین آخی کرسیوتو بیاین تمام بمونین برین. هستن نفرانی که این حکومت میتونن رهبری بکنن، هستن نفرانی که این ملت میتونن رهبری بکنن، یا اینکه تنها مادران شما میتوانند سیاستمدار بزاین؟ من که شما را حتی سیاستمدار نمیگویم. جای شرم است وقتی که در عصر 21 در خانهش یک نفر کشته می شود. وقتی که یک انسان، یک شهروندی تاجیکستان در داخل خانهش کشته می شود، این به اون معناست که حکومت چی حکومتی که از خارج به تو حمله کرده می شود یا سناریت نمیتونی رهش بگیری. اسرائیل که کوچکترین کشور در مابین کشورهای عربی های، حتی همین فیر افت نمیمونه که داخل اسرائیل داخل شود. برای همه چیز پول پیدا میکنیم، برای عید کدو پول پیدا میکنیم، برای عید انار پول پیدا میکنیم، برای عید کردشکه پول پیدا میکنیم، برای تمام عیدها پول پیدا کردن میتونین. آیا نمیتونین شما که مرزهای خود حفاظت بکنین؟ یا اینکه این باید همین یک جای گرم برای شما، یک همین گریچ توچ که برای شما بمونه که شما حتما فکر اندیشه مردم به همون طرف برین که مردم از گرسنگی خود فراموش کنه. جای ننگ است. خوب دوست عزیز عبدالله بفرما. عبدالله بفرما. صدات خوب نمیاد برادر عزیز. کشور چی؟ کشور چی معنا دارد؟ معنای کشور چی است؟ معنای حکومت چی است؟ معنای سیاست داخلی چی است؟ معنای سیاست خارجی چی است؟
آخر اگر نمیدانید که سیاست چی است، اگر نمیدانید که چطور یک حکومت باید که در سیاست خارجیش موفق باشه، در سیاست داخلیش موفق باشه، پس بیاین باموزین. خب دیگه شما آموخته نمیتونین، کله های شما ورم کرده و زنگ زده است، شما نمیتونید که بیاموزید. برای آموختن معنی تازه در کار است. سلام علیکم. برادر عزیز صدای شما خراشیده میآید. سلام علیکم و رحمت الله. خدایمان هست؟ خوب است، بفرمایید استاد عزیز. سلام به کل مردم تاجیک، سلام به مهاجران مهنتکش. باز من در برنامه اکای شاکرجا کمتر صحبت کردم. چیزی که به همگان معلوم است، بعضی جمهوری و بعضی سرحدی و مشکلی در پیش آمدگی است. آنچه را میخوام بیان کنم، مردم باید با احساسات داده نشوند، برای که اینجا یگان نیرنگ، یگان بازی‌های حکومتی هست. البته که هست، برای که وضع چیزی که شاهد حال شدیم در قزاقستان وضع تماما دگرگون شد و این دیکتاتور را از تمام مالکیتش محروم کردند. این هم اوجه در خواب نیو در بیداری دیده شده است. حکومت ملکی عیناً دقیقاً همین خیل می شود، ان شاء الله می شود. و می خواهم که مردم ما متحد شوند، یک دیگر فهمی و زبان فهمی کنند و احساسات دادن نشوند و کشتار و قتل و سوختار و اینوای در همین جمهوری ما روی ندید. ای روی احساسات، ای روی غضب شده و کارهای ناشایان. برای که قتل اینها، یعنی زندان کردن اینها، برای ما یگان چیز خوبی، یگان چیز بهبودی نمی‌برند. برای که اینها یک راه دارند. برادر چه که من در برنامه اکا شوکت بیان کردم، اینها را قپیده همچنان که زوپارک هست، زوپارک در زوپارک نیو اینها را در همون جمهوری تاجیکستان در ولایت ها کار می‌فرماییم، همچون مهاجرت کار میکنند و اینها معاش داده شود. معاش 150 سوم 200 سوم چقدر که کارگران راه ما وارنیکای ما میگیرن وزیر در همون جمهوری تاجیکستان، عیناً همین خیر به اینها معاش داده شود. هر یک آدم، هر یک شخصیتی که میخواد به اینها راهبری کند بلیط میگیرد، 3 روز باشد 4 روز باشد، در سر آنها راهبر میشود و اینها باید درک کنند که مهاجرت خیلی سخت است. اینها باید درک کنند. بله دوستی عزیز، فرمایید گپ بزنید. خوب گفتید. و چیزی که بود در فاروق در ولایت پامیر مختار کوهستان واقعا بسیار آرام و ناتنج است. همین تا حاضر در زبان مردم ملتچگی هست. برای که اینش میگم من ای گرم هستم وش از کولا وش از پامیر وش از بدخشان، همین ملت پرستی باید از بین رود. برای که یک صحابه بالالان در خاطرم نیست چیزی که بر بلال میگه که تو پسر سیاه، یعنی که زبان که سیاه گفته با همین چی قدی غذا کرد که پیغمبران که در دل تو در چی تو حالا همون کینه و همون چی هست، ملت پرستی هست. باید همین ملت پرستی، همین ملت چیگی از بین ما رود، باید متحد شیم. چیزی که در برنامه ها تماشا کردم و ببینم در همه برنامه ها من خودم یک نفر کوهستانی هستم از ناحیه رشت و خیال من بسیار بسیار کم است. چیزی که محمد اقبال برادر بیان کردن بسیار میگه حالان ناحیه کوهستان، یعنی که فیض‌آباد و ناحیه گرم بسیار خیلی سست است. من خواهش دارم که کمی که کم طرف قدرت دارد، کمی که کم طرف اگان شانسش هست برآمد کند، یعنی یگان کار خیره انجام که چیزی که در مسجدهای گرم، در مسجدهای ناحیه گرم رشت این رقص و بازی ها اینوای کرده است. تماما علماها ملاهای ما یگان حرف یگان دهن
باز نکردن. سر دریغ با همون کوهستانی و سر دریغ با این جوان مردان غرم که یک دهن باز نکردن. خب امروز مشکل های مردم است برادر عزیز. اینجا تنها یک مردم گناهگار نیستند. امروز جامعه ما فساد زده هست. امروز جامعه ما اومدگی. ما امروز یک مردم یک شخص نمیتونیم گناهگار کنیم در چه حالت باشه. مردمی که جایی که باشن نباشن ما هیچ کس امروز گناهگار کردن نمیتونیم که فلانی نکرد فلانی. خوب برادر، من اول خودم ملامت میکنم برای که از غیرتیم از ضعیفی ایمان است. اول ملامت بر سر خودم است، بعد بر دیگران. این ببینید ما یک نفر یک فرد شدیم که از مردن میترسیم. از زدن مردن میترسیم. در همه موقع ها در همه کار نهایه رشت نهایه گرم پیش قدم بود. حقیقتا هر یک آدم جسور داشت. تا حاضر بینید حتی در این مچتور رقص بوزی اینیمه اگه کس اقلا یک برنامه یک سخن نکرد. بله. من کم به سخن کردم بر تلفنی در همون محله ها گفتن که بیا بس که خب که جنجال یک گپ خبر اینیمه میشه. من گفتم یک گپ خبر این زیادتی گفتم میشه. بله تشکر. اگر سلیمان اینترنت که ما ضعیف ایده جو اینترنت دور بشین طرفدار یگون جو اینترنت دور بشین اینترنت ضعیفه. خیلی خوشحالم که برادر سلیمان شاه در نوار است در افیر است برای با این کس چندین ماه چندین سال شد میخواستم ملاقات کنم. بسیار شخص وفام است با عقل است. سلام علیکم برادر. یعنی که هر چیزی که بنده نیت کند، هر چیزی که بنده از صدقاً از الله طلب کند همه را ان شاء الله با دست میگرفته است. یعنی که چیکار که دیدیم موزی برادر در افیر برآمدن. بله دوستی عزیز، بله هر چیز وابستگی از همت انسان ها دارد. اگر انسان ها واقعا همت خود استفاده برن، واقعا بتونن که از همت خود همچون همت انسانی استفاده برن، اونا میتونن در جامعه پیروز باشن. درباره که یک نفر میترسه، دو نفر میترسه، خیلی دیگه حاضی همه تاجیکستان میترسه، بعد دیگه همه منطقه را من خدمت غرم نیستم، لیکن اخی غرمه دیگه جایی که باشه نباشه مهم همی که اون مردم هم از یک حالت ترسن. امروز تمامی تاجیکستان میترسه، کجاش نمیترسه آخی برادر عزیز. امروز این مریضی در تمام مردم است دوستی عزیز. این مریضی با خانه تخت کردگی، این مریضی پیشوا مریضی در همه جا در اومدگی. خب برادر سلیمان دولت خوش آمدین برادر عزیز. این نفری که در اینجا هستن میخواستم با شما صحبت بکنن. سلام علیکم. خوب دوستی عزیز عبدالله میتونین که با سلیمان دولت صحبت کنین. سلام علیکم برادر سلیمان شاه. من خطی شما خیر باز میخواستم صحبت کنم. نوار شما را گوش میکنم. و یک چند ماه باز نوارهای شما را هم نیستن در یعنی که در میدان جنگ در میدان چی نیست شما. اگون سبب اگون مشکلی هست همین میخواستم فهمم. ای سرکه سرکه بود. و علیک السلام میگم اکای عبدالله. ما هم وقت با مبارزین هستیم، ما هم وقت دشمنی حکومت رحمانوف هستیم و میبریم. هر روز همین برنامه استاد کوهستانی هر پنجشنبه میشه، ما حضور داریم، ساعت صحبت میکنیم برادر عزیز. من در این بالا من یه آدمی هستم که همین حقیقت گپ میزنم. همین کوهستانی بسیار شفشف داره درباره طالبا. ما طعام خورده سبدون نتونستم در اومده. همین بسیار شفشف میکنی کوهستانی درباره سمایلاتوی که رحمانوف آورده در تاجیکستان محکم کرد. این مال امریکا. خودشو آوردن مال امریکا. این دوستم آورده. ولی در اینجا خبر نبود که من میدونستم این چیزا را که من بسیار دمو گپ میزنم درو فهمیدی. این دوستم آورده. این مال امریکا، نه ای طالبای نه ای افغان. فهمیدی. اگر تانی
کمش ایس آوردن. خاک ازبکستان شده نمیدونم ازبکستان بردن ند بردن، تاجیکستان آوردگی در کلوبان همه موچیو. شکی هاشو باز پس در خودمون نه ما برای تاجیکستان اون مال امریکا. امریکا میدونید در 80 میلیارد دلار یراق تانک توپ همه چی را فرید رفت. هم 40 تا چی اگه طالبا خیال کردن که خواه پولی خودشون خریدین چی که این مال امریکا آوردن همون بیستد هم تاجیکستان. چی تاجیکستان حق نداره؟ تاجیکستان حق داره. معقول فهمیدی؟ بیست یه روز در کار میشه ببینی که قرقیز این بولو میزنه تیت میکنه. یک چیزی همسایه کشور است. تاجیکستان باید خودش اقتصاد وای مالی همسایه کشور نه گوش کن. وای مالی اگر خلق طلب کنه ما حق داریم که بتیم. یک گروهی پریستوبنیکی آدم کش طلب داره. میتیشه با یه روز نه امروز حکومت است. امروز نروژیا اینا رو دعوت میکنه، با اونا صحبت میکنه. امروز امریکا دیگه امروز جهان امروز میتونی که یک حکومت گروهی اولی یگان دولت حکومتی طالبا را به رسمی قبول کردگی نیست. بله قبول نیست. قبول کردگی نیست. شاید یک سال نیم سال پس قبول شون کنه. ولی ما نه ویتایلات سمایلاتو بسن از اون مردم نیست. با مردم چی خدمت کرده طالب؟ همه از طالب اومده یگون خدمت کرده چیکار کرده؟ همه که جنگ نیست در افغانستان فکر میکنم بالای مردم خیلی رحمانوف بالای فارسی زبانو چهارمغز چی که دیسه در سر شد اینا هم بالای فارسی زبانو عذاب مشقت دادیسی. فهمیدی؟ هم خوازا چه خیلی ندادایسن آدم باید حقیقت از نگاه خودت بسالی. این حقیقت از نگاه خدای. اما حقیقت از نگاه من همی است که من میگم که همی در افغانستان جنگ نباشه، کدمی که باشه آشو شوه. چون که در برادری عزیز گوش کن افغانستان بفرورن، مردم افغانستان آزادی را احساس کردگیان، میدونن اون مردم آزادی را زندگی کردگیان. او را نمیشه که ما در 70 سال در شوروی ما را عذاب و اذیت کردن، ما نو الحمدلله باز آزاده شدیم و آزاده فکر و باز هم یک جامعه را تربیت کرده شدیم. اونها برادر سلیمان دولت امروز در اون کشور جنگ نیست. امروز در یک کشوری که 300-400 نفر میمرد امروز جنگ نیست. از دیگر طرف نگاه بکنیم. همون شخصیت ها خودشون جنگ میکردن، همون جنگ ها اومدن سری قدرت. فهمیدی؟ همون خودشون جنگ تشکیل میکردن. خوب او طرف جنگ نیست. یا حکومت قرقیزستان اگه بزهاز در تاجیکستان خودش جنگ های نوبوت او طرف ما گوش کردم ما قرقیز نمیذاریم. ولی ما طالب به خاموش کنم بعد تا طرف قرقیز میزگریم. بعد 6 جوانی تاجیکی در گیجا مرده او میزگریم. استاد سر طرفتن میگیریم برادری عزیز. فهمیدی؟ بیا انمی طالبا حق ندارن سمایلاتای امریکایی که اومده در تاجیکستان اینا رو بگیرن. خب خودشون قاتل بودن سر تا پا. چخوازی رحمانوف هم میگوی که رحمانوف قاتل خیلی رحمانوف چندی طالب آدم کشتگی نیست. فهمیدی؟ اونا در دوری خون تر هستن. میدونی که جوانا گودکا را چخی میکفونده؟ کی میکرد؟ اگر طالب ناموس میداشت وقتش سرحدها را محکم میکرد امن آرامی در داخل افغانستان میورد. قطعی حکومت میشیش آرام میگو ما شهروندی همین افغانستان هستیم، همین جنگ ما ملت خودمون کشته است نه امریکایی کشته است. میآید یک مکتب حمله شده بود برادر عزیز، در سر اونها حمله شده بود، با اونها حمله کردن، اونها خود حفاظت کردن. چرا که امروز امریکا آخر اونها حمله کردن ها و میآید این مکتب میکفونه. این گوش کن میآید مکتب میکفونه پیش از گرفتن مکتب داعش میکفونه. داعش پیش از داعش باش نیست در اونجا یکجا داعشه. گوش کن پیش از گرفتن حکومت طالبا خیلی تاجیکا را برآوردن، نه ژورنالیسم نه ملامون نه ایشان نه قوم همه را زدن کشتن.
فهمیدی؟ هم تو میدونی که هم برادر پیش در گفت همون کی است گفت مولوی متوکل هوا بردن کشتن این مولوی کشتن دیگه. یک عالمی تاجیک دیگر بود او را کشتن. سیاوش بود یا دیگر ژورنالیست، اونا را چندین تاجیکای چیا را کشتن. اول ترور تاجیکا را بعد حکومت ادازی کوری اجرامگانی دلش داده سکته مغزی شده در بلیسه خوبه. پشتو زبانی بدبخت روسیه هست. خب میگذاریم در قرقیزستان. خیلی میدونیم ما فهمیده که قرقیزستان با قطعی تاجیکستان باز درگیری های شدن. خب من خبر ندارم چند آدم مردگی هست. یه آدم در خونش سناریت زده است. نگاه کنین، نگاه کن ایرو تو دانی خدا ما 1000 کیلومتر مرز حاضی با طالبان داریم. همین خیلی است. نه این جایی نشه که اینجا از پشت یکم میگیره. ای همین 1000 کیلومتر یک کسی یک تیر نمیزنه. ای همین قرقیزستانی که خیلی ما با همین یعنی جای میده ترین قرقیزستان در مابین ترکستان قرقیزستان کشورهایی که آبادن جنگ نیست با همدیگر حمله میکنن. این خود پیدا که کیه دیجا برادر یازم همین مشکلی در مردم نیست، مشکلی در مرز نیست، مشکلی در خود حکومت است. باور کنید وزی مردمی سرحد ما گشنه و خشاخی مردم مایورم گشنه و خشاخی بیکاری. این برادر عبدالله طوری کردن بهترین کار خوب میشود. چگونه که تاجیکستان ازبکستان اینجا قرقیزستان اینجا خیلی اولاد خیلی دامادای رحمانوف اینجا به منفعت دامادای رحمانوف امروز تاجیکستان زنه شگرفته شیشته. من بدیستی اونجا بیزنس است، اونجا رای بیزنس است، رای تجارت است، رای قاچاقبری است. یکی سلیمان اینترنتش مرد چی؟ آره همین میگم مردم با احساسات دادار نشوند. مردم کم ترک یعنی که بدونم مردم غضب دارن، مردم چطورن یکی اینجا عیب مرزها نیست، عیب مردم قرقیز تاجیکان نیست. این عیب همین یک حکومت یکی خودشو جنگ انداختن میخوان که همین مردم فکرچیشا به طرف کشنده اینو. این مثلا ایگیل نیستن طالبان کشته شده تاجیکا را در افغانستان. خب تو نه بله یه عیب یعنی حکومت رحمانوف است. بله خب بله چند یا آدم در خونش مرده یک این یک خبر نو راستی. زد و خورد مسلحانه در سرحد تاجیکستان و قرقیزستان لحظه به لحظه. زد و خورد مسلحانه در سرحد تاجیکستان و قرقیزستان بعد آنکه مقامات دو کشور در بیانیه‌های علاهیده از راهبندی در سرحد خبر دادند، شام 27 ینور شروع شد. مقامات تاجیکستان هیچ شرحی رسمی ندادند. منبع درباره زخمیان و یک کشته خبر می‌دهند. خدمات مرزبانی قرقیزستان ادعا دارد تیرپرانی را نیروهای مرزبانی تاجیکستان آغاز کردند. سپت خواهان آتشبس فوری شد. یک کشته و چند زخمی. در پی زد و خورد مسلحانه در سرحد تاجیکستان و قرقیزستان یک ساکن دهه خواجه اعلای اسفرک کشته شده است. رئیس محله خواجه اعلای جماعت چارکوه روز 27 ینور به رادیو آزادی گفت آبیجان تویچیف 36 سال داشت. وی شخص نظامی نبود، فرد عادی بود. در نزدیکی شعبه کارهای داخلی خواجه اعلا از تیر نیروهای قرقیزستان کشته شده است. اینه برادر عزیز، اینه ما در یک جای نفر میکنیم که فلانی کارو میکنه، فلانی دشمنی ما های، فلانی دشمنی ما های، ایا کشور آباد به کشور ما حمله میشوه. از زمان ها تاجیکستان خبر دربارش چی نگفته؟ نه خبر ندارم. خبر نمیتونم.
Assalomu alaykum va rahmatullohi va barakatuh. و علیکم السلام و رحمت الله و برکاته. سازش نه؟ الحمدلله سازی برادر خوب هستین؟ امیدواریم برادر منوچهر. انشالله انشالله. شما خوبین؟ سلامتین؟ الحمدلله شکرانه خدا. امروز همی گپ کلوچه که همی اسفره مرشید است همش از اگه تلفن شد برادر منوچهر و دیگه برادر ما رو میشنوین. یا دو ویدیویی که هم ساختگی هم میگوی هم خیلی وارشدگی برادر هیچ که جو سراستی ما نشوه یگان گپ نی همو کرت هم زده بودن نمی مردم اوجه خونهاش سر کده بودن با رفت همه جمع شد زد همه شد جو با جو بود همه با جو با جو شید. فکر میکنین که حکومت نه بازی داره؟ یا بازی حکومت با زپرافکا کیم که جو بین مردم سلاح تو میتن چی هم مردم برده بیش با ترمه کدن اخچون جاشو زیاد چی هست میگوید از زندان؟ نمیدونم چه خیلی که هستن که هم آیا زنگ تلفن رو زنگ تلفن سه جلسه هم ها همو دو گوش ویدیو کردم. همو رو همه گوش کردن نه همو گپا. همون مودم از تلویزیون هم تماشا میکنه بو اینجا هم یک نیم از اورم یا گشت دمه خیزا پرس موتورش یا آزاده با همین نشود که با بهانه جنگ حکومتی ها همون چی خطی جونش و لاو کننده و گروبان جمع کرده در بیتیرو تانکو گریزنده ol besten kul. اینشان شویم نشست همه позиция гитаги военниҳоё амоно гражданские ҳоли яроқ надодааст заркор шавад метиҳанд. мошалло. ҳами гапҳоро мо чанд заправка бобои ким ки мега пеши гап буда бозӣ кардаистанда ҳами ҷагон бозӣ рафта истодааст. ҳами хорук ҳами ворухта ягон бозӣ калон рафта истааст. эй мошалло интернетш хуб шуд. ая ҷиҳат ака манчер бобу гири гапам бародарам роста ая ҷиҳат ҳами дая моҳи охир қариб 10 каса дизидан бурдан бо ҳодисаи киштор бо нав ба хонаи устод муҳаммад иқбол бо чӣ кардиян ку китобхонаамро китобоша бурдесан ай хонашон чӣ хонашон саддиқ мекунанд ам хеле бо гап калоча кесан мақсад ҳами бо вумагат кардесан мардум хапай бо ҳами фурӯхтани ҳами замина хай и беномуси ба дар амур фа мумкин бо ва бона бигира мардум айс кина هیچ ای انتظار شدن هم ماچی انتظار شدن ممکنه بینموس هم ماچی این گپ تاریخی ای هم چیز دارم چیکار شو بوده در کالج شمبرو ما در باید میگم کو هم کالونمون هم خیلی خیلی ای نه همین پرووکاتسیا فکر میکنم ده همین پرووکاتسیا یعنی با کوشش کردن که هم اپوزیسیا را قطعی قرغیزستان بات کننده که اپوزیسیا بوره مردم احساسی افته گفته که بوریان هم بازدی قرغیزستان اورا کنن ما فکر میکنیم که رحمان برادر میخوام که من خارج شو قطعی شما خیش کردم در کار و قطعی برادر سلیمان شاه ما طلب داریم که بیشتر نوارهای شما پخش شود چه که نوارهای غضب‌دار یعنی که نوارهای مزه‌دار آدار شما بسیارتر شود نسبت همین حکومتی‌ها و ما از شخصا خودم بر دعای شما در جاتون نیاز داریم یعنی که در حق ما همه وقت دعاگو باشید که شما غریب هستید که ما در حق شما انشاءالله دعا میگم در حق تمام مهاجرا دعاگویم یکی ما هم چقدر که پیغمبر ما مثلا از عمر طلب دعا کردن یکی ما هم از شما طلب دعا داریم در حق ما دعاگو باشه که صحت و سلامت به وطن برگردیم و یک معرکه کلان در روی زمین باشه نهار باشد یکی چی باشد سرجمانه ششته خیرنده انشاءالله سلام باشید الله باشید خدا شما آمین سلامت باشید خب کویستانی چیکار کردن کو چی فکر داره این حکومت با چی بازی کایس است کو یک این حکومت نیست نابود کردن در کار این حکومت مردم
مردم باید بخیزه، تمام حکومت نابود میشود. بخیزه یکم 100,000 بخیزه، 50,000 ای دوشنبه بخیزه، 20,000 ای خوجم بخیزه، 10,000 ای طرف پامیر بخیزه، 20,000 دیگه ای قرغم بخیزه، 100,000 ای کلاه بخیزه، تمام حکومت. الله اکبر. این همه یک روزه کوره، یک روزه نه، 2 ساعته کوره، 2 ساعت 2 ساعت می 2 ساعت ای چند جا خبر برسه در گوشی رحمانوف، تلخی رحمانوف میکفه. گپ مردم است به این صحبت کردن گپ زدن. یا برادر میگه خانه محمد اقبال شونه بردیم کتابخانه میکنه، ما کدام بگیره، زور اخی، مردک زوره بگیره کتابخانه او دولت دست شد کتابخانه میکنه. نه او زور نیستن اکا، او زور نیستن، او ترسونچه کن اکا، او ترسیدگیان دت و ترسیدگیان خچم همه حکومت همه شاهنشاهی همه کلازر ده، حکومت همه شاهنشاهی همه کلازر ده، عاقبت یا کافکاز به همین نزدیکی یا همین طرف خمون یک گپ میشوه، یا کافکاز یا اینجا همه یک کلونش یک گوقی همه خوشمو کلون میخواد. سلیمان برادر عزیز، همین اینترنت خیلی نشد، در پیش درت بیست، در پیش در خونت بیست. خب پیشوای ناشدن موری کو بفرمو. سلام علیکم. آقای منوچهر سلام علیکم. و علیکم السلام. سوزی بچه غرمی های سوزی نغزی تنجی سلامتی خوبه تنجی همه شکر رحمت همه اکای سلیمان هم میگون که همه فقط همه برآمداشون میگن که 50,000 ایجا بخیزن فلانی ایوجا بخیزن اخی همه کلمه را نمیشه که همه کم تک وایش کنه بخیزه ما یک جایه یا که مردم بخیزن شما نخیزه. آخی اینا مردم خستگی نکا، اینم موزی مردم خستگی اوزی همین چیه آخی؟ اینم خستگی نه مردم باید فکر مینه که شما شما طرف شما قطع میکنه. این اخد دویم برد پسیخالگی که دستی آدمی میزنه ده خطامه فهمه مکه جهر یا تبو با مردم بدن اکورا اکمی افهمی بیان. سلیمان اینترنت شو بسیار خراب فکر میکنم، اینترنت شو اینترنتش سسته. خوب کو گپ زنیم برادر عبدالله، چی گپ خبر در روسیه؟ ای بو میتونن که ماونچه هم زنگو تلفنی را گوش کنه سسم کو ایوان بچم انتظارش داد اکورا واکنش ادرو کو چی واکنش میشوه کی چخلی کدوم منصب دو چخلی واکنش میکنه همه کار کردیسن یا پرووکاسیا هیچ یگو حقیقت نداره. هر روز یک جنگ، یک دروغ، یک گپ میشوه که مردم و مگت کیسا مردم آخی میگه خونه شو مردم همونجا تولد شده گه، همونجا کتاب خونده گه، علم گرفته گه، میگه که بوم برن چه برن آخی زور به خونش میرسه خیلی گپ زبو برو کدوم گپ پوش دروغ آخی. این حکومت چیکو کیسه، این حکومت مردم و مگت کیسه که بخیزه، این مردم تاجیک بخیزه آخی بر رنگی اونا کافکاز میشوه نه رنگی او قزاق خود میشوه، این مردم تاجیک بخیزه با اندک با تینج کردن آخ تو میدونی دیر میخیزه و با اندک با نمیشینه. حکومت ترسیده مردم آرام مردم هیچ گرایش حکومت خودش ترسیده و مگت کردیسه و خدا قسم پیگیری کنی حکومت خودش ترسیده. برادر عبدالله خوب در برای سرحد کد میگب زدن یا بس خود انشالله هم جاست شده سرحد گب زنم با همین نمون گبوتون میگن که بوزه بگو و هم دست نتم همون پزرم نگش منداری این بوزه هنه حتو کنده خود شوش کنده خود چکو کنده کن با فکری خود این بعدا بگن که یه بوزه
این خطاه. نه چیکار کنیم مخی؟ نه خیلی بازی نیست. نه بگفتن که بازی نیست. مردم باید شور باشن. چی شور باشن؟ مردم مزدم چی رول بازی میکنن؟ و در غفلت نمونید مخیم. اگه بوزه ممکن باید بونا بتونم زنگرم. خیلش دارگه نگریم. خیلش قرقستان ای تاجیکستان کل نیوخی. او خواست زمینش نمیرسه که هم تاجیکستان مایده حق باید زمین شب گیره. بگو با همین توف میکشیم قرقیزا را. جوی سور دوجه دارم. من میگه ایخد کنم. بعد چیش میگن جوی هم سرحد او وجه باید دیگه نخدی کنم. 22 گرفتگی هم چند جوش گرفتگی؟ خیلی حکمت هایی که چند جوش گرفتن. این خود دغدغه پیشوا. خدا توبه. یعنی بسیار جوش رفتگی باشه. این چی حکمت هایی؟ برای چی اگر این پیشوا در کار برای کنجورگی فقط؟ نه بدون شوخی نمیده. نه خیلی چی نه؟ اینا ما اینا هیشور شدیم. اینا ما هیشور شدیم. اینا بگذار که ما هیشور شدیم. اینا می حکمتی که نشایت باشه. یک حکمتی که اون کار کردن نتونه چخیل اینا می حکمت اما باید میگم مردم باید همه خودش تو کارش باید سام داشته باشه. باید ما تو حکمت باید کار کردن نگیره. پارتی زنش هم افشه در کشه. نه چیکار کردن در کار باید بگفته تو؟ گفتیم باید خیسنه که از سرنگون کنه در کار رحمون سرنگون. بعد هم زمانه که عیده زدگیم باید برگردن نرکن. بسیار دمون افتگی عیده بسیارش هیچ دو حقیقت هست. باید ما در خوب نرخچه نباشیم. هم که باید بگونه ما بسیار چه عیده زدگیم باید بگونه قطعی بسیار شده. باید ما سخوردهیم توجیه کنده باید سخوردهیم باشیم. شور باشیم. در هر دوره زمان دشمن هست نمونه. نه خیلی دشمن. ما دشمن همین دشمن خارجی زیاد درونی هم داریم هم بیرونی هم داریم. بیرونی هم باید نمونه در هر دوره زمان هست. کیه این با فکر تو در حالت حاضر هم دشمن داخلی کیه؟ دشمن داخلی رحمونه بدم گرد بنای خودش کاربرم دولت. یعنی این دشمن داخلی چخیل میتونه که از دشمن خارجی ما را دفاع کنه در برابر دشمن؟ حضور هم خودش دوابای مدگیه. نه ما قدی شما هم خاله بشود کریزا قدی نمیدن چکو کنن. اون به کسا که قدی کریزا اگر چکنن چی نکنه که این کی مخالفه استخدام برانم واسه موبایل مندگیه. موبایل همین مخالفه را گفته هم قرقیزستان نگاه نکنه روزیه که هم مایت ثبت ها خیلی مندگی در موبایل دیگه همه چو کنه اگر دشمن داره این کوی اما سرحد اصلا داری قابلی ماره اصلا داری یکم بازی نه یه اصلا داری بسیار زمین رو رفتگی دست رفتگی نه خیلی هیشور هستیم. این ما هیشور هستیم گپ میزنیم اینجا وزی مردم رفتن کرپاکای گرم شو و بور که اگیشتن استراحت دارن. من دیدم جشته میلاد گفته گپ زایسیم فهمیدی 1 ساعت نه 2 ساعت احساسات نشد. نگیم که اسپکتاکل وجود داره چون حرکت کنه که بونا کنه بسیار عیده رفتگی بسیار چه رفتگی بسیار نه که چیزایی که ما عیدست دادگی ما در آسیای میانه یگانه ملت هستیم که قریب که همه چیز ما عیدست دادگیم. این معلومه این فهمه من میگم که توجیه مردم بس شدگی نرم و در همه شده میشن دو یا من بزه باید من خیلی من قرار 20 سال میشم قطعا مقدرش مویم من بسیار فکر میکنم چون فقط شاید دست دادگیم همه در خواهد علام میکننده هم کلونو دارم برای که چاپلوسی ما همیشه زیاد بداخی این همی حاضی دیدهش خیلی چاپلوس زیاده خاک زن خیلی زیاده این حاضی سرخم اصلا چقدر زیاده همین سرخ هانس؟ نه فقط باید قولی باشه که باید قولی باشه دخترش باشه همه شاید چموش لگن نه برای یه نایزه پدرم نبردن چی کنه ویدیو کنه اینم یه نایزه رو در اینجا دیدن ترسیدن ایما هم خود ترسی دارن همه چیز که نایزه رو دیدن تلخش و کافی دست
این میاد نیزه. اگر همین نیزه را همین کمان غولک اصلا برای همین مردم ما از دوانی همین آموختن تیر کردن همین چیزا را فایر کردن همین چیزا را یاد میگرفتن مردم ما. خوزی برای رحمان و همه چیز جنایت. آخی فرهنگ خودش دوخه گفته خودت. همین فرهنگ خودش دوخه برادر عزیز. فرهنگ با بدوخی را قبول نداره. فرهنگ نه این گپ صد من دیگه صد فوز روزی هم هم مردمه که بله هم مردمه که مهمون دوستدار داشته باشه و سرخم باشه او احترام نداره. این گپ در مهمون دوستداری نیست. نه خرد برادر بهتر نه بازی ما نگفتیم بازی آخی او خودشو بازی کردن. ما یکم کسا بازی ندادیم برادر عزیز. ما همیشه گفته هستیم که او خودشو بازی کردن. سرهوی هم سرهوی مونده بود سرهوی نباشه که زن بود گرچه بود نگاه کنی گرچه بود نته بگونه را گرچه از فقط کشتوکش گرچه نه گپ صد فوز روزیم برادر عزیز بیپروی مو برادر برو باور کردن در کل نیست یکم من برادری ندارم برادر باید میگم که بحمید کردن میگره بعد ما مسخر کردیم بعد میگه که یک حدیث میورانو مو با جمع نکنیم تقریبا باید گناه استخدام برام پاتو همین اصلا ما مردم همین گفتم ما برادر ما اول مردم تاجیک میان لط کوب میکنن. مردم تاجیک میان لط کوب میکنن اول. بعد که نوبت تاجیکا میرسه 4 تا مفتی و دوملای دیگر هم میارن میگن که سرش میکنن یک دنیا یگونه برادر بچه‌ها خواستن که پشتی میگیره مسلمانم بروش اب بچه‌م زن تا در دور هم پشت گویدستن در کشتستن خیلی اینترنت است در پشت ها خورد نکنه خورد نه نخورم خیلی کار میکنن هم شو هست این حقیقت داره شو هست نه این گپم واقعیت داره. اما خی میگم کو این ملت ما رو خیلی دکترای زیاد در کاره که تبابتش کنه. این ملت ما بیماره. یا مطلب دیگه که دهان شده هزار کیلو دهان تا محکم دهان تا پشتی مثلا چی گواه بدم حیران میشن چه دهان تا میاد پشتی میگم انتخاب میکنه دهان شده هزار کیلو پنجندگی آخه نه ایره ده همه جو میگن که آخه حالی هم فرهنگ گفتی همین فرهنگ هم با مبارزه و جان فدایی یک جایش دیگه که یک انسان فرهنگش از دست نمیته عادتش از دست نمیته. این فرهنگ بیناموسی دروغه اخی. این فرهنگ بیناموسی دروغه. بله بله یک گپ میگم که باید تو شما پشت برو میگیره باید خیلی هستن خیلیش که چی با مسلمانم اب بچه میگم مورا دادستان اخی هم صاحبم باوده برو کشتستان حمله کردیم و جو دادیم زمین دادیم و امروز کشور ما قبیله استان بله نه حقیقت داره دوست مورا بسیار داره مو هم تلویزیون از دعواینا فقط یوردم کردن یک سری اونو پاتم نمک میکنم با اوش میکنم جدا با هر روز با من در جو من سرحد دویما اوش میکنم چند بار کردم با آمدن با ما هم این آدمایی که در سر حکومت اخی و سیاست ندارن و سیاست نمیفهمن. ایو دیپلمات نمیفهمن. ایو نه بوبیشو وطن گرفتگی که ایو بدون وطن چیه نه هیچ اینا هم یکی برای خیلی شیچ خیلی دنیا تو خورد چخ دنیا تو خورد اما خاص میگن در آوزاد فقط در توشکو داخل دوره به همه یکم کسمش خشور باشن
تشکر. دشمن در حلبای زمان هست نمونه. این ما فراموش نکنیم. اگر همون تاریخ اگر عقب بگردونیم مرادش همین تو زبانو فهم کردیم. بیشو. اینجور بو اومده. اینجور بو اومده است. اینجور هر طور چیزام داره کار. چیزا بو میان بو میشه من خود باید مورد زمان اومده است. بعد دیگر خیلی تاور. بله. حتی یکم مارکسیسم نیست. این میلیت پرستی نیست. یک بار شور باشیم. ما خیلی تاریخ با خود بدونیم. همین باید خیلی بونا که بیشتر حمله کردیم گرفتگیم. برادرم باید بونا گرفتگیم سورم. خیلی متاسفانه آزی میفهمیم برادر عزیز. ای برادر عزیز. بخدا با بعضی نفرها گپ میزنی با از همی شناسا و همی چیزا نمیفهمند تا چی سوره. این میگه که من در آسیا اومدم این کار کردم خونم و سر کردم بس نیست. یعنی فهمی چی مردم به همین سطح برادر عزیز کی اومدهش کمش سره تمام دیگه پروایی چی نداره. ای خیلی اگر همه مردم رو به خاطر ملت میخواستن ملت به این بدبختی نمی اومد. امروز من تا دایی بورا صحبت نمی کردیم. دیدم بابا تام دو نمیختم ما شورا گوش به همه تا گوش میکنم این لوگو تیار نفهم من دارم پشت پرده باشم. یعنی در پشت صاف بگم حالا تیارم میکنم در زنم خودش نمیدونم که تیارم فقط ما فقط فکر است نه سرم سفید دیگه. نه فکری زیاد نه سرت سفید شه بعد سرت سفید. آخر تو جوی یا یوردامش میرسه اون کس اون کرگیز با تمام طرف هم میگم ما گفتم بعد چی؟ یوردام باز با برزن همه چی خیلی ما یوردام میکنم و چهار بیشتر شو کردیم هم کار میکنیم. نگه با وطن با در وطن بوش کنم دستوری بوش کنم خیلی باید بوش کنم. بله. خیلی برادر مسلمان باید خیلی میگم. همون چرا میگیرم پلیس فرار با اون از تیم رو میذارن استفاده ما حتوت کنیم انشالله. این برای خود کلانه گپ داخل داره ما حتوت کنیم بیشتر از دست دادیم میشه چی داره گپ 100% درسته. چه بازی علی بعد اون بازی قطعی اما میدان کسو داده است بیشتر رفتگی بیشتر چیوش رفتگی بیشتر جایم کول گوچاروندی و رفتگی ما خدمت کردیم میدونم دا رفتگی بیشتر دوش هنوز باید بونا جوی نرز زمینه چیزی داره خیلی جده کشتیه میبره خیلی مردم غلطونا میکنن جده این مردم هم زمینه زنده. بله. خب تشکر زیاد دوستی عزیز خیلی صحبت کردین 13 دقیقه صحبت کردیم باز بازی این باید بونی یه بار مشهور باید بازی خطر بونه که این بازی فقط تو چی موله بازی رفتن نگیرم میدن نه بازی را کی میکنه آخه بازی را با همون نفرای میکنه که خودشون از همون از نجات ما نیستن. من بیشتر با همشهره خون بود همینه همه سوداگی همو کن در کنه سخنی بازی ایره باید چی نکنیم گپ 100% برادر از درسته گپ بود. من بازی بیشتر چون میرم بیشتر کارش خونه است هم بازی قطعا شخمت میکنم میگم رفته است میدن کاری که اندر کار که بازی ندارن کاری که اندر کار که بازی ندارن آخه برادر عزیز اون کلیزان نگلی بدن روشا بگونده و بیشتر ایران خودم گفت و نمیفهمن گپا وحشه و خیلی شتنه خیلی نمیفهمن فقط کتیو میشرقی کلا و پوست و نمیفهمن گپا اگه میدن مزورستیش نمیفهمن و همون نمیفهمن گپا میلت نمیفهمن سلود نه فقط همین سراجات میگذن کتیو پولی میگذن نه همونجا میگم مستقبه را میزنه تمام و نمیفهمن نه مسلمانی را نه گپا نه دستر اصول شیشتان مسئلت نمیفهمن پاتو ایزوری خچوم ندارن با گفته ایتا ایزوری خچوم ندارن او زور نیستن اگر نه شپلوخشون باید سر بکن گریسن سر میکنن باید مو را خود نمیدن اما شیله خوبه رحمانه که خیلی چکو کنن مردم از با فکریته چکو کنن مردم این خیلی مردم در این حالت هستن دیگه این مردم هم زارش رو اینی میگویش و میفهمونش این مردم در همین حالت حاضر هستن با همین حالت قبول کنید در همین حالت حاضر باید چکو کرد با فکری خود گپی خالی خط نمیشه کوخی
ای تمام گوشه ترکستان چیکار کنم بخیزم؟ نه چیکار کنم بخیزم؟ همین رحمان با سرمدن کنیم بعد همون که زمین رو با همین اولی کوبیم با زمین رو برداریم اولی کور زمین رو کل نی میگم بسیار رفتگیم بسیار رفتگیم چیزی رفتگیم بسیار رفتنستان بسیار رفتگیم بسیار جوش همین که باید یکم حال کنم کرد همین رحمان گفتم این رحمان گم نکنم اگر هم دوستو میدان میره و بعدش بگردیم سگی دای دور دای مسکو و دای اروپا تشکر بیوطن بیزه میدان بیوطن قدم نگونده اگه باشم سیرانو تو سیم صورتی درسته خوب دوست عزیز تشکر زیاد درمان الله باشی خیلی صحبت کرد همه خوب انشالله با دفعه دیگه زنگ بزنید چق میکنیم انشالله خیلی خوب صحبت کردیم تشکر تشکر زیاد دوستی برنامه روسی هم تماشا کردی؟ در کانال روسی تماشا کردین؟ تماشا تشکر زیاد خوب در امان الله باشه خدا نگهدار تو باشه بله آدم باید همین خیلی باشه آخی ما باید همین مردم آزاد اندیش خیلن ما باید این فرهنگ یاد بگیریم همه را گوش کنن این را گوش کنن این بفهمن این را گوش کنن این بفهمن با اون معنی نشوه که مثلا نه من فقط فلانی را قبول دارم یعنی الحمدلله خوب شده است امروز برادرم خوب یا دونم شوخی کم گوشان کنیم و خوب سوال بود دیگه خیلی میشه فهمیش خوب میشه بله استاد این مردمی که در اینجا هستن گوش میکنن برنامه ها را همه برادرها را در آینده اینها میتونن کادرای خوب باشن همین خیلی هست من گوش کردم بخیر خیلی چی میشه فهمش خوب میشه بله همین گپا شدم گوش من گپا نه آدم میگه داخل میگیری گپا سوس میگیرین در کور میشه بخیر گپ درسته خب در امان الله باشه اگر خدا نگهدار باشه در هم کاری آخر کار جزیل که هم با پیش رحمانوف برای مردم توجیک همین رحمانوف هم کنه نحسی های کی همین کلمه اینمی اگر که یک جایش کنیم با پیش بگیم کو همین بسیار فایده داره خی همین زبان خود ما خی همین رحمانوف که همین کلمه را گفته است دیگه باور که نمیگیم میگه پا خوب انشالله برکت نمونده و شخص بشنگه که با خدمان زنگ بزنم طرفو نیست همه قیمت شدگه اوزاقواری در اسمون بلان شدگه همون در شامل تو کرونا همون شامل تو خوجانده همون خیلی وجود خیلی میفهمید چیزو حقیقت چیزو هست بله میبینی بچه‌شون هم یک ساعت کلو نگاه همون لاگون دورا کموش میفهم از چی هم دیده بله دوست عزیز گپ صد فایده خودشون گرانده بسیاره هم تمام کد هم رفته فقط دیسکاتیک خب تشکر زیاد دوستی عزیز تشکر دوستی عزیز در امان الله باشید دوستی عزیز باز انشاءالله صحبت میکنیم خدا نگهدار خوب نگاه میکنیم رادیو آزادی را چی گپ در رادیو آزادی در مرز قرقیزستان چی میگذره اوه یک کشته 17 زخمی زد و خورد مسلحانه اوف یک کشته و 17 زخمی زد و خورد مسلحانه در سرحد تاجیکستان و قرقیزستان 11 زخمی را در بیمارستان ایستفره بستری کردند یک مقام اداره تندرستی در شهر ایستفره گفت که در نتیجه زد و خورد مسلحانه در مرز تاجیکستان و قرقیزستان 17 نفر از جنوب تاجیکستان زخمی شده است. خب الله ای کم نیست که 17 نفره. به ذکر نام گفت بعضی از زخمیان نظامی و قسم دیگر ساکنان عادی هستند. همه آنها در بیمارستان مرکزی شهر ایستفره بستری کرده شدند. افسود او اما تفصیلات نداد. با اطلاعات دریافتی در میان زخمیان مدیر شعبه تشکیلی شهر ایستفره نیز بوده است. منابع میگویند
او از پای راستش زخم برداشته در شعبه شکسته‌بندی بیمارستان مرکزی بستری است. معلوم نیست که آیا در شفاخانه‌های جماعت چارکوف و واروخ نیز زخمیان را جای کردند یا نه. مقامات تاجیکستان به طور رسمی در این باره اطلاع نمی‌دهند. بیشتر رئیس دهه خواجه اعلی اصفره در باره کشته شدن یک ساکن 36 ساله خبر داده بود. وزارت تندرستی 4 نظامی قرقیزستان زخمی شدند. مقامات قرقیزستان گفتند در زد و خورد مسلحانه در مرز با تاجیکستان 4 نظامی آن کشور زخمی شدند. وزارت تندرستی قرقیزستان خبر داد که مجروحان را از دهه کوکتاش به بیمارستان ولایت بادکم بردند. مقامات تاجیکستان رسما هیچ اطلاعی ندادند. آزیا پیلوس شماره زخمیان به 11 نفر رسید. بنا به گزارش آژانس آزیا پیلوس در درگیری میان تاجیکستان و قرقیزستان 11 نفر از جانب تاجیکستان زخمی شدند. منبع به قول مسئولان بیمارستان مرکزی اصفره گفته است 8 نفر آنها نظامی و 3 نفر مردم عادی هستند. 2 نفر دیگر از سنگباران زخم برداشتند. یک کشته و چند زخمی. برادر میکروفون تا چیکن کمک یک کشته و چند زخمی. در پی زد و خورد مسلحانه در سرحد تاجیکستان و قرقیزستان یک ساکن دهه خواجه اعلی اصفره کشته شده است. رئیس محله خواجه اعلی جماعت چارکوه روز 27 ژانویه بر رادیو آزادی گفت آبیجان تویچی 36 سال داشت. وی شخص نظامی نبود، فرد عادی بود. در نزدیکی شعبه کارهای داخلی خواجه اعلی از تیر نیروهای قرقیزستان کشته شده است، نقل کرد او. خبرگزار آزیا پیلوس از قول منبعش نوشته است که این ساکن خواجه اعلی در نتیجه افتادن موشک سناریاد به خانه‌اش جان باخت. زبیدالله شامدوف سخنگوی حکومت اصفره کشته شدن آبیجان تویچیف را تصدیق کرد اما تفصیلات نداد. خبرگزاری آزیا پیلوس میگوید تاکنون 6 زخمی از جانب تاجیکستان در بیمارستان مرکزی اصفره بستری کرده شده‌اند. 2 نفر آنها نظامی بودند. خوب چی می نویسند مردم؟ ای بس بود اگه بیزار شدیم از این زد و خوردها. حکومت ها را یا مسئله ها حل کنند یا ما مردم خودمون حل میکنیم. ساکن منطقه بیچاره مردم تاجیک در روسیه یگان حقوق نداریم نزد دیگر ملت ها، باز در وطن خود ما را خوب دوستای عزیز، واقعا یک کار ننگین گذشته سودا سازی در مرز قرقیزستان و تاجیکستان. من یعنی این قدر زخمی 17 نفر زخمی به این معنا از دوستای عزیز که یگان کار مهم رفته است، یگان جنگ مهم رفته است. این جنگ باید خاتمه بیاوه. یا کلا و پوست زدن در کار، یا کلا و پوست زدن در کار، این کار حل کردن در کار، یا که خب نشستن در کار. اما راهی همه خوب کدمی که بازور میاد او را باید بازور برانی. یگان نفری که بازور میاد او را نمیشه که با خوبی و با کلچه و با قدمال پیشواز بگیری. اون نفر خوب چی میگن کو چی سوال و چی جواب. به همون خاطر دوستای عزیز خوب باز هم انتظار میشیم که رادیو آزادی در این باره باز چی میگه. هر لحظه در این باره خبرها پخش شده شدن. حاضر داخل فیسبوک میشیم میبینیم که در فیسبوک چی خبر است. در فیسبوک نیست فکر میکنم که بسیاری گپای بسیار گپا هست در فیسبوک. خوب در فیسبوک مردم چی میگن، از شاید خبرهای تازه از داخل فیسبوک بیاید. خوب 11 زخمی. 11 زخمی. یک نفر در فیسبوک نوشتند به نام باباجان تاگایویچ بدخشان را رها کنید و از واروخ دفاع کنید. مسئولان نامحترم. خوب واروخ به دام آتش قرقیزها رفت. خائن ملت امام نسکی کجا؟ ارمیای تو خائن وطن فروش.
فکر میکنم که قرغزها خیلی از سلاح‌ها خریدن از طرف دیگر کشورها و دیگر فکر میکنم که آماده جنگ هم هستن. خب یعنی اما یک چیزی واقعیش دیگه از یک کارش دیگه که عادیش دیگه برای مردم. در همین وقتی که در اوکراین و روسیه تشنج هست و روسیه به اوکراین شاید حمله بکنه، در همین حالت فکر نکنم که او قدر جهان اهمیت بده. خوب در اینجا برادر امید جهان می‌نویسد که قرقیزها خواستار برکناری تاشایف شدند و این درگیری در مرز بیگمان کاری دست همین تاشایف است تا خود را در چشم مردم پشتیبان قرقیزستان نمایش دهد. تاجیکستان باید از فرصت سوء استفاده برد و با یک تیر دو نخچیر بزند، هم تاشایف برکنار شود و هم چند متر از قلمرو اشغالی آزاد شود. خب اینجا آزاداندیشان تاجیک نوشتن در این باره. چون که ما شما دیده ایستادیم، میرویم تحتر میبینیم که مردم در اینجا چی نگاشته هایی دارند از داخلی. برادرایی که از نزدیک اسفره یا که از همون نزدیک ها یا خشتبار و اولادات اونجا هستند داخل افیر بشین که در اینجا صحبت داشته باشیم که در یعنی تنها من اخبار دی آزادی در باره نوشته دیگه اخبارو قدر اهمیت ندادن. همین چیزا چی دیگه اخبارو اهمیت ندادن فکر میکنم. خوب در اینجا یک نوار دیگه پیدا شد که ببینیم چی گفته اینجا. خب جنگ ادامه دارد دیگه دوستای عزیز، جنگ ادامه دارد در حالتی که ما امروز میگم که یک کشوری که واقعا کشور مستحکم است، یک کشوری که پیشوا دارد و داد و صدا از پیشوا داشتن میزند، او کشور حداقل باید مرز و بوم خود حفاظت کرده بتونه. وقتی که مرز و بوم کشور در حالت سخت قرار دارد و هیچ کس پروای این چیزا ندارد، این واقعا مایه بدبختی هر یک ملت است. 17 نفر زخمی در عصر 21 در مرز قرقیزستان و تاجیکستان، 17 نفر زخمی دوستای عزیز گرفته ایستادند. این مردم خوب این مردم و فکر میکنم که همون سلام علیکم دوستای عزیز فرمایین. سیف الله سلام علیکم برادر. و علیکم السلام. امیدوارم خوب هستی برادر. تشکر زیاد. فرمایید دوست عزیز. سلام خود را با کل تاجیکان میرسونم، کل غریبان، تمام کل تاجیکستان سلام خود را میرسونم. موضوع سوگن با قلم ده برادر. نه موضوع این نوع برنامه های موضوع اصلا این موضوع ما موضوع جامعه بود و خوب ما برنامه ما گذروندیم تا یک جای را و این در برنامه ما در حالت تغییر گرفت که در مرز قرقیزستان تاجیکستان حاضی جنگ رفته ایستاده است. بله یه دو سخن گفتنیم بگو. در قرقیز در تاجیکستان این مردم غریب بشینن همینجا تاجیک در امی روسیه بشینن در همینجا با میکشن، مادرها را میکشن، برادرها را میکشن، یگان تمام نمیمونیم. یک سال پس هم کمپیرا هم همینجا میان. چیکار کنم باید برادر عزیز؟ چیکار کنم با فکرت؟ خیلی مردم چیکار کنن؟ این مردم بیچاره چیکار کنن؟ اینا بگوشو کنن مردم چی کار دستشون میآید؟ یگان جنگ در کار نیست برادر. یک خیلی سخن ای تیر در سخت ای برادر. یگان جنگ سخن بگو اگه نه گفتنیم که برادر بخیزه، تمام مردم بخیزه، اعتراض کنه، تمام مردم بخیزه، ایواز کنه پرزیدنت، انتخابات گذارونن، طلب کنن انتخابات. تمام مردم باید بخیزه ایرا برادر. تمام مردم بخیزه اعتراض کنه که انتخابات کنن، ای نو پرزیدنت انتخاب کنن. یک جوان خوبتر بمونن برادر، یک جوانی که در فکر خلق باشه. کی از همون جوان برادر است؟
انم جوان باید خودت بشه، خودم بشم، یک کس دیگه بشه و انم جوانو را چخیل پیدا کنیم دوستی عزیزم، جوانو را چخیل پیدا کنیم. مردم بشینه در روسیه هرگز پیدا نمیکنیم، همه جوانو را برده ترمک کشید. نه ما برآمدگی میجا برادر دم استاتیا زدگان، در تاجیکستان استاتیا زدگان، ما از تاجیکستان رفتن نمیتونم. ما ای بحری همه چی گذشتگیم برادر. ماشاءالله خیلی شیر مرد بسته خداوند ای بحری تمام چیز گذشتگیم. ما گذشتم ای بحری هم پل مال روسیه، ای بحری هم پل مال تاجیکستان گذشتم. خودت برادر از بر این چیز گذشتگی نیستی، خودت برای ناموست ماشاءالله خستگی. بله برادر، بله برادر، میخوام در وطن خودم باشم برادر، میخوام تمام تاجیک در وطن خودش باشه. من نبینم در کمپیر در روسیه کار کنه پول بشه، که من نبینم در ادلای روسیه تاجیک برده خلف کنن برادر. این گفتم واقعیت داره برادر. این چیزی را من نمیخوام برادر. من 22 ساله‌ام، 5 سالشی در روسیه ام. 4-5 سال پرشید من در روسیه ام. نه 4 سالشی دالی من نرفتم تاجیکستان. 2018 آمدگی مالی من تاجیکستان رفتگی نیستم. خدا توبه. من میخوام در تاجیکستان کار کنم، میخوام در تاجیکستان نماز جمعه برم، میخوام مسجد برم، میخوام یک کار دیگر را در تاجیکستان کنم، میخوام در نزد یار رفیق و خش تبار باشم. ما خب کده بیستیم هممون همجا میمام، کمپیرا هم میان همجا. بله بله همه مردم آخه گرفته هستن هم تاجیکستان. آخه هم مردم کد میگه همون تاجیکستان های ایستادگی میگن آخه چی گپ ایدم تاجیکستان، آخه باید چی چیز باشه که باید کی باشه. قبرستانای روسیه پر شده ای تاجیک برادر، قبرستانای روسیه پر شده بس ایکا. نه که هم گپ همین گپ بسیار گپ جاندار برادر عزیز، همین گپ بسیار گپ جاندار برادر عزیز، بسیار گپ خوب گفتید. گفتید قبرستانای روسیه، گفتید پر شده است از تاجیکا. بله برادر بله. آواز ما خوبه؟ خوبه برادر، گپ زن بسیار گپود معقولا بسیار خوب را تایسن گپود، گپ زن دوست عزیز. همت چه صحبت کردن؟ من میخوام که در تاجیکستان باشم، در تاجیکستان میخوام کار کنم. بس یک پرای قبرستانای روسیه پر شده ای تاجیک، در حق او کی دعا میکنه کویا نزدیکش بیا در سر قبرش دعا کنه. نیست برادر. باور کنید بسیار گپ جایی زدید برادر عزیز، همون خیلی است. یک نفر نمیاد 2018 آمده بودم، 2018 آمده بودم، 2017 بعض کمپیرو را بعضی زنکای که من نمیدیدم اینجا پرای 50 شدگی 1 میلیون زنک 1 میلیون مرد اومدگی اینجا کار. زنکان هم زیاد اومدگی نه؟ مادر ما زنکان هم زیاد اومدگی در روسیه نه برادر عزیز؟ زنک خدا خیلی که چکو کنیم حالت مردم در این حالت از دوستای عزیز من از یک چیز درست کرده هستم انشاءالله. خب دوستایی که در اینجا هستین لایک بگذارین، باز پخش بکنین تا اینکه برنامه ما بیشتر نفر داخل بشن، باز هم صحبت گرم کردن بگیریم. بله امروز برادر عزیز یک روزی است که اکثری برادرها افیر دارن، حق هم دارن، به خاطر که در تاجیکستان ناامنی هست و هر یک نفر هر یک سیاستمدار فکری خودش گفتن میگیره. فکر میکنم که این هیچ اشکالی نداره و بعضی هم خبرها رو نگاه میکنیم میخونیم، انسانایی که میخوان فکر اندیشه‌ش رو بگوین میتونین که داخل شدن بگیرین و ما همینجا پخش زنده. Он 16 лет не был дома. 16 سال در وطنش نبود و برایش در آنجا مطابق شوی حالا کمی دشوار است، ولی حالا کار اساسیش برقرار کردن حجت‌ها، جستجوی کار و خب یعنی من بعد ای که 17 نفر زخمی شده است خیلی ناراحت شدم به خدا. یعنی 17 نفر در اصل 21 در مرز کشورت، یک نفری که پیشوای ملت میگوی 17 نفر زخمی میشه، به خدا
من نمیدونم اینو با کدام ناموسشون، با کدام فکرشون، با کدام عقیدهشون تا حال در همین سر قدرت موندگیان. هیچ کاری از دستشون نمیآید. باز هم به همین قدر نآمدن هیچ کار از دستشون، باز هم همین دامن این ملت هوی کردنی نیستن همین انسان ها. یعنی تا این حد اینها پرمیله هستند دوستای عزیز، تا این حد اینها پرمیله هستند که در همین حالت حاضره که جهان در یک مشکل سخت رفته ایستاده است، اینها باید یک کاری بکنن که باز این ملت تاجیک در یک عذاب دیگه گرفتار بشه. شما نگاه بکنین که همون یک نفر در روسیه کشته شد. شما همتون با فکرم دیدین دوستای عزیز، یک نفر در روسیه کشته شد، یک تاکسیست. خیلی دلم سوخت، چون که یک معلم بود. یک معلم چی مجبور کرد یک معلم رو که از خانهش، از پیش زن و فرزنداش بیایه بفرویه، از پیش زن و فرزنداش دوستای عزیز. یک معلم از خانه و در اخته بمونه و بیایه در روسیه و باز در روسیه کشته شوه. یعنی ای دوستای عزیز، ما همون چیزایی که میگیم هر روز، شما فکر میکنید، بعضی نفرها فکر میکنن که ای شما گپاتو ای خیلی او خیلی شما جنگ، نه ما هیچ کار جنگ نداختیم، ما در اسم سلاح نگرفتیم، ما هیچ کس جنگ دعوت نکردیم. آخه در یک کشوری که میگیم که آباد تنجی هر روز یک نفر دو نفر کشته میشه، آیا همین تنجی همین چیز همین را شما تنجی من هیچ تنجی نمیگم دوستای عزیز. تنجی در اون وقتی هست که حداقل مردم آزاد باشه، حداقل ما یک نفر کشته نشود. یک روزی روشن 17 نفر زخمی شده است. 17 نفر دوستای عزیز. میدونیم برای یک تاجیکستان 10 میلیونی 17 نفر خیلی زیاد است. در ولگاگراد چی گپ گذشت، 6 نفر وفات کرد هر روز. یعنی اگر با مرگ خودشون مردم بمبرن، من خو یگون گپ نمیگم دوستای عزیز، اما مردم ما رو به هر طریق میکشن، چون که اینا برنامه دارن که آخی نمیدونم، بعضی ملت ها وقتی که زیاد مرده را میبینن، کشته را میبینن، غیرتشون زیاد میشه. اما بعضی ملت ها از اون جمله ملت ما بچنده که میبینن همین ناعدالتی ها را همون قدر باز نمیفهمم، همون قدر باز میترسن از همین زندگی. خوب تا وقتی که انسان چه قربانی هدفش نکنه، هیچ وقت نمیتونه که سربلند باشه در پیش هیچ کس. این همین قانون دنیا همیه. قانون دنیا همیه که تا وقتی که خطا سربلند ندیدی، هیچ که بهت احترام نمیکند. خب فکر میکنم پهپادهایی که قرغزای حاضی دارن، من فکر میکنم که همونا شاید که استفاده شو برن. اما ما هیچ وقت طرفدار اون نیستیم که جنگ طولانی باشه. ما هیچ وقت طرفدار اون نیستیم که در تاجیکستان جنگ شوه. ما هیچ وقت طرفدار اون نیستیم که یک همسایه به کشور ما حمله کنه. ما ضد او چیز هستیم. برادر از چارکوه بفرمایید دوستی عزیز. برادر میکروفونتون خاموش است، ما از گریونش میکنم. برادر از چارکوه بفرمایید. برادر از چارکوه، اینترنت شما، صدای شما نیست. برادر رو فکرم اینترنتش کمک ضعیف است. خوب انتظار میشیم که بیاید برادر از چارکوه که ببینیم که در چارکوه چی گپ خبر است. خدا توبه، یک روز شوم واقعا خدر نفرت ای. خب خوب خب
خب این خبر خوندیم بینو با گزارش آژانس آسیا پلوس در درگیری میان تاجیکستان و قرقیزستان 11 نفر از جانب تاجیکستان زخمی شدند. کو بریم در قرقیزستان چی میگن؟ قرقیزا چی میگن که داخل شیم؟ قرقیزا کرگیزیا رو باشه چی باشه همین سایت قرقیزا؟ اون کس میدونم دوستای عزیز من خدا سایت قرقیزی را نمیخونم. کرگیزیا از عتیق دمه برویم شیگه بگوشم از عتیق خود چون دارم؟ از عتیق کنم قزاقا اینه که همون قرقیزا رو پول میبره لبو خواهش آها از عتیق جدی قزاقا برادر صدق خب یای کو ببینیم برادرای اپوزیسیون ما چی میگن در این باره. خب من یک چیز واقعا در اینجا در نظر همین تکایف چیم داشت ایوام نام فامیلیش رویتش تکایفیتش بزف راستی نمیفهمی که کدام شد درست بگوی چیم داشتم اون رئیس امنیتی قرقیز ژاپارو تاشایف خوب همین تاشایف فکر میکنم کار را کرده است از کاری خدای معقولم نشد راستی ازم طرز صحبت کردنش از طرز همین به طرف خبرنگاران صداش بلند کردن خوشم ناومد راستی اوزی اکم منچر اوزی مردم برای آخه قرقیز دستوی تامه فروخ برای سوی تام گپ شدگی پلاگیر شدگی که آخه نگو که این زمین اکه باید باور کنی که بفروختگی همی واکنشو یا هم حکومتی معلومه که فروختگی هم باید طلب کرده است باید برای هر بوزیه یک کار کنن هم مردم ترسونن لرزونن چیکار کنن خفا کنن زمین گیرن و زمین فکر میکنی مقصد همیه دوستی هنو خیلی باور کن همه خیلی هم مردم خفی مردم به هم میرسونن دیگر چی ومگت کردیستن همه طرف ومگت کردیستن همه کارشون همه خب 10 نفر بردگی هم که هست 10 نفر دزده بردگی هم این خودش هر یک کارو ومگت تو خونه مردم کار گرفتیستن تو چی کارو کردیستن پگه خدا میدونه چی گپ میشه بابو پگه معلوم میشه و خواهم خون مردم از دست کردن مردم بخونه مون پگه بیرون معلوم میشه و چند قرض جورا گرفتیان چند قشمو چند قش زنده مون بخونه مون همون قایچی مردم نخوخت مردم خودشون بتن که خونه‌شون بتن بگریزن تقاطع شما هم گپ میشه و هم تعلقه هیچ گپ نیست نه تعلقه نه ما گپ درباره این مراد دوست عزیز که حکومت در این خصال نتونست که همین مشکل حل کنه اخی همین مشکل باید توکای در حکومت فروختگی حکومت سر حکومت ما فروختگی زمین وطن فروختگی این چیزا باور کردن در کل چیز تاریخ نمیره با عاقبت ولی وقت معلومش میکنه نه که چیزا باور کردن در کل چه باور کردن فروخته شدن ورو میگوی که قرقیزا وقت پول دارن که رحمانوف پول دارن خریدن زمینه یا که یگون برنامه دیگه داشتن یگون مصلحت دیگه کردن با چی مصلحت باشه با چی چیزی باشه همین دفعه پیش باید نداری دفعه پیش همون چی گپا برومد و بعدا با خلق گپ برومد خلقی که همونجا حضور داشتن بعد گپ برومد ویدیو پیدا شد کم ترس وقت تماشا معلوم میکنه اوز یکت نخو قبل نموز چی باشن یک درا و دم یک گل یک نوحیه کلونت بکشن زیر خون کنه
کی زری خون کنه کی را فکر اما قرغیزا ها اینا کمی هوزی خبرای امی دودگی خبرای که امی آزادی ویدیو دم باور ندارم از یا پلیس جام باور ندارم میوده خبرای امی دودگی که 17 زخمی خیلی چی معنی داره که جنگ سر شده که در تو سر چند قیب بزنم بگیرم اون جو قانون هم نیست تو خیلی نه خیلی بود همونجا خرام نیستم بگیرم بعد تمام خطی کار حل میشه دیگه مشکلش حل میشه با فکر خودت یا چی گپ میشه این باید خودی اینا گرفتن چی گپ میشه بعد توجیشون هم خیلی میستن نگاه مینه با فکر تامی هواپیماهای نظامی که خریده بود خرستان میگوی انوار استفاده میبرده باشه اینجا هم سهم ترکیه اخی فکر کنی همین خیلی فکر میکنی آخی هم فکر کنی هم روز شام پایگیری کنی هم ترکیه هم ماشم بس هم ترکیه میفهمی آره ترکیه او راضی نبود از راضی نه روسیه او راضی نبود از بدن قرغیزستان چی گپ شد که بویتا هر وقت معلوم میکنم گفتم کو هم آخر دام آخر شده راضی شد بعد روسیه راضی شد فکر میکنی وقت معلوم میکنم گفتم کو اوزی همی هوزی چی واکنش شده سه باید طرف شده سه با همی سر کلون شون شده سه همی با کلازر شده سه چیز نپاده نمیشه و با نزدیکی یا همین سینه که در قزاقستان اگر همین سینه نمکنی لیکن با خیزش مردم میشید همین سینه مردمی با یک چی میوره که ODKB مقصد خب دوراندن مردم بعد حوزی اهمیت پیگیری کنید طرف کافکاز هم خوب نیست وضعیتش برای زمین ورم برای این گوش ایش هم جام برای زمین اینا جرات چکنی برای زمین برای این گوش برای اونا با یا دوران کو با هم اپوزیسیا کو بسیار هم جیان چوشون را بوده شده پیگیری کنی آیا اولو 15 نفر بوده شده کامپیر را بوده شده به نزدیکی چیز را بگیری یعنی در همه حالت روسیه را تنگ اگر نه همه طرف با فکر خودت همه جو همه جو حالت روسیه تنگ کرده شدن همه طرف حالت روسیه تنگ شده میگوی جنگی سر در بای داد نه جنگی سر در همه اوکراین سر میشه جنگ سر شده گل دولی همه اوکراین یعنی همین جنگی سر بکی حوزی رفته ثابت فکر میکنی چی شید بای داد من تقسیمش نکردم من یه جنگش میدونم جنگی همین سیمش میدونم تا تقسیم نشده مبارز رای حق سلام علیکم فرما دوستی عزیز خب نه جنگی سر نمیدونی چی معنی داره نه راستی جنگی سردی جنگی همین بجایی و همین خبر اطلاعاتی و فهمیدی جنگ اطلاعاتی یعنی جنگ روبروی خیلی که اعلام کنن که من بازیت میزنم و بازیت میزنم خیلی نه اما جنگ سردی که اومد همین اخوی همین رابودن همین اپوزیسیا رابودن اقربا رابودن هم به نزدیکی هم خموش دیگه ماجی این دلالت میکنه بویدو خودش با وجه رابودن ای اطلاعاتی میبره یا کو نه کمی بازوری کار شروع کردن واقعا یک خیلی هر کسی که بازوری فکر میکنه اون کار میتونه کرده خطا میکنه هیچ چیز بازوری نمیشه واقعا من خوب همین خیزش مردم قزاقستان باید همین کسی که همین داخل داره کسی که سهم داره همین کرده همش ده باید درس دیده باشه خیزش قزاقستان که هم قوه دستی مردم ده مردم ها چیزی فرش اگر هم سازو ODKB تامه دادم مردم الو فرمود عزیز
آواز مامده سرک بله اومده است. بله به همه قضای توریستون گفت ما چی کار داریم با قضای برای تو توریست ما خیلی حل کنیم کی حلش کنه؟ خودم بودم مردم توریست باید با همه دیگرون کم چیزان برخور نیست نه کی به امید کشیده است؟ کی به امید چیزی برادر گلوبالی گفته؟ نیتبای اوری وین برادر نمیفهمم سخنم هم خیلی قضیه با سخن خوب نمیشم هم سخن گنده قدر میفهمم تمام با سخن خوب نمیفهمم پاتون یک چند چیز هم کورس دیدم تو جده دو از سالوی هزار هفتاد روز هفتاد هم کورس هشتگی نجه بیشتر چیزو شدگیش میرم اومدیستم یو قدی فقط هم موش قدی موشت یو خد نمیشه بخدو بخدم نمیشه که میره تمام میدونم خشو شده خستگیم من یاد خشد پدر نالتا که نمیفهمم من میاد چیزم که پروش شمیگم ولی این نمیفهمم پردو نمیفهمم سخن نمیفهمم باید بونه همون گروه او زنه فخایی نیستم پس همون بود ای خیلی کنندم رو وقت شده دگم این داشتم برای گوچرانی و هم زمین رو دگم مایده خونه کدگم همونجور ای خیلی کدیستم این تیاتور موه میگه بسیار جور است که طرف چورکو سرخچان جور است طرف اسفاره است همونجور ما بسیار رفتگیم و در همه چکار خدمت نکنم میدیوشنیک یه دونم چی دارم تو تخت نشیدم جدا چنبورش در احسالی هزار مثل هفتاد بیدی که چرا خسته هفتاد احسالی هفتاد چیز نشید تو خوزیره یعون بدن حل نکده یعون کس فقط اوش کردن خودم تمام اوش اوشتی مردم فقط اوش میته هم خش میکنده خلوی میزنه خوک اونا باید دعوانو باید برابخ میفهموندشون و نمیفهمم بخدو ایون برادر ایون مسلمان نمیفهمم گرد خوبه نمیفهمم با یکون مایده همه امالی چوه که یکون کار ایدش نمی همی توایی مش میکنن؟ او ایدش خوب یک مرغ یک گفتو یک کوریچه یک ترسونچه که گانو یکون کور حضا میکنه پشتم حرم ممسول به همه دست دو دهیم همه را هم او وقتی پیونه بگه خوبه وقتی پیونه های پیونه پراتن همون گریمش وقتی من خوبه هیچ نمیفهم من همروی گرد من فهمدش میکنم همه تینجه همه نشتگم شرموری بردک اگه کنکه دم بردک فکر میکنی که خودم هم خیلی فکر میکنی که همه تینجه همه گپورا هم رحمان و فهمی خودش همه اجزا خبر ندارم من فکر میکنم رحمان و فهم اجزا میدونم سوش گفوشم دروغ میکنم گردوانش هم میگم سوش نفسگه هم شو آقام عرب مینوشی چی فرامش خودی میشه مینو عرب خدا رو جا اونجا جزیر میکنم الکل شراب بودم جزیر میکنم من اکش رنگی هم چشم اومدگی بود همه رنگ روش هم میبینید تمیدو سرخه همه رنگوی روش میتوه رحمان فهم چشم مگه اکش خود بریش من تو ما سرجان بود داشتاش بریش نگفتیش بعد رحمان استعفا خیلی بیزی باید توبه کم کدام وقت بزیمش شب نیفتی نروش نور نیست معلوم اخیام منوشم همون چخور بیستر ساله بودم بیستر دخیل میفهم مودم گنده بودم عرخم رو روی همون رو تحت رو سیاه میشوه روی روش هفت سینیک چودن بزنه کنم سیاه روی سخم تو نمیشم کنم در اخیر بیم هم پیش همون خوازمه اونم منش هرچی پران و پرورس خان کدام میگردم این فهم بسیاره نکنم او همون خچان بگو افراد پاور ندارم پاور وطن ندارم پاور میداد ندارم این زمین رو بدم کمید دودن دست نمیشه رفت این رفته استرموش حق ما همش خط خوب همه خوب ای پای کوری برشه خیلی خیلی میگه همه منطقه باید ما درک کنیم همه جون ای تمام منطقه باید درک کنیم نه هم تاجیکستان آخه همین مشکل همه مردم هم رحمان و فایخی همه رو باید درک کنیم انا بیشتر مردم نمیش خیلی بسوش اینم طرف
سفره داره قبلی ما که بیشتر خفش پروانه داره خیلیش هم طرف متینجهش تاکاش بخوام آخرش هم از سفارت داشت فکر نمیکنم با ما تمام داره تمام محیط ترکستان اگه جو چی باشه با ما جبر باشن خیلی بود نه به پرو بخوام با کورنس با هم کلیدو برات مو اکایم برادرین مو مسلمانان این هم شیطانی پرو با هم فهم دفره تمام تمام خاص ما اتو تمارکو ای رحمون اول گم کندارکور یکمش بعد این زمین بعد گردوندن ارکور اول کور کردن زمین گردوندن اول کور کردن برای که این زمین دادن این کوی پسترین همه دا یک کوی رو بخشتنه بودم و زمین میگرم و زمین درستیم داخل یک کشوری که خودش ای خاکه بچه بیشتر جا بودم بیشتر خود دایی بیشتر بدو تیاتر رفته که تیاتر رفته انا خاطی نرفته گم همه تیاتر نه میده رفته استن اصلا رفته سه تو رفت بیشتر تا رفته بیشتر جو رفته گای بیشتر جو انا اون بعد از سرحد او اکو برو بالا خیلی کنم بعد زمانی که بعد خونه کردم باید بگیرم نه برای همونجا معامله کردم دار خیلی کارونه جوی نازه خود توچکوی جوی نازه خود سنگ باشه باید مناتیمش خود سنگ خود هیچ نباشه مناتیم یکون جوشه نه اخی او وقت دیدن که رحمانوف با قرغزا را داد او وقتی که دیدن رحمانوف با چینیا را داد دیگه اونو مجبور شدن که اونو را هم دیگه حمله کننده وقتی که دیدن که مردم یکون کار نکرد اگر یه مردک خوب اگر همین حالتی که در سر تاجیکستان اومد که قریب مثل یک کشور زمین و ما دست چین داده حکومت تاجیکستان دخل فکر که اگر همین حالت در قرغیز همین اومد که و 4 بار حکومت شاهی وضع میکردن میدونی امیره او میخوام حکومت شاه مردم رو بسیار پروان داره بخدن لبا کش میخوام داشت نمون خیلی بختون اوجال با بیان نیست و همه میدونن همه چکو رفتشته به یک دایوسی به نوموسی توس کلی بیزه به زمین دادم خوب تشکر زود شکر برادر محمد فرمایید سلام علیکم و علیکم السلام و رحمت الله میشنوی برادر بله شنیده ایستم گوش دارم بابا گپ زن دوستی از محمد برادر جان این همش بازی های سیاسی هم بازی امی رحمانوف همش ما اصلا با قرغزا یگان دشمنی نداریم این همش بازی های امی رحمانوف هم مردم خلق جنگ دخته ایسه هست ایدوری تماشا مینه همش پالیتیکای برادرو ما هم نگاه کردیم که چی پالیتیکایی که میخوایم که بفهمیم که به خاطر چی رحمانوف پالیتیکا را میکنه چی چیزش نمیرسه آیا کم مثلا در خونه که در وقت جنگ شهروندی خورد یا اینکه باز هم میخواد بیشتر خون بخوره به خاطر این پالیتیکا را میکنه که وضع در حالت تنگی ای مردم به سر نفرت دارن باید حکومت پره و همون خاطر این هدف مردم فکر خیال مردم طرف گرانیست برده ایسه ای جانش در تنگی اومده مردم زیاد وضع همی بازی های سیاسی هم همش این مردم هوش به طرف گرانیست برده ایسه که بازم حکومت دوام بده خوب اینا یعنی این همش پالیتیکای برادر همش پالیتیکای ما باید هوشیار باشیم نه دای گپ شما را من راضیم دوستی عزیز یعنی میتونه که این کار باشه اگر چنین نباشه چی اگر نشید پالیتیکا نیست نه 11 17 نفر نه 17 دایتری پالیتیکو هست دایتری بازیو هست که آدمو از بین میرون نه که این پالیتیکو را مینه که حکومت دوام دادن بگیره این همش بازی هم نه به این پالیتیکو حکومت دوام دادن نمیتونه با فکر خودت انشالله که نمیتونه جونش در تنگی اومدگی های این مردم از ظلم کردی قدر مردم عذاب دادی فکر کردی
ظلم تا آخر دوام میگیره. دوام میتیه تو ظلم. چراغ ظلم ظالم تا دم محشر نمیسوزه انشالله. خوب کنگه میکنیم که رادیو آزادی باز چی میگه؟ پخش زنده دو رادیو آزادی، یعنی که می نویسه هر گپای گفتگی را. تا حال رادیو آزادی چی ننوشته است. خوب پخش زنده. در زد خورد مسلحانه در مرز یک ساکن خواجه علا کشته شد. از پلوس 11 زخمی را در بیمارستان اسفره بستری کردند. یک مقام اداره تندرستی در شهر اسفره گفت که در نتیجه زد و خورد مسلحانه در مرز تاجیکستان قرقیزستان 17 نفر از جانب تاجیکستان زخمی شدند. همصحبت ما به ذکر نام گفت بعضی از زخمیان نظامی و قسم دیگر ساکنان عادی هستند. همه آنها در بیمارستان مرکزی شهر اسفره بستری کرده شدند. افزود او، اما تفصیلات نداد. هیچ خیلی جنگ رفته ایسا باشه که 17 نفر زخمی شده است. یعنی چی باشه؟ یگون گرد قطعی زده ایستن، ایوانا میفهم سمایلوت قطعی زده ایستن، ورتلیوت قطعی زده ایستن. چی قطعی زده ایستن که در یک کنمی 4 ساعت 17 زخمی یک کشته؟ سبحان الله. عاقبتش بخیر باشه برادر عزیز. خدا نگهدار. تشکر. خب برادر ما همیشه گپ زنم ممکنه؟ بله برادر گپ زن. بله اما من در رادیو آزادی یا این ازدا تیوی بود خوندم که چی در هموجا یک در خونه همو یک ساکنی همو خواجه علا سناریاد غلطیده. با فکرم که با همی چی گرانتامیات و همی خیلی چیزا زده است که مثال چیا بسیارم زخمی و همین چیزا بسیارم. باز نو یک خبر دیگه هم فهمیدیم که از یک کانال دیگه بود میگه که اونها هواپیماهای به سرنشین دارد که قرقیزستان هم به نزدیکی به فیلم خریداری کرد. هواپیماهای به سرنشینش در مرز تاجیکستان میگه گشته است. خیلی میگه صدا تو نیست. صدای من نیست. نیست صدا. نمیفهم. دوستو صدای من ندارین؟ صدای من باید باشه. نمیفهم چرا صدای من نیست. صدای شما خیلی نفهمیده است. حاضرم نیست صدا. دوستو صدای من ندارین؟ خب از شما کمک مشکل داره. بست. دوستو صدای من میان در کامنتاری رو خوب نویسین. سلام علیکم. فرمو دوستی عزیز. بفرما دوستی عزیز گپ زن. خوب دوستای عزیز حاضر داخل میشیم در چی столкновение на границе Киргизия Таджикистан. На границе Киргизия и Таджикистана идет перестрелка между пограничниками, стороны обвиняют друг друга в Украине. خب درباره قراردادشون اون گپ نگفته است. فکر میکنم دوستای عزیز که تنها همین زخمی ها در طرف تاجیکستان در کار خدای. اصلا با همسایه ها جنگ کردن این کار خوب نیست. ما هم یک برادر نوشت در کامنتاری ما دشمن اون کس نیستیم. اخی راست میگم ما دشمن اون کس نیستیم. دشمن اون کس ما نیستیم. اصلا چرا که چنین کارو باید 28 ینور در اوجو. خوب ساعتی یعنی به وقتی قرقیزستان تاجیکستان جنگ رفته است از میگه در حالت حاضره. از بکو تاجیکستان نروشف دگاویو
договоренности вновь открыл огонь по киргизским военнослужащим. Об этом сообщает означает, что огонь между военнослужащими двух стран прекратился на 10 минут. Планировалось, что в этот период будет переведена встреча полномочного представителя президента Батинской области Абдыкарима Алимбаева с губернатором Сагдской области Республики Таджикистан, а также погранпредставителей. Однако таджикская страна вновь нарушила двусторонние договоренности и повышение огня и продолжила обстрел позиции киргизских военнослужащих по состоянию. яъне ки Тоҷикистон ба гуфтаи ин хабарҳое ки дар ҷа ман хондам дӯстои азиз ки ҷанг дар 10 дақиқа бас шуд, аммо Тоҷикистон бо сарш карда задана. Ман ростӣ намефаҳмам ки ира Тоҷикистон сар мекуна, Қирғизистон сар мекуна. Як нафаре боша ки ҳамун дурун ҳама воқеият бигада, ҳамин як одаме ки ҳамин воқеият ҳамаша бига. Аммо вақте ки бародарои воруха гӯш мекунӣ ва бародарои ворух ҳамеша мегӯянд ки гуноҳи қирғизо ҳай. Ман ҳайрон мешавам ки ино дар давоми шӯравӣ бо ҳамдигар зиндагӣ мекарданд, боз ҳамин мушкилот дар вақти шӯравӣ доштанд. яъне воқеан мутаассифона дар як хуб бозам нигаҳ мекунем дигар хабарҳоро. Хуб. Стрельба на границе автономной переговоры рассказали. این حالت ها میشه دوستای عزیز، خیلی حالت ها میشه که مردم به تهلکه میافتند. شرایط میتونه که اصلا در برای هموقع همیشه باید آماده هر تغییرات انسان باشه. ما اگر از تغییرات ها بترسیم هیچ وقت در زندگی ما پیشرفت نمیآید. همیشه تغییرات به خود یک پیشرفت داره. همیشه وقتی که ما کوشش میکنیم که جامعه خود آزاد بکنیم، وقتی که ما کوشش میکنیم که حرکت بکنیم به پیش، در اون وقت است که ناموس به سراغ ما میآید. در اون وقت است که ما میتونیم در یک کار پیروز باشیم. بله، من همین نوارایی که من ثبت میکنم دیگه برنامه پیشکیم اگر گوش کرده باشین، من بسیار درباره آسیای میانه صحبت کردگیم از نگاه سیاسی و گفتگیم برای مردم که آسیای میانه یعنی کشورهای پست‌شوروی در همین دوام 5 سال اخیر اصلا عوض میشه و همه چیز. اول روز میشه که نظربایف محکم میکنن، مثال در قزاقستان، قرقیزستان که او روی خودشو دارن، اونا کشور انقلابی هستند. تاجیکستان هم عوض میشه، ترکمنستان هم عوض میشه، ازبکستان هم عوض میشه. به خاطر چی؟ به خاطر که دیگر همین سیستم دیکتاتوری یک سیستم اجتماعی که پایدار نیست، پایه‌هاش زود میپوسند. به خاطر که اکثر مثلا در بعضی کشورها دیکتاتورها هم باسوادن، در بعضی کشورها بودن اونا توانستن که زور 40 سال حکومت بکنن، زور. لیکن بعد 40 سال تمام از بین رفتن. اما امروز یک گاوچران حکومت داری کرده است در کشور ما، حکمرانی کرده است و 30 سال می شود. با هم این مثل این انسان ها هم زیاد هستند. مثل این انسان ها هم زیاد هستند دوستای عزیز. در آسیای میانه میتواند که یک دیگرگونی بیاید. خب خوب دوستای عزیز، من راستی امروز همین شب یعنی که همین روز از صبح کمک مشغول بودم. همون پاسپورتی که از طرف آلمان برای من داده بودن، همون پاسپورت تمام شده بود. باید که عوضش میکردم. رفتم الحمدلله همه قواعدش دادم، عوضش میکنن دیگه. از سر صبح در داودم همون بودم، کمک خسته‌ام شده بودم. تشکر. یعنی امروز فکر کردم که برنامه نمیکنم، اما شکر الله که باز هم برنامه کردیم، باز هم با هم دیگر شدیم، صحبت کردیم. معلوم میشه که خسته هستم. تشکر میگم به همه شما حاضرین محترم که در اینجا داخل شدین، در اینجا با ما بودین، گوش کردین گپای ما را و
гапои моро гӯш кардем дӯстои азиз, бо мо суҳбат кардем. Ташаккур ба модераторо, ба апову хоҳарову додарову акоҳо, ба ҳама ташаккури зиёд. Ва бале, имрӯз ҳамон чӣ хел бугум, амрӯзш расида буд ки ҳам паспортма иваз бикунам. Дигар растам корбор аз сари субҳ, яъне баъди намози бомдод дига хобам накардем. Шабам бисёр ки масалан корбор дорум и тарафу тараф, шабам он қадар хоб намебара. Дига хубам мехеле и дар сиёсат одамам мехеле ҳамеша бояд ки заргӯшховрав бошӣ. Хеле не ки яхта дангал кунӣ 14-15 соат хоб кунӣ. Ва дигар бисёр даводави зиёд доштам имрӯз. Хеле хастарам будам, аммо як 10 бор аллоҳумма салли алайҳиро хондам ки худованд қувват бата ки боз ҳам дар эфир бивроем, бо шумо суҳбат кунем. Ташаккури зиёд ба ҳамаи ҳозирине ки дар инҷа дохил шуден. Ман боз як канали забони русӣ қати боз кардагим дӯстои азиз. Метавонед ки дар онҷа нигаҳ бикунед канали забони русиро, обуна бишед дар он канал, ки мо бутунем боз масалан ин масоилои марзӣ мешавем, тари масоилои муҳим мешавад дар кишвари мо. Мо бояд аз нигоҳи худмон, аз нигоҳи сиёсӣ бо забони русӣ бигем ки ҳама мо шуморо бифаҳманд ва фикр накунанд ки ҳами мо фақат гапҳои бад мегем. Не, барои баъзеҳо моро гунаҳгор ба ин мекунанд ки шумо душманӣ меандозед дар мобайни мо ва тарафу тараф. ба ҳамон хотир шумо дар ҳамин канали забони русӣ обуна бишед. ман барои шумо равон мекунам линкша. دیگه خوب برنامه زبان روسی از من لینکش برای شما روان میکنم. حتما ابونه بشین که ما بتونیم همون کانال زبان روسی را برای سیاست خارجی استفاده بریم و برای سیاست گپ بزنیم. در 5 روز الحمدلله خوب تماشاش هم کردن. 900 نفرم обуна шудааст. бозам барои шумо равон мекунам дӯстои азиз ки шумо низ дар инҷа дохил бишен, обуна бишен. инам инҷа ин ҳамон канале ки бо забони русӣ боз кардагим. мо дар баъзи масоилҳо гап задем ва бисёри масоилҳое ҳастанд ки мо дар ин бораҳо бояд суҳбат кунем. хуб, як занги дига аст аз WhatsApp. алло, салому алайкум. ва алайкум ассалом. бале бародар, аз як ҷой бистем ки наҷунбед. дар бораи Қирғизистон ман чӣ гуфтагам? Манимчер бародар. ҳамонро мегӯм ки нигоҳ кунед ки дар ҳамин ҷангҳое ки мешавад дар сарҳад мегӯям 10 нафар мо ё 3 кас захмӣ шуд ё 90 кас маст ё 50 кас рафт. барои чӣ хоб хеш таборони Жапаров масалан намегӯяд ки масалан хеш табори Жапаров маст ё намегӯяд ки масалан фарзанди Умар ё намегӯяд ки хеш табори Аймумар. мебини бояд мардуми камбағал, бояд мардуми оддӣ. آخه مردم عادی بی‌طرفی میکنه. همین انسانی که بی‌طرف باشه، همین انسان بی‌طرف همیشه در عذاب دوستی عزیز. چون که بی‌طرف همیشه فکر میکنه که دوستان من همون لایک چیرا لینک کانال زبان روسی ما برای شما روان کردم. میتونین که در اونجا داخل بشین، ابونه بشین و در با زبان روسی در اونجا صحبت کردگی هستم. دینارا جانگورچیوه. بله بله دوستی عزیز، اما صدای شما خیلی پس میاد. یعنی میدونم صدای من اینجا یک چیز است، صدای من پس از نزدیک روزا هستم. خوب داد خواهش میکنم که یک شرایط باید میکنیم که مثلا وزیر حسین اشور هم پخش مستقیم دارد، شما هم پخش مستقیم دارید. خب همه مثلا برادرها اونجا میگذارن اینجا میگذارن، مثلا چیز نمیشد. مثلا که
بحثای چیز نمیشه جالب رنگ مشابه گفتم به شما اون بحثا چه خیلی بحثای جالب بود برای که مردم دیگه بخش مستقیم از شما بگیرم بله چون هم حالت قرقستان شد دیگه فکر میکنم که به همون خاطر برنامه کردگن اما خیلی یوتیوب آخه برادر هر کسی میکنه کردن میگیره ما اون کسایی جرح نمیگیریم هر کس تماشا بینی خیشه دوره هر کس درست است شما هم درست است ولی من میخوام که مثلا هر نفری که وارد میشن خب لایک خود چیما گذارم فراموش نکنم مثلا این خوب این لایک گذاری یک کتاب با خبر کردن است این همون گناه نیست تشکر اوکی منم مردم همینجا تشکر همینجا مردم با زبان چی نوشته بودن با زبان قرغیزی نوشته هستند که من با زبان روسی کمک فهم شو خوب кому надо война и никому не надо война Нурлан вы пишите лучше на русском потому что я не понимаю кыргызский язык и да я ожидал что вы тут будете интересно было бы с вами поговорить и в первую очередь хочу сказать что мы тут не принимаем никакой алга-малга и мы не пропагандируем войну или что-то другое. Мы тут, у нас своя программа, и то, что сегодня случилось, это реально было очень неожиданно. Ну, что сделать? Такое случается. Надо разбираться, надо нам прийти к решениям, что ну, не понимаю, что это Динара Джангурчева говорит, модераторы, не знаю, если кто-то у вас знает, что она пишет. Если что-то оскорбительное, то заблокируйте ее, потому что мы таких людей не хотим видеть. У вас, братья таджики, просто диктатура, все власти. Это очень плохо. Да, мы это признаем. У нас диктатура, и мы это всегда признали. И мы об этом и сейчас обсуждаем, что у нас вот эта диктатура реально привела к тому, что каждый день войны, каждый день что-то случается. Нужно эту проблему решить. Если оба стороны не могут договориться, надо найти решение. Или силой это решить этот вопрос, или вообще сделать так, чтобы не были эти конфликты. И мы не хотим никаких вражду между киргизами и таджиками. Мы соседи, да, соседи не выбирают. Может быть, что-то у вас не лучше, может быть, что-то у вас не так, может быть, что-то у других не так. Ну, это всегда случается. То, что я очень много читаю ваши комментарии, где там киргизы общаются, пишут. Честно говоря, я иногда удивляюсь, как осуждают некоторые люди. Да, у нас диктатура, и мы сейчас даже вот думаем, это провокация, что происходит. Вот для нас тоже очень неожиданная новость, и сам мы вот в шоке думаем, что случилось там. Нет, если конкретно кто-то хочет силой захватить нашу землю, мы ответим. Мы не привыкли не отвечать. Только надо понимать, что там происходит. Снова какие-то контрабанды или не знаю, что там происходит реально. Вот это надо найти, что там происходит. Вот тогда мы можем что-то делать. А так просто сидеть, сложа руки и обвинять друг друга, то у нас ничего не получится. Ни у вас, ни у нас. Мы должны прийти к серьезному решению, что нам делать. Если стороны не понимают друг друга, у них нет взаимности, не могут договориться, то тогда надо это решать как-то. И, честно говоря, я вот последние годы постоянно какие-то там конфликты. Я же устал даже услышать об этом конфликте. Неужели две страны, где каждый понимает и говорит на русском языке, хотя бы, не знаю, что-то у них общее есть, там, понимают друг друга, не могут договориться. Из-за земли убивают друг друга. Да, государственные границы не должны быть нарушены. Но то, что реально происходит, это
Это ужас. Это реально ужас. Вы можете писать комментарии, мы можем говорить. У меня есть, конечно, свои понятия, что там реально происходит. До сих пор я думаю, что это провокация. Но если не провокация, если реально кто-то хочет на нас нападать, то это будет, сами понимаете, мы все являемся восточными народами, и мы защищаем себя и свою землю. Только надо понять, в чем проблема. Надо понять, чтобы нас не сделали врагами друг друга из-за какого-то диктатора, который скоро должен уйти или умереть. Надо просто прийти к этому вопросу очень серьезно. И бдительно надо смотреть, что могут эти две народы делать. Могут ли они понимать друг друга? Могут ли они как-то прийти по-важному к этому вопросу? Ну, хорошо. Почитаю сейчас. Надо поменять земли, потом решиться проблемы нашей страны. Предлагали давно. Ну, понимаете, для вас, может быть, это является просто поменять земли, а для нашего народа это не просто поменять земли, понимаете? Ворух – это там живут таджики, чистокровные таджики. И, понимаешь, и режим тоже не может на такого пройти. Это будет последний день для режима. Режим знает об этом. Вот, он играет, ему плевать на землю, но он играет. А другие тоже не хотят отдать. Народ Таджикистана не хочет отдать свою землю, поэтому там поменять что-то к чему-то нет. Надо прийти, поговорить серьезно, решать этот вопрос как политика, а никак не знаю, какие-то там люди, которые кидают себя камнями и ненавидят друг друга с земли. Я сижу тут в Европе, в Германии, удивляюсь, что за люди там, которые убивают друг друга. Люди, которые там почти 50 лет живут и являются соседями и воюют между собой. Что это такое? Что там у вас в Средней Азии происходит? Ну, это реально немного... Ассаламу алейкум всем, есть люди понимающие. Ну, люди понимающие, да, но, понимаете, вот у нас постоянно, если какие-то конфликты с кем-то, они всегда вот нас тянут к этому, что, братья мусульмане, мы должны прощать друг друга и прийти. А те люди, которые осквернили, те люди, которые не сбивали, они этого сделали, не думали, что они наши братья. А когда наша очередь, тогда уже поднимается вопрос, мы братья. Ну, конечно, я не за войны. Я вообще не понимаю, как можно воевать сейчас. ОДКБ, как бы, не знаю, соседи. И много лет у нас были хорошие отношения с... не знаю. Просто режим, сумасшедший режим. Сумасшедший режим. Казбек Джумабайков, таджики, враг наш. Ну, вы не правы. Я лично не считаю вас врагом. Это неправильно. Ненависть, она уничтожает человека. Но не знаю, как у вас, ненависть у нас долго не живет в сердце. Это, может быть, и является наша главная ошибка. То, что мы, понимаете, у нас как-то мы относимся к людьми с уважением и очень гостеприимные. Об этом, кстати, сегодня говорили. Об этом сегодня обсуждали, что мы такие гостеприимные, а нападают на нас, понимаете? Тут, получается, и киргизы себя чувствуют жертвами, и со стороны Таджикистана, и каждый считает, что он прав. Поэтому надо к этому вопросу приходить очень серьезно. Так просто 50 комментариев, раздувать, не знаю, какие-то там
межнациональные конфликты, это не поможет. Это никогда не помогло и не поможет. Турар Базава. Зачем вы вводили в Казахстан ОДКБ и Кыргыз и Таджикистан? Я, кстати, у меня есть видеообращение, где я обращался к таджикским властям, что я и народ Таджикистана против того, чтобы таджикские солдаты поехали в Казахстан. Мы никогда не хотим этого. Я вообще не понимаю. Ну, вы сами знаете, сейчас ОДКБ используется как вот эти дедушки себя там надумали какой-то там, не знаю, ОДКБ, а сейчас сидят, правят, уничтожают народ, а люди обычно сидят в комментариях, ненавидят друг друга и постоянно какие-то там конфликты. Это, понимаете, я сижу тут в Европе, смотрю, что происходит в Средней Азии, и удивляюсь всегда. Это удивительно, что, то есть, получается, постсоветское пространство до сих пор, не знаю, еще где-то в 90-х годах, да, если сравнить с Европой или даже с самыми такими киргизы тоже гостеприимные, но за всех таджиков не надо говорить, так как не все люди одинаковые, есть везде свои уроды. Ну, Роза Жуманлева. Ну да, вот эти, кто эти уроды? Вот надо найти этих уродов. Мы сколько будем конфликтовать-то друг с другом? Сколько мы собираемся конфликтовать? Не знаю, понимаете ли вы политику или не понимаете. Я как политик вам говорю, сколько мы будем еще конфликтовать друг с другом? 1000 лет, 100 лет? Мы же все равно соседи. Мы хотим этого или нет? Понимаете? Это, понимаете, у нас, да, у нас еще важные проблемы, еще больше важные проблемы. Мы сейчас стараемся, как говорится, убрать диктатуры. Поэтому я не за конфликт, и между нами не должно быть конфликтов. Ну, что поделаешь. Наши народы как-то воюют друг с другом. Ну, понимаете, у вас тоже очень много ребят. Вот сейчас, например, 17 человек раненые, госпитализированные сейчас. Вот. И 1 человек умер. Киргизская там снаряда попала там в дом человека, просто обычный человек, который жил там рядом с отделением милиции. Понимаете? Если так посмотреть, то вы тоже многого наделали, понимаете? Но я как-то, как интеллигент, вот, как человек, который вижу это все по-другому, с вами говорю, и не хочу никак оскорбить кого-то или кого-либо. Поэтому мы можем многое писать, многое говорить, только что поможет нам. Хоршед, мы тут салому алейкум ва рахматуллахи ва баракатуҳ. манучер бародар, саломи худро мерасонем ба бинандагон. Салому алейкум. И гуфтаним даи Қирғизистону Тоҷикистон даи нав фаҳмидами ҷанг рафтесай. ва фаҳмидагима ки ҳеҷ вақт қирғиз қатъи тоҷик мо бародарем. то што байни ки мо Қирғизистон гафтесай як ахмақие ки як политика рафтесай мобайнда ки бояд моро қатъи қирғизо душман кунанд ки не ки мо мефаҳмем халқ медонад ки дар ҳақиқатан ҳам хеле ширесай. Бале. яки иншолло ба он парвардигори то што ҳамаи як фекан ё ҳамаи як шайтонӣ кардесанд ки иншолло ба он парвардигор ҷанг намешавад. Не, худо кунад ки ҷанг нашавад. мо ҳеҷ вақт барои ҷанг нестем. як чизе да бародар Хуршед, ҳамсоя қатъи ҷанг кардан и аҳмақӣ аст. ҳамсоя айтуро интихоб кардагӣ нестӣ. мехоҳӣ намехоҳӣ ҳамсоятай. ҳамсоя қатъи хайн дар як ҷо хона дошта бошӣ, хоната бифурӯшӣ бирай, мешавад. лекин ҳамсоя қатъи ҷанг кардан
واقعا یک مایه حماقت بدبختی است. بله. ما دیگه چی بگم در نسبت این حکومت ظالم چی بگم که همه حکومت ظالم بشنوه و هنده همه جنگ نکنه. ما برادر، ما قرقیزا قدی برادریم و برادروی ما هن. کسی که میگه که ما قرقیزا دشمنه و ده مخمق و ده مایی که دشمن میگه، ما او را برادر حساب میکنیم. او را Здесь вижу всех таджики оскорблят на комментарии. Никто тут не оскорбляет. Не знаю, я как чистокровный таджик, горный таджик, я не оскорбляю никого. Вот видите, как с вами спокойно общаюсь. Хотя могу тоже. Я с вами общаюсь, как вы зашли к нам в гости и с вами общаемся. Мы понимаем язык дипломатии. Мы понимаем, мы можем с любым говорить. Но, к сожалению, у нас такой сейчас режим. И вот этот режим как-то они не могут договориться, потому что оба стороны что-то, оба стороны как-то, не знаю, они играют, может, они могут просто, знаете, отвлекать нас от важных проблем. То, что безработицы и в Киргизии, и в Таджикистане, это все, не знаю, может означать того, что люди стали просто объектами для их цели. А вот видишь, кто-то оскорбляет. Андрей Николай. Номта авал хадат иваска, сагбача. Номта авар иваска. Авал габзани ра ёд биги. Мо забон дипломатия қади габ мезанем қати мардам. Баъд да оғил мактаб хундагӣ умадаи деҷа мара гап нишондааста ки чӣ гап бояд ма бизанам. Андрей Николай. Номта тоҷикимун аввал охӣ. کثافت خائنی چاپلوسی به تمیز نامت نامی شیطانی ای اومده در جمع نشون دهیسته که من قطعی کیچ خیل گب زنم هر خیلی که بفرم خیل گب میزنم من زبان دیپلمات یا قطعی مردم گب میزنم من علم سعودم قطعی مردم گب میزنم رحمان و فیتو در 30 سال نتونیستم قطعی مردم گب زنم قطعی مردم داشتیم 3 ساعت شد گب زدیسیم خوین رحمان و فیتو که ما هم خوین خوین همون نفرایی هستن که ملت به یه حالت آوردن خوین همون نفرایی هستن که مرز گرفتن کاری کردن که در روز روشن سناریاد میاد در خونه مردک میزنه مردک در بر زنش خوابای از دنیا میگذره هیچ چیز در دنیا ندیده شاید که همون یک انسان بی طرفی بی شرف مثل تو میبود شاید همین بی‌طرفا فکر میکنن که بیده به خونه وارو نمیویه بی‌طرفا فکر میکنن که یک تمام همین بی‌طرفی که دم شب بمت بچسبونه درم چیش بگرده یگون گپ در خونه نمیویه کثافت نام تا اول تاجیکی بنویس آخی که ته حیوان من قطع گپ زنم خودت از نمیفهم از در کدام فاحشه خانه تولد شده میوی من در اینجا گپ نشون میتی کثافت شما نه با این همسایت سازین نه با این همسایت سازین ما قطعی همه جنگ کنیم بعد دیگه به همه قطعی جنگ کنیم با یه پشواید که 30 سال شدی سودگی های شما اومدین در اینجا مسخره کردین سین مردم حکمت یک پروکاتسیا میکنه ما باید قطعی با گپی حکمت کنیم خود ما در همه جا سیاه کنیم نه ما سیاست یاد گرفتگیم ما سیاست یاد گرفتگیم این قطعی بازی نمیکنیم قطعی اون کس این هم حکومت هم خودش میدونه که همین ایموسیای مخالفین استفاده برای و مخالفین هم تا استفاده شو برای که بعضی دی قرقیزستان گپ زنن بعضی دی اوش گپ زنن بعضی دی اوش گپ زنن که جای مخالفین تنگ کنن من نمیدونم خب بازی رحمانوفا من رحمانوفا در بارش این چلیک مایداکیش تو موهای سرش میتونم در بارش کتاب بنویسم امروز اومده مرا در باره سیاست گپ میزنی خود شاید از صیغه تولد شده امروز میگه خطی مرا نشان میدی نامت نه نامی تاجیکی مون یا نامی تاجیکی نداره که خطی من تاجیکی گپ بزنم کثافت
номта тоҷикимон бад гап зан охе. Яташ хо акажони ман рости гап Европада айни ҳол дар Варшава ҳастум. омадам ягон виза печат надорам. қошиқи омадам. хай машалло ҳам виза хуб. Ну, Рахмонов, что Рахмонов? Рахмонов понимает геополитику? Не понимает Рахмонов геополитику. Не, я просто спрашиваю, сколько мы хотим враждовать? Сколько? 10 лет, 20 лет, 30 лет, сколько? Ну, это ничего не получится. Мы же соседи, как бы сколько бы ни конфликтовали, то надо один раз все силой решать или вообще перестать. Надо договариваться, надо научиться договариваться. И киргизы должны научиться договариваться, и таджики должны научиться договариваться. Если не могут договориться, то надо один раз решать этот вопрос, и все. И не морочить нам голову постоянно. Везде об этом говорить. Честно говоря, я сам в последнее время устал от этих новостей. Постоянно киргиз, таджики, не знаю, там за какой-то границей. Что это такое вообще? 21 век. Скоро Китай может захватить и вас, и нас. Что делать-то нам сейчас? Нам вместо того, чтобы все дружно быть какой-то, не знаю, как Евросоюз. Вот, я вот живу в Германии, недавно, вот летом поехал в Швейцарию, там, Францию и во всех там европейских государствах. И никто меня не спрашивает, где твой паспорт. А что, вы не можете так жить? И каждый себя считаете еще, альхамдулилля, мусульманин. И еще убиваете друг друга. Но это же ужасно, это ужасно просто. Люди смотрят на вас и смеются просто, издеваются над вами. Я переживаю за всех народностей Средней Азии. Как бы мы ненавидели друг друга, как бы мы не были другие расы, другие национальности, как бы это ни было, у нас судьба похожая. Понимаете? Мы живем в Центральную Азию, понимаете? Соседи являемся соседями. Если даже 100 лет воюешь, нету никакого толка. Сосед это сосед, ты его не выбрал. Что хотим доказать, кому хотим, что хотим доказать, что хотите доказать. Вот и покажите, что у вас 1000 евро получаете каждый месяц как зарплату. И в Таджикистане, и в Киргизии. Оба народа едете в Россию зарабатывать. У вас дети растут без родителей. И чем гордитесь вы, что еще воюете друг с другом, а мы сильнее, другие мы сильнее? Никто из вас не сильный, никто. Вас просто использует просто. И нагнетают обстановку. А другие сидят просто и смеются над вами. О, смотрите. Но это надо смотреть. Нет, я, честно говоря, я человек, я сам родился, когда еще началась в Таджикистане гражданская война. Поэтому я человек, который понимаю все это, понимаете? Я не просто какой-то, не знаю, человек, который не видел автомат и не видел что другое. Нет, я вырос, я родился во время войны. Я все видел, я все знаю. И никого не боюсь. Только я не понимаю, как могут соседи, как вот две соседи постоянно конфликтовать друг с другом. Чего вы хотите добиваться-то? Ничего, просто ничего.
Что там? Германия нападала на Польшу и на всех других европейских стран. И что потом? А снова пришли и извиняются и стыдно им за то, что они воевали друг с другом. И все. А вы, киргизы и таджики, воюете, пусть там сидят другие, смотрят на вас. Вы такие же издеваются над вами в России и над всеми вами. Кто вас уважает? А вы просто, не знаю, надо решать этот вопрос конкретно, по-умному решать этот вопрос, чтобы не были такие конфликты. Нам надо развиваться. Мы неразвитые страны. Мы почти 50 лет. И Киргизия, Таджикистан далеко от Европы. Чего гордитесь? За что воюете? Что у вас много денег, не знаю. Ну вот, выразился. Ну что, правильно говорю, просто я не понимаю. Я не понимаю, когда, не знаю, две народы, да, мы перцы, да, мы совершенно другой национальность. Другая национальность. Это правда. Ну и что? Ну и что? Ну, кто виноват, кто не виноват? Мы, киргизы, хорошо живем. Я не знаю, я не знаю, как вы живете. Я знаю, как живет Киргизия. Я все знаю. Нельзя мне, не рассказывайте тут мне сказку или что-то такое. Я знаю, что там происходит и в Киргизии, и в Таджикистане, где бы ни было. Поэтому... Салам алейкум. Алейкум салам. Габзаним ди, бародар. Ассаламу алейкум. Ва алейкум ассалам, душти азиз. Фармоин. Созентензин саломатитун хубар? Ташаккур зиёд, шумо хубед, саломатен? Худо ба шукр, соз тинч. Дар бораи чи Қирғизистон фаҳмидем бозадест я на? Да. Чи ами як чи пурсиданиям, ами Қирғизистонда ай армияи Амрико ҳаста ягон чи НАТО ягон чиз дора дар онҷо? Нест, ягон чиз нест. Нест, барое ки ами тазовуроти Қазоқистонда вақти дуюм рӯзаш буд, гуфтан Нурсултон Назарбаев ду самолёт қати паридагиай, аэропорти Бишкек да шиштагиай, американцо уҷа пешвозиш гирифтагиам. Дуюм рӯзи тазовурот да буд. Ҳамин гап. Ҳамира просто фаҳмам ки ҳастаям уҷа да. Не, американцои зонаи американцо нестак, иҷам русакоам. Як дига мардуман дар иҷо. Барои ҳамин чи тазовуроти ин ҳамин митинги Қазоқистонда ҳам хеле шидагӣ буда. ҳамин гапа ман айну воситашон гӯш кардам ки ду самолёт паридаги як Бишкек уҷа якуба ҳамун чизо гирифтагишон американцо. Дар ҳамун чи американцо ҷои ҳамун вода фурмад, я намедонам. И пропаганда ами. Пропаганда. Ман шаяд шинохтиам ба хиёлам. Ҳамин чи сарам. Не, да як барнома та намегум, да як кадомаш буд, як барнома да гап задум барои бачаҳои Бадахшон ки як какое-то время як ҷои ҷамъиятӣ да бестан. Да экран нестум ишкунам амша. Фаҳмидам, мехостӣ ки Шавкат бигирӣ? Не, гуфтум чиз кунам, барои бачаҳои Бадахшон гуфтум ки як какое-то время ҷои ҳамин ҷамъиятӣ да бестан. Ягон чиз кунам ки баъд як кас мусулмонию чира сар кард, ба ман хай гуфтум биромадам, дига спорӣ накардам. Ҳамунҷа ягон мақсади чӣ қати набуда. Мисол гуфтум ки ҳамин какое-то время бачаҳои Бадахшон хайна ҳамада ошкор шид ки чӣ гап шид охир. Бале бародар, ҳозир гап дар дигас рафта аст. Ворухта бародар, накаш дигас.
نه نکشیدم هفت ساعت گفت برای گفتم شناختم برای شناختم یعنی خیلی خداوند لکه نگهبان باشه و جنگ با آسانی خواستی تمام پاپوچیک بفرو اگر در پولشا باشی بفرو اونو دستگیرت میکنم در پولشا بفری پاپوچیک در پولشا باشی زنگ بزن دستگیرت میکنم بتشویش دست هم برنامه نمره دب نویس در همین اروپا کارت میاد که چی مشکل داشته باشیم بنویسین صحبت کنید خیلی تو گپ میزنم تا جایی که میتونم гап میکنم. Так что не знаю, я тут не буду, не знаю, хвалят кого-то, не знаю, или там подхалимничать. Нет, мы просто не хотим конфликта. Мы сдержанный народ. Не хотим, чтобы у нас с соседями были проблемы. Но если кто-то думает, что мы как-то, не знаю, слабый народ, то ошибается. Просто с соседями конфликты не имеют никакого... Не помогут нас просто. Это ничего не изменить. Соседями нельзя, как говорится, воевать. Потому что соседи это соседи, как бы ни было. И у нас время гражданской войны тоже много что хорошее было. Нет смысла, то дуй. Нет смысла смотреть дальше. И мы тут общаемся, у нас свои политические программы, и тут говорим с вами на русском, чтобы вам было понятно. Они ходили, не знаю, как-то везде рассказывали, что, не знаю, мы как-то против вас говорим или, не знаю, оскорбляем. Нет, у нас свои тематы. Мы тут решаем вопрос и судьбы нашей страны. Поэтому Ралла Овалова. Ну, вот Рахмонова стараемся менять. Мы вот хотим его менять. Вот. Наша главная цель вот это. Очкари як намуд гап мезана, как будто ама даст ҳамида буша. Хай мавдар кӯҳистони мо хе мебахшӣ. Мо фақат ин боло нигаҳ кардем, ай тори ки таҳ. Ва ҳамон хотир агар ай таҳ боло нигаҳ кардем шумо дар мегирам. Хуб. Нужно проблемы решать, договариваясь спокойно. Да, я с вами совершенно согласен. Так и есть. Ака чӣ ба ҳукумат миллати худша дар сараш армия мекашад, дар марз намешава ҳамура истифода бара. Бародар азиз, ба хотире ки ино худкушӣ бегонапарваранд, иво дар сари худи зуранд. فهمیدی؟ مثل که یه آدم دو در شلط کنه بعد دو چشم میگش که ای تو در سری تو در سرم دو درت زوریده کچه عملاتت منن برای همون ایو هم خیلی انوخی ایو در سری شما زورن برای شما را در شکستگی تن همی توجیک منو را شکستگی هنه دومی همی 30 سال اخیر مایده کگن دنگل کگن ناموسش گرفتگن، عزتش گرفتگن، همه چیش گرفتگن، دینش گرفتگن، مسجدش رس مینن، همه کارا مینن در حقش، همه کارا مینن در حقش. بعد به هم خاطر دیگه همسایه‌ها احترام نمیکنن. الان خیلی سودام بگیره با بدتر میشه. این اول ناو سرشویشه. اول توی ناو سرش دیسه از دوسیه میونه. دوسیه میونه توی ناو سرش دیسه است. اول میبینین. Давай по-русскому. Ну, у меня есть канал на русском. Я тут вообще на русском не говорю. Но вот, как вы начали писать, пришлось отвечать. А так, я вот вышлю вам сейчас линк. Вы можете подписаться. А там я говорю на русском языке. Вы можете там послушать.
посмотреть. Окей. Бародар класс монем, бародаро класс монем. Камол Камолов. Бародар Асан Мароси дар дараҷаи ташаккур дӯсти азиз. Ака мануче объясни ребятам, почему дети чиновников не умирают в этой игре. Только бедный народ страдает. Ну да, они уже читают, все читают тут комментарии. Большинство людей заходят просто, чтобы читать и писать комментарии. Окей. Ахлуддин, Шурат Каримов, Ахлуддин, Артуб Фармин. Окей. Слышь, Рахмон, меня отбудьте, тогда и будете жить лучше. Слышь, Рахмон, меня отбудьте, тогда и будете жить лучше. Мы на этом надеемся. Мы надеемся на это. И для этого и пожертвуем собой, понимаете, в какой ситуации сейчас является таджикская оппозиция. Так что тут не... Бахшак. Фарму. Салам алейкум. صدای من میاد؟ سلام علیکم. بله میاد برادر عزیز، فرمایید. خوب هستین؟ چطور هستین؟ تشکر می‌کنم. برادر عزیز، یک دقیقه من یک برادر جواب بدم، باز صحبت میکنیم. نقش میکروفون تا نقشم خیلی است. یا برادر نایساس احمد عمرزاده، برادر مخالف حکومت هم باشیم از طرف قرغیزان نشم. من نه طرف قرغیزان نه طرف حکومت. چی گفتی برادر؟ یک گپوی میزنی نمی شما کی در برای یک آدم گپ زدی باید مخالف ای باشی و طرفدار اون. نه طرفداریش هم میگم، من طرفداری اوشه. حقیقت میگم، فکر میگم، عقیده میگم. فهموده ایسم مردم مگه در جای همه حرفای من شنیدگی من طرفداری کردم. من در مورد هر دی مردم گپ زدم که هر دی مردم بفهمن. یعنی می حقیقت همیه که ما اگر 100 سال هم جنگ کنیم قضیه قرغیزستان کو یگون فایده نمیاره. همسایه قضیه جنگ فایده نمیاره. ای کدام کشور با جنگ کردن با همسایه‌اش فایده کرد؟ یگون کشور جنگ کردن با همسایه‌اش فایده کردی نیست. هم خودی درکار نیست که برادر میتونم گپ زدم؟ فرمایید دوست عزیز گپ زنید. برادر موضوع درباره چیه؟ موضوع اصلا درباره ساخت یک جامعه چیست؟ جامعه اساس چیست؟ نان چی رول بازی میکنه در زندگی انسان؟ یک جای بودن چی معنا داره؟ اینمی بگیم که موضوع امروزه. من موضوع امروزه رو آغاز کردم 20 دقیقه درباره‌اش صحبت کردم در اول برنامه. خوبی کارباری که در قرغیزستان گذاشته است، همین کاربار مجبور کردن که باز درباره قرغیزستان صحبت کنیم و از این طرف این مردم هم در اومدن دیگه همتا با زبان روسی و تاجیکی گپ زدیم. خب فکر خود در این مسئله چیه؟ فکر خودم همه برادر عزیز کی من فکر دارم همیشه. من فکر همیشه این کارو باید مصلحت کنن در کار. اول مصلحت منی نیک مصلحت نشید میزنن هر دیگر کد میگزور آور گرفت تمام. همین قطعی یک 10 سال هم دیگر قد قهری میرن کار بود میشه یا که هر سال 20 نفر میکشن. کدامش انتخاب میکنی؟ خوب بسیار خوب. فکری خوب. اولا که برادر عزیز هر قدر که حکومت با طریق دیپلماتی میخواست قطعی اینو همکاری کنه، اما اینا دولت سیم که در بین کوشید بعد از اینجا قبیدن از اونجا قبیدن اینجا شبتین اونجا شبتین بازم برزم همین مردم ما دولت ما خودی پرزیدنتوی پیش که بود که یگون مشکلی پیش نیامده بود مثال روی مذاکره قد حلش میکردن یگون جنگ جدال نشده بود الحمدلله و هیچ وقت جنگ به یگون ملت خوبی نمیاره فقط پتیری های و خدا کنه که تنج امان شو با روح دیپلماتی حل شو و اگر نه حل نشید تا آخر قطعش میره یا اون یا تو همین دو. همون را من گفته ایسان برادر عزیز کی اینمی وقتی که اسلام کریموف ارمیا شروع کرد یا داشته باشین میرزا جگچ خیر
محمود ما مبدن کو میرزا جگه شیرنا رفت خیلی هم تازه از دقیق تو تاشکند برچو اگه برادر این محمود خدای بردی گپ راست شد بگم این جای دروغ نیست همه مردم خوجان بنون او پیشوزش گرفتن بچه پیشوز اوخی دو دانش همین خوجان قدیم او نو قدی پیشوزش گرفتن گفتن اینه بگی بکش زد یا بربر چسته کشته بعد کی رفتن به سرش بعد برو مدگریخ رفته وقتی که وزارت میرزا جگه میوید دیگه هم خطی سلطه رو از کاروش دستوش های کار موندن این رحمان چرای نری ملت اکش تو خی ناشگریش این رحمان روزای نواداش فکر نکرد رحمان فقط روزای نواداش فکر میکنه هر شهر مرد شعرهای نر حال هم بسیارن انشالله که هر یک شعری نر که اونو قوت نداره کام شعرهای نر در داخل تاجیکستان هم برادر عزیز در داخل تاجیکستان هم همش گپ ایوزم شعری نر دروغ برادر نیستن پس ما شعری نر نیستیم ما مرد نیستیم برنامه اخیرون شعری نر بیم بخدا هم دیگر ما فهم نکنیم نه اخی بعد ما تاجیک نیستیم برادر عزیز گوش کن یک اجازه بده یک صحبت کنیم بعد گپ زن ما گوش کنیم اخی بعد این ما یک فعل بزرگ داریم ده برادر عزیز شد بین یک دیگر همین تا امروز پیش نرفتن ما مشکل اساسی در چیه یکمش که ما یک دیگر فهمی نداریم گرچه اگر گوش کردم فکر عقیده من دیگر باشه فکر عقیده خود دیگر ما تاجیک زبانی باید یک جا باشیم در همه حالت انمون که تا امروز ملت ما از خود کنده کرد از خود گریخت یک دیگر فریب کرد و انمی روز رسیدیم همینی برادر اگر ما یک جا میشیدیم ملت ما میدونی که فارس زبان از کدام دور ارمی با قوترین در دنیا داشت و امروز حال فارس بین چی شد از روی چی از روی یک دیگر فریب کنی یک دیگر قتل کنی ایرو چاپلوسی برادر عزیز ایرو چاپلوسی ایرو قمزنی برادر عزیز این همی وقتی که اولی با گوش که برادر اولی گوش در پیش گپت یعنی فضل مخزوم وقتی که روسیه اومد خطیش جنگ کرد های مردمی تاجیک خودش اومدن همی مجاهدای درای وخیا و داو طرفی غرم و طرفا را خودش های مردم خودشو سپردن شو های مردم خودشو بازیشون برزا بردن این خیلی مردم خود ما هم خیر کردگی مخی این جو یگون جوی بجو کردنش نیست ما همین برنامه همین رمی سوگن به قلمش کردیم به اون خاطر ما یک تربیت سیاسی بدیم مردم را خدا شاهد من با بعض نفرا صحبت میکنم 4 کلمه تاجیکی میگم نمیفهمن اکا چی گفتی من به خدا بعض وقتا برآمد میکنم میترسم که اینا نمیفهمن گپامو مجبور میشن با هم کوچکی گپ بزنم مگه زبان ما یک زبانی بوی که هم قاموسنامه همین تو زبان تاجیکی زبان فارسی تاجیکی 10 زبان دنیا در کلونه نخو که ما 4 کلمه نیاویم گپ نزنیم به همین 90 کلمه با کلی هم به گپای روزانه ما روزمره ما ببریم ما امروز در همین حالت هستیم ملت اول جامعهش میکشن اول علم او میگیرن اول فرهنگ او میگیرن بعد میگیرن یا شده در کنش میزنن گوش که برادر عزیز گوش کن یک گپ ده یک چیز میگم اینجا یک چیز است یکمش که فراموش نکی تاجیکستان از همه ملت تاجیکای و در همه مشکلی که در تاجیکستان بیاد باید ما در بر تاجیکستان باشیم باید ما در وطن خودمون باشیم میفهمی خانوادگی من در بر تاجیکستان خانوادگی نیستم یا پرچون خانوادگی برادر تو اوخیا گپی گپ نیستم همین من بغیر از ضرر است چون که اون فایده دگی نیستم پس صحبت با زبان تاجیکی چیه پس صحبت زبان تاجیکی چیه چی معنی داره که وقتی که از تاجیکستان فایده نداره من گفته است که در چی مشکلاتی وقتی که در مشکلات من دولت من مرا ای کشور زده سر که از استاتیا اکستریمیستم زاست من بخیزم در بر رحمانوف بیستم در جای درست میو ایروی تدانی خدا ایروی ناموس اوخی در جای درست میگم 15 سال قدیم بر مادرم گبزا نکنم با بخیزم رحمانوف طرفداری کنم من اوخی تو تاجیکستان چی سر کرد اینی میخیل گفتم حقیقت خیلی نمیخیل چی سر کرد یا اوخی چی سر کرد
اینی میخیل در بیرون تاجیکستان بعضی تاجیکستان گپ زدم، در داخلش هم بعضیش گپ میزدم، در بیرونش هم. یعنی میخیل چون در داخل تاجیکستان بعضیش گپ میزدم هیچ نگفتن، بیرونش برومدی گفتن چی گفتن؟ محکم میکردن. فکر میکنی من یه بار دیدم عدلا بیا دمی بورا گپ نزن برادر عزیز. یک گپوی میزنی خودت کی برات دشمن تا طرفداری که رحمانوف خزا برا جنگ کنم، برات منوچهر کوهستانی که 15 سال شد خاطی پدر مادرت گپ زدن نمیتونی، تو برا رحمانوف طرفداری که ما دولت مونه وقتی شما از دولتداری گپ میزنی، وقتی از صاحب شدن گپ میزنین، پس کی صاحب میشه دولت؟ ما دولت صاحب شو، ما هم ایسا میگردونیم، ما هم ایسا میگیم. امروز پالیتیکای خانوادگی رفته است. امروز یک خانواده یک سیاست در تاجیکستان رهبری کرده است. ما را در این پوزیشن بدرویم. رحمانوف یه روز قطعی طالب جنگ میکنه، یه روز قطعی قرغیز جنگ میکنه، یه روز باید هیگاش جنگ میکنه. رحمانوف قطعیش که جنگ نمیکنه. رحمانوف یگان وقت جنگ نکرد. رحمانوف صبر کرد، طاقت کرد. فهمیدی برادر عزیز؟ همسایه‌اش احترام کرد. خوب ما حرمت کردیم، احترام کردیم. فهمیدی برادر عزیز؟ فکر چی میشه برای ملت؟ امروز میبرویم وقتی که تو از تاجیکستان هیچ ندیده گپ زنید با زبانی تاجیکی گفت تسلی داد، به همه آدم تسلی داد، به همه آدم تسلی داد. برای در اروپا پای گوی اروپایی بشکنه تسلیت میکنه همه جا. چی تسلی؟ 17 نفر زخمی شده، تسلی داد رئیس جمهور؟ نداد. زدگی تاجیکستان تا آدم تا وقتی که میرن نفهمی کو زمین تا میگیرن، عذابت میتن، اذیتت میکنن. اینی میخیل کار میشوه. یعنی میبینه که بفرو قطعی کی باش، قطعی آدمی که 15 سال بوبیت مرد، اویات مردن، ید نیو خشت برد مرد، ید نیو خشت برد زنگ گرفت، توی کرد، صاحب فرزند شد، تمام خشی‌ها و بدبختی و زندگی گذشت. که امروز میاد دعوت کیسه کی بیا طرفدار رحمانوف اگر بگم ایش تر سفید باشه گو، من میگم نه سیاه. یعنی تا راست تاکید گفته ایستم. همین رحمانوف بگه که روز کو، من میگم نه شب. من مخالفی رحمانوفم. در کجا توغری میگه که مخالف بیا طرف رحمانوف بگیره؟ مطرح گفتم که دولت تصاحبی که دولت تا میفهمی؟ دولت تصاحبی میکنم. تو دولت در کجا صاحب میکنی؟ در اروپا صاحبش میکنی؟ گوش که برادر عزیز، مرزی ما تنها در تاجیکستانی که یک حق دادگی من کو 10% زمین ما در اوجا تیور نمیشه. مرزی ما خیلی کلونه، برنامه های ما هم خیلی کلونه. ای با این مرز رحمانوف یگان کس پیشرفت نمیکنه، هیچ کس صاحب چی نشید. تو همین روز گفته کی صاحب چی شید؟ یگان کس صاحب علم شید. توری آدم ما گفتیم اینی خیلی آدم توری اگر نمیبود کو، یعنی توری آدم به طرف نمیبود کو، فقط رحمانوف ما بسیار کار را میکردیم. اینمی شما باری نفرا میفرین، مردم احمق میکنین، مردم دل سرد میکنین، پیشوا میگن در زمانی که پیشوای تو هیچ خوبی برای ملت کردگی نیست. میگه که 17 نفر مردگی در هر کار تسلیت نباید بکنه، همدردی بیان نکنه، باید 17 نفر زخمیش دست یک نفر کشتن. های من به خدا قسم های من دعوت که ایسا که تو مخالفی حکومت، مخالف رحمانوف، بورو طرفداری رحمانوف که یک گپوی میزنی برادر عزیز که بخدا عصبان ویران. خب بیا من سوال بتم اخی تو اینم چند سال شد گپ میزنی مخالفت میکنی؟ این چند سال شد؟ ایتا روشاد ای 2013 بسیار خوب. همین سوال من جواب ده که همه زندگی مردم تاجیک بهبود شد، یگون پیشرفت شده حیات زندگی نه؟ یگون از روزی که شما گپ میزنید، نه از روز ما نه، از پیش از اون پو تا 2007 زندگی تاجیک خوب دن. نه نگاه که ترمی موسیقی همین معنی سرت همین معنی سرت کو معنی موسیقی در سرت تم بیا با ما خیلی گپ زایسا که مثل که من وظیفه دولتی داشته باشم، مثل که کشور در دست من باشه که قطعی من خیلی گپ زایسا دای یاس گپ زدی گپ میزنم. این گپی من مشکل شده است که رحمانوف پیشرفت کردن نتونسته است. همین گپای من سبب شد که این روز 7 نفر زخمی کردن، نفر کشتن. مردم پیش رفته استند. شما در حیات همین خود در حیات سوال حماقتی ای. یعنی سوال تا کو
یعنی سوالت سوالی کودکی ای. این سوالی من سوال جوانمردی است. والله جوانمردی است. آخه تو در حیاتت خود یگان پیشرفت گوش که من پیشرفت کردم داری؟ من 20 سال گپ زدم داری در حیاتت. من پیشرفت کردگیم، بهترین پیشرفت کردگیم در زندگیم. الحمدلله من راضیم از همه چیز زندگیم. 100% راضیم. برای هدف دارم در زندگیم. امید دارم در زندگیم. هدف امید انسان زنده نگه می‌داره. موسیقی اومده من در اینجا دعوت که ایسای چی کارش نشوه که برای پشت یک دیکتاتور بگی که من 15 سال شده شما برای نه خونم رفتم میتونم نه قطعی خش تبارم قطعیم گپ میزنن همه شایی طرف من گذشتگیان با گفته خود چو آقم کردگیان دو تاوی مرد یا بابی مرد ای دیگریش بیچاره در دم مرگای بیمار من با دعوت کرده است که تو بیا طرفداری رحمانوف که من همینطور روشاد گفته است احمد رحمانوف بگه که خر اینمی خر سفید میگم نه بورای برای من مخالفم تو کلمه مخالف اگر بفهمی کو هیچ وقت دعوت نمیکنی. دولت مال ما هست بله، نه که در اون دولتی که فقط بخواهیش یا آدمی که از سری صبح وقتی که از خواب بیدار میشوه از خواب بیدار میشم میفرش که در اونجا یا تیر بزنن در اونجا یا تیر بزنن من بیام در توته که او رقص کنم. ای بترسین به خدا این خدا نترسین شما خدا نمیترسین شما من نمیگم همین گپا رو گفتنی تو نبودم. امروز 17 نفر در مرز کشور زخمی شدن، یک نفر کشته است در درون خونش سناریات زدگی کشتنش که من اومده دعوت کردم که بیا تو طرفداری سیاست رحمانوف کن. نمیکنم طرفداری سیاست رحمانوف. من رحمانوف هیچ وقت نمیبخشم. رحمانوف من هیچ وقت نمیبخشم تا وقتی که هست کو ما بازی مبارزه میبرم. میفهمی امیرا؟ من 15 سالگیم از 16 سالگیم دیگه قطعی خش تبار اولاد همه از ما گذشتگی هم به خاطر که من بازی رحمانوفم. نصف زندگی من در مبارزه مخالفت گذشته است. الحمدلله بهترین برکت این مبارزه من الحمدلله 6 زبان در این مبارزه یاد گرفتم. بسیاری کشورهای دنیا را گشتم. این نعمت مبارزه ای. پیش این مبارزه ور اومدم برای قطعی چطور مصلحت کنین اون وقت بعد مبارزه مزه میته. ور اومدین من در اینجا بیا ابله ور اومدین در اینجا ور اومدین شما در اینجا من ایشون ابله بدرو یا از یا خب در اومدی اوستا گریم کنه. خب یا آدمی که تمام زندگی من برباد داده، تمام جوانی من در مبارزه و در مخالفت گذشتگی، تمام جوانی من در سنگر گذشتگی، امروز یک پتک میاد ماینه سرش همون ماینه و ذوق وره میاد من دعوت کرده است که تو طرفداری سیاست رحمانوف کن. رحمانوف اگر اولیا شما پرواز کنه من قبولش نمیکنم. رحمانوف 5 وقت نماز بخونه من مسلمانش نمیگم. این عقیده ما، این هدف ما. ما دست بازی هدف ما که هدف ما هدف ما چیه؟ هدف ما هدف انسان هدف بخشش برادر من چه سلام علیکم. سلام علیکم. سلام علیکم تمام شد. هستم با چند جوزی بدرو کیه مو گجوشتم مو هم بچه‌ها کچ بحث وشیم نه از خمون هم دخنکشم گپام بزنم اولا هرچی ما میشه موضوع مشاهده نیستم کامرا میکنم ما 4 کلمه یا جواب امر در 4 کلمه ان شاء الله مختصرش میکنم. بگوش. شما میگم مخالفو شما قصول گاز زدی چیکار کردی اینه چی شید هیچ نکرده ای تکرده او تکرده. ما چی برای کلی مردم تاجیکستان میگم ما امروز مینت نمیکنم مردم تاجیکستان ها راست مردم تاجیکستان باید که مردم مخالفا را بلگدارید کنن. اگر این مخالفان هم باشن که رحمانوف خیلی کوز میمونه در کرود نوز تخ میکنن. اگر مخالفا امروز نباشن گپی بیعقلانه گپ نزن. سال 2012 مخالفان نبودن مردم بدخشان رحمانوف چیکار کرد؟ این اپوزیسیا امروز در خارج کشور باشه اپوزیسیا قرار داره که رحمانوف کنده چشمش ترس داره.
вагарна як дона ба дона ба навбат таҷовузтон мекунад култа ям кам тараккирам боша ки ям раҳмонов як чизера хеле дистанса мегира як чизера ҳазар мекуна ами оппозитсияша оппозитсияш набоша мехиратон чӣ кор кард оппозитсия мегӯй абдулло баъкс медрой барои ҳамин аввала чия бифаҳмӣ шумо дар аврупо имрӯз сиёсат дунё дар аврупоа сари дунё дар аврупоа контрол мекардаги дунё дар аврупоа гап зайсар бародар бихайр ҷогат машоаллоҳ бишин чорзону бишин хати мардам дар пеши мардам гап зайс бародари азиз ин ҳамо 4 соат истагим хуб гап намешон мо алҳамдулилло ки имрӯз мо ҳеҷ вақт имрӯз ма ҳадаф ин набуд ки як каса мисол миннат кардан ва ҳеҷ кадоми моро барои ягон тешмо кор накардистем мо ҳар кас барои худаш кор кардиста ҳар кас барои ояндаи худаш кардиста барои ояндаи фардош кардиста фақат санг назанем ҳамин кореро ки мо натонистем ту метонӣ ту бикохӣ албатта имрӯз коре проблемае дар байни тоҷикистону қазоқистон дар байни ма зафтистай чӣ хеле бародарон шергӯ ма ҳеҷ вақт тарафи раҳмонов буда наметавонам манам наметавонам буда ма дар тарафи тоҷикистон буда метавонам дар тарафи на раҳмонов не ки умедворам ки ҳамин ба хунрезиву ба харкашаву ба ҳамин чи анҷом наёва мардуми камбағал фидои ҳамин қурбони ҳамин бадбахтон нашавад на бадбахтҳои ин тараф на бадбахтҳои у тараф бош барои ман фарқ намекунад ҳар ду тараф бадбахтанд ҳукуматдорош ҳамаи тоҷикистонаш ҳамаи қирғизистонаш хуб ман мутаассифона ҳар ҷои ҷом номусоида барои суҳбат кардан ҳамин як кӯтоҳ гуфтам суҳбат кунам шумо суҳбат кунед иншоалло пасонтар ва медорам хубтар суҳбат мекунам салому алайкум ташаккур зиёд ҳазрати ишон хуш омаден бародар саид муҳаммад фармоед овоз ту хомӯш шад фармоед дӯсти азиз салому алайкум ва раҳматуллоҳи ва баракату ва алайкум ассалом ва раҳматуллоҳи ва баракату дӯсти азиз умедворем ки иншоаллоҳ ки сеҳату саломатед ташаккур шумо хуб ҳастед саломатед алҳамдулиллаҳ касе ки ҳозир диромабад ба номаш саиҷа намедонам чӣ буд не ки номаш амруддин най хато накунам агар ҳамин хелай як касе аст ки дигар намедонам дигар ӯра чӣ гапи аз пастам пасттарай ино касоне ҳастанд ки на ҳақиқата мефаҳманд на қабулш доранд бин як касеро даъват карданд ки тамоми зиндагиша дар роҳи мубориза дода мега ки биё аз тарафи раҳмон бигарда биё дар инҷа кушта шав гапа бин не охе як гапе азиз ки я одамеро мега мара тарафдорӣ ки я одам мега мара тарафдорӣ ки мара тамоми ҷавонӣ ман дар ғарибӣ гузаштагиай бале ман хиёнат мекунам агар ҳатто агар худое накарда шайтон агар дар дили ман дар як сония биёя дили ман барои раҳмонов гарм шава ман ба худам хиёнат менам дар пеши аллоҳ ҷавоб мегӯм дар пеши номусам ҷавоб мегӯм бале бинед ки имрӯз ин қазияи ҳамин қирғизистону тоҷикистон ҳамин бадбахти касифи мо медонист ки қирғизистон тӯли баъд аз ҳамун ҷанге ки дар моҳи апрел шида буд ба истилоҳ бигем ки бой дода буд баъд аз ӯ рафти қадар оружиё харид ҳавопаймои бесарнишин харид аммо аз мо чӣ кор карданд ҳеҷ ишта тамошо карданд ҳадафаш фақат ҳамин ҷанг буд ҳадаф ҳамин буд ки бояд ки бизананд леки аммо мутаассифона имрӯз роҳбарҳои тоҷикистон як гурӯҳ дуздон як гурӯҳ роҳзано ки имрӯз тоҷикистонро роҳбарӣ мекунанд парвои мардум надоранд худшон медонанд ки як рӯз не як рӯз ин мардум мехезад то ҳамун рӯзе ки бидан мона мо бидуздем ҷамъ кунем ва афшорҳои хориҷимона пур кунем ва чӣ кор кунем чи қирғизистон бидирояд чи мардуми тоҷик болои во биёяд барои ин ҳардеш як аст қирғизистон мега бидирояд ҳамун воруха мегираву намедонам бо чоркӯраву тамом
اینا از خرغزاده برای خطر از مردم تاجیک دارن. اینا هیچ پروایی او جماعت واروخ جماعت چارکوه ندارن. اینا بین هیچ تا حاضر یگان اخباری خوب نشر نکردن که وقتی جنگ قرغزا سر کردن، قرغزا با تمام رسانه های خارجی کار کرده استند، ما را گناهکار بارده استند، رسانه های تاجیکی خاموشن. با مثل امین ماه اپریل گذشته بود که تمام دنیا تاجیکستان را گرفت، گناهکار برآورد. ایش هم همون خیلی میشه و اگر این رسانه های تاجیکی ما امروز خب باشند، من فکر میکنیم در جنگ اطلاعاتی هم باید دستیم حاضر، در جنگ چی میگن تنبتن هم در جنگ هواییش هم. خدا کند که جنگ که دیگر جنگ کلا نشوه از این، اگر نه که نمیدون محول مردم ما چی میشه در این زمستانی خونه اوسن در خارو ما ایتا چی بد نیستیم کد میزوری خطیبی شخوش میش کریم انشالله ما هم یک منبلیزت سکنیم. نه حضرت بینده باور که ما مثلا فکر میکنیم کسانی که کمتر جرأت دارن دلشون برای این وطن میسوزد، دلشون واقعا هم میخوان برای وطن خدمت کنن، متاسفانه یا در زندانن یا که بیرون از کشورن. بله بله. در این حالت ما از دستمون چی میآید؟ فقط نمی 4 صحبت میکنیم با طریق اینترنت، دیگه هیچ کار عملی کردن نمیتونیم. ما همین کار ما عملی های. امریکا در 1 سال برادر عزیز قریب که 60 میلیارد دلار تنها کمترین در میدیاش صرف میکنه. این خود فکر که برادر عزیز مثل یک اقتصاد یک کشور، این خود فکر که 4 تا تاجیکستان اقتصادش در میدیا صرف میکنه. این با چی معناست؟ به خاطری که قوه های این میدیا برادر عزیز امروز مثال من فهمیدم، ما این مسئله را میدونم. مقصدی که اگر ما در اوجا میشیدیم در مقصد باز یگان کمکی خیلی واقعا کمکی حداقل نمیشیدم با در صف نو برادران میبدیم که با یک کمی هم کمکمون میرسید به آنها بسیار خوب بود. ما نمیتونیم این قدر مردم مبارزه که هستیم بیرون از کشور تمام ما نمیتونیم بریم در رسانه ها هر روز صحبت بکنیم. چند تا رسانه های هست مثل خودتو اصلاح و دیگر باید که واقعا روشن فکر باید که در داخل کشور باید که با مردم باشن. بله این فکر 100% انشالله ما هم کلدو رو میکنیم میریم با کشور. انشالله میریم با کشور. یگان بزیچه ما رو قبیده نمیتونه اخی. ما بستیم که ملت اول تربیه کنیم که ملت بفهمد چی میخواه. بله انسانی که انشالله نمیفهمد چی میخواه او را خیلی میتونی که دعوت کنی. ما مردم بفهمیم که ما میخوایم برادر از میخوایم که مردم باور کنین نکنین. این فکر که در تاجیکستان انقلاب شدگی ای. همین رژیم دیکتاتوری را همین رژیم دیکتاتوری ای 30 سال گذشتگی همین یک بار فکر کنین شما تاریخ تمام دیکتاتورا را بخونین. برادر من مقصد من فقط این نیست که رحمانوف حاضرش باور که من در فکر رحمانوف بدم تایید که چگونه اون را باید که از سر قدرت دور کرد، نه که امروز در فکر پارچه وطن، در فکر مردم خاروق و مردم چارکو، در فکر این مردمیم که اینا این مشکلی که برای اینا آمده در حق دعا کنیم که خداوند یار اثر این مشکلی یار خداوند اثرشون برداره. این بدبخت رحمانوف برای اینا هیچ کاری نمیکنه باور کنه. برای همون خیلی امروز خیلی عصبی شدگیم. اگر این خیلی عصبی سخت نیستم. برای همون خیلی عصبی شدگیم امروز. بخدا من زور میاد وقتی که 17 نفر زخمی میشه. من زور میاد وقتی که یک نفر دخونش در مرز کشور میکشن. زور میاد. این هر یک توجیک میتونه که کارش ده باشه. امروز این گوبدنگ یادش میوره میگه که هر روز او بوره در اونجا تسلی بگه، هر روز باید همدردی بگه. یعنی انسان برای اینها قدر نداره. در زمانی که در یک کشور انسان قدر نداشته باشه، حق انسان، ناموس انسان حفظ کرده نشوه، در او کشور چخیل میشه از این ایکنی. بله بین یک سگ اروپایی یا که سگ پوتین کسل میشه رحمانوف میبراید تعزیه بیان میکنه. طول 30 سال رحمانوف برای یک
تاجیک تعزیه بیان کردگی هسته. من کافتم در تاریخ راهبری رامین رحمانوف که تاریخ 30 ساله که داره که راهبر کشور من نیافتم ندیدم برای یگان تاجیک رحمانوف تعزیه بیان کرده باشد. نیست در تاریخ راهبری رحمانوف هیچ چیز نیست. اما یک سگ اروپایی در اروپا میگذره رحمانوف میخزه زنگ میزنه یا که نامه روان میکنه تعزیه مرا قبول کن. بله برای این بدبخت مردم تاجیک قد یک نمی برای رحمانوف قد پق نمی پری پشه قدر نداره. 100% گپ. این نمیدونم امیر رحمانوف در همه جا میشینه و میخزه بدبخت میگه که او نامچی صورتای چند ساله پیش تون دیدین. بدبخت خودت یک بار همون صورتای همون سال 92 تا بمون یک بار تماشا خودت کی بودی هیچ کنه تو یک برزگاه بودی یک افیسان که بودی دمدم بی بابای سنگک میگشتی. امروز یک دغوی در دست روغن زرد میخوردی نمیدونستی که در دغوی او خود میخورن. امورا بگو هیچ کنم امروز بابا او که از پشت همین ملت رحمانوف شدی و آبرو گرفتی و نه که امروز در همون آبرویی که تا سال 2004-5 داشتی همون در همون آبرو خودت با گشتی اخلاق کردی. خدا بزنه لعید نکنه که از پشت این ملت از هیچ چیز به همه چیز رسیدی. باید که ملت قدردانی کرد. نه که انشاءالله این ملت یک روز بیدار می شود. چگونه که امروز در قزاقستان گذشته است این و هم پیشوا داشتن پیشواشون امروز از تمامی اون زبانهای داشت و اون وظیفه های داشت برکنار کرده شد. حاضر رنگ یک موی سفیدی نمیدونم به صاحب حتی فرزنداش گرفتن رفتن یا به صاحب بازی در همون کشورش موندگی است. یک پنسیونر او هم نی که شاید که چند روز پس او هم برای جنایت های کردگیش به جوابگری بکشند. بعد همون پیشرو کسله در تاریخ دیکتاتورهای دنیا آیا هست یگان دیکتاتوری که تا آخری عمرش همین خوب زندگی کرده گشته باشد؟ نیست. پس باید که رحمانوف اصلاح شود. آلی هم وقت داره اصلاح شود. او فکر میکنه که او یگانه همون دیکتاتوری اصلاح هم نشود ببره بره گم شه کشور به همون پر مال گرفتگی ببره بره دفع شه و این مردم به حال خودش بگذار. نه ببره بره نمیشه خیلی اسنو خد نمیشه اینا ان شاء الله این وقت نه او بره ما بواری دارم ببره ما رو میگردونه میاریمش. او رو میدونه چیزه او خیلی دیگر نمیدونم واقعا چیش بگیم میره چیش بگیم دیگه این نمیفهمه گپ این فکر میکنه که یگانه مایم تمام دیگه باید که ما با تمام اولادم باید که همین سری قدرت باید بمونه. نه آخی در تاریخ دنیای خیلی نیست تا قدی حکومت شوروی به قوتی ارمی تا قدی ارمی شورویه. نه آخی 300,000 ارمی داری نداری نمیدونم بو 80% مخالف خودت هست 80% 90% هم بگیم خطا نمیکنه. ای هم زیاد شده 100%. خب دیگر باقی در امان خدا باشی انشاءالله بود تماشاتون میکنیم. نگه بسال اینجا اهلدین اومد بسال ماشاءالله اومد اهلدین فرمو بچه پیشوا فرمو. یا باقی سلام علیکم. علیکم سلام. این برادر نامش نمیدونم در اومدی من تحقیر کردی. کدام برادر؟ کدام؟ همین گری پوتر. اینجا گری پوتر کدامش نمیدونی؟ اگه خود نسلش گری پوتره بو یک چیشتر خود شاگردک تا. این اولین بار شد میگم. بچه ها میگم باور کرنگی زنگ هم قد همین لعنت پنت میگیرن. بچه گوش کن همین خدید گمز دایسم اخی فهمونده ایسم خدید سیاست. اخی نمی ها دوز این لعنتی و نمیشیم مثل اخی گپوی زنگی گپ نده. ای امردین های اما منوچر ای امردین های امردین همون زیلوگی های
نه این امردین ای در محمد اقبال بسیار میبرومد. محمد اقبال یک بار یک روز گفت که بیا بس که همی گپوتم این هر روز وعده میکرد که من هفته دیگر با چهره میدرم، هفته آینده با چهره میدرم، هر هفته گپش همی بود. یک روز محمد اقبال پالنی برآمد ترجمه همی حالش پالنی خوان دیگر همون سنی اصلاح نمیروه. من در همه جا هستم. بچه دروغ نگو. او محمد اقبال تی از کسش دیگرنگی تا برای استوری مرا یافتم پدراتون اگر مرا بکوانه میوه. بچه برآمدی امی پستانی باید مسکای سیاه میبرومد دم ویدش اگریان که شاید هم مسکای سیاه جنبو شود. گوش که با مسکه پسکه نه گوش که محمد اقبال کسکه نقل کرد. های چهره تو وعده کرده بودی که من با چهره میبرم. تو وعده کرده بودی برای گروه بسیار بود که من ایشونت میتم. تو وعده کرده بودی که با چهره میبرم. چی با شما چهرهات من ایشون نمیتیم؟ اگر شکم باشی رو من ایشون بیتم اخی. استغفرالله. خیلی خیلی نمیدونم چی بگویی. گپوی بوده که گپ نزنی. اخی چهره ما در گروه بسیار است برای بگم رو باید چیشون بیتم. ما با چهره برای گپ زدیم. اونم چهره تا اوج دیدمش. ای para کامپیوتر دیدم چهره تا. در کار ندارم چهره تا. من یکم کسا مجبور نمیرم چهره شنشون تا. گپ زن گوشت کایسن. کی تحقیرت کرد؟ خیر شد که بعد گرختی نه همین درآمد گفتی بدبخت نمیشونی مسترو قبول نداره یسوس. نداری قبول نداری ای مرد قبول نداری امی خدا بترس قبول شما رحم خدا نعوذ بالله رحم خدا میگی نعوذ بالله تو دیوانه چی تو خدا یگانه است رحمانوف برای من خدا نیست کیه رحمانوف کیه رحمانوف پرزیدنت تاجیکستان رحمانوف هیچ کس قبول نداره که پرزیدنت تاجیکستان پرزیدنت غیر قانونی تاجیکستان چند کسی دامو اروپایی شما قبولش ندارید دیگه مردم همش قبولش دارن 9 میلیون انا 9 میلیون اگر هم 9 میلیون 1 میلیونش قبول نکنه 8 میلیون دیگهش قبولش میکنه 8 میلیون دیگه قبولش داره نداره هیچ کس قبولش نداره فقط همین چوپلوسا رو انگی خدای فقط همین شلایفن کده گفتن همین میخرید اروپا شکمت سر پروا یگان بیچاره رو نداره این میبروی این خیل شید اون خیل شید آخه شما در حیات خودتون یگان موفقیت ندارید همین پاجیز نیست زوید واد میکنید انا ما کلیدور مینیم انا ما سکلاب مینیم انا باز مینیم انا اوجا مردیسه برای خاک وطن میفهمی ما جبر اومدم مقصد ما بازی رحمانوفای او سنه را که باید که در پامیر میگذراند او را در اوجا نتونست گذرانده آمده در سر بردمی این ولایت سوخت گذرانده است ایره در سر یگان کسی برادر همین دروغ کم کنید اینا بوتر دیپلماتی نخواستن گوش که برادر قرقیزستان میگه بدرای خودتون بزنین بگیرین من میگریزه میرم اما یا دروغ کم اما اهلدین برادر یاد خوش شما برادر از گرامی من حاضر در همین چت برای شما لینک برنامه کانال روسی مرایی میکنم خب در اون کانال ما درباره سیاست جهانی و ژئوپلیتیکا و کم کم هم تاجیکا رو برای جهانیان شناس میکنیم داخل بشین ابونه بشین و نفرایی که در همین کانال ابونه نیستن ابونه بشین لایک بگذارین تا اینکه ما کار ما بیشتر کرده بتونیم بیشتر داخل بشین هم صحبت بشیم خب 36600 700 کنین کانال ان شاء الله لایکاتون رو بچخین به فایده همه ما و شما است که باز بیشتر با هم دیگه صحبت داشته باشیم اما کانال روسی رو خواهش میکنم طرفداری کنین که این کانال روسی یعنی برای نشان دادن چهره واقعی تاجیکا های تشکر زیاد دوستای عزیز باز هم خدا نگهدارتون باشه گوش میکنین برادرها را گپ زنینک دکجو بس کردین اهلدین در مسئله که این برادر گفت که حاضر نمیجه محض دروغ گفته است که گویا که رئیس جمهور تاجیکستان قرقیزا رو گفته باشه که بدرو این تاجیکا رو بکشینه
این کلا تهمت این بحثه و این دروغه. گوش که برادر اونا زمین نفروخته رحمانوف زمین تاجیکستان یگان جا زمین نفروخته. دلیل بیار، حجت بیار، پیشنهاد که بگذار مردم بینه، مردم تاجیک پیشنهاد که برای مردم گوش کن. من تمام کنم بعد گپ زن. سال 1990 زمین تاجیکستان چند قدر بود؟ بنابرای گپ زنیم. سال 1992 نگریز مساحت زمین تاجیکستان چند قدر بود؟ بیا من در سوال یکم جواب بدم. نه امی سوال جواب ده. سال 1900 تو سوال بدی پس جواب تو مخشو گرفتسی. دروغ گفتسی. در دروغای خودت قبیده است. من دروغ گفتسی آخه در دروغای خودت بیست من جواب تو مخشو. سال 90 چند زمین تاجیکستان چند قدر بود؟ حاضر چنده؟ همین جواب ده. او من ترا ایرا جوابش میتونم. تو این سوال جواب بده که تو این اینجا تهمت دروغ گفتستی. اینجا مثال چند قدر آدم اینجا تماشا داره که دروغ محض گفتستی که گویا تاجیک پرزیدنت تاجیکستان برای زمین فروختن گفته که بدروی بکشین. تو این میگه چخیل یک شهروندی تاجیکستان همین گپ تو یک مردی تاجیک رود میشه میبرم که گپ دروغ گپ میزنه. اونا با طرز دیپلماتیک نخواستن. گوش کن. هزار بار دعوت چی به ارمیش روان نمیکنه؟ چی به ارمیه که برای اون کسایی که به اروپا روان میکنه برای کشتن این برادرها و چی به اوناش دیگراش به کرغیزستان با مو ورتالیات یا با سمالات و همون ولایت سوخ داد 1 ساعت پرواز میکنه. 1 ساعت هم نه، نیم ساعت پرواز میکنه. چی به اوجا روان تو نمیکنه؟ چی به ارمش روان نمیکنه برای مردم حمایت کردن؟ بدون نوارو را بین برادر از همه در همون جا من دیدستم 4 تا سالدت بیچاره ای 4 تا سالدت نبودستم 4 تا پسناز امونس همش در همون جای گپ دروغ کم کن. دروغ کم کن. پسناز امونس همه در داخل همون جای گوش که گوش که حاجی گفتی که علاقه دستو مسافه مخالفت دلیل بیار، آدمایی که روان کردگی بیار برای مردم پیشنهاد کن. پیشنهاد که مردم بینن من بدونم که رحمانوف روان کرد که مخالفای تاجیک در اروپا بکشن. پیشنهاد کن. منو چی بگیم مخینه چی بگیم گیره؟ آخه دلیل نداره نه مردک با دلیل صحبت. پیشنهاد مردم اومدگی هستن امی جا خودشون با زبان میگن ما را همی روان کردگی هن. ویدیوشون همون آخه ویدیوشون همون بینیم آخه. سبحانه اینو با مانند قومی شما دورت نیستین که با قول اختون دورت نیستین که ابوجهل پیامبر صلی الله علیه و سلم گفتی تو اگر که محتوا نکفانی محتوا دو پاران بکن من ایمان میارم. گوش کن اینو برای ما دلیلم اگر پیشنهاد کنی میگه اسلامی بحث اسلامی وقتی کلام از اسلام گپ میزنی گوش کن با دلیل با حدیث است با دلیل با حدیث است سخن اسلام سخن اسلام با حدیث با دلیل است دلیلت میارم اگه بستو تو که شما میوه میگه که ما مخالفان کشتنی اومده شما نوار نمیگیرین شما پروستاگ میبرین میگیم فلانجا کشتنی اومده است گجو است اون دلیلش تو که دروغ گپ میزنی مردم تو که فریب یک لحظه اون افسر امنیت سال 2019 بود اگر خطا نکنم خودش برآمد ویدیو کرد که مرا برای چی روان کردن اروپا برای به قتل رسانیدنی رهبری و پیمان ملی تاجیکستان محیدین کبیری. تماشا کردی امیره؟ منوچر خواهش میکنم یک بار امو برادر چی نام داشت؟ نامش فراموش کردم. نه تو اونمون من اون را میدونم. اون دلیل برای تو. اون باز به همین نوع روان کرده است. همین گپ گفتی که برای این جرام کرده میتون. هستا نوشم پیدا میکنیم میمونیم. باز همون روان بگه کی روانش کردگی است. همین قبول میکنه یعنی. من چه خواهش میکنم پیدا کرده حکومت آواز برای دمو زمین فروختن تاجیکستان من میخوام که نشونش بدم. همون راضی. آخه این قبول نمیکنه باور که من خطی بحث زیاد کردگی می قبول نمیکنه برادر. وقتی من قدیم بحث کردگی جرأت بحث نداری در همین جد میغلطی برای بحث کردن نمیتونی در گپ خود جواب داده بکسوت میکنی
چیزی که قبول نکنی ما دیگه چه پیش برم تو برای قبول نکنی ما چگونه پیش برم بس اهل چی مخصوصیت داشته خودت که مردم در پیش تو باش کم میغلطه بیستن این برای که در گپاش جواب دادن نمیتونه در گپاش دروغ که میگه وقتی از این سوال به اون سوال آدم که گریخ اوجه بکسوات کنی دمیدوره همین جوانمرد سوال داد جواب تا بس بگیر بعد دیگه سوال ایش دوش میپر چی معنا داره این چی معنای صحبته اما چطور مخالف شده بس تو صحبت کنی مردم گفتی آخه من نواری تریخ نمیبینم سوال نگرفتم از بیرون میبرم تماشاد میبینم از بیرون میبرم تماشاد میبینم تلفن در ضریت میبینم اینا گرفتن اینا گرفتی اینا گرفتن همین парламент нагрехтам. Китаю 1000 квадратных километров спорных территорий в горах мира. این هم سال 2011 زیادتر از 5% زمین تاجیکستان برای کیتای داد. همه میدونن میگه اگه چوه کیتای میگه باور نمیکنی اگه چه همین خود هم دولتی و حکومتی قبول دارن اگر تو میگی که ای مردونگی گپ میزنی بیا مردونگی قبول کی 5 از 5% زمین تاجیکستان با کیتای دادن فروختنش هم خیلی دادن. خب بگذار که قبول این از اون گپ نظر این گفت که حاضی برادر از این گفت که زمینایی که از طرف تاجیکستان و قرقیزستان فروخته شدن یکمش دیمش که با اینجا این گفت که تاجیکستان با زمین در قرقیزستان فروخت و رحمانوف گویا گفته باشه قرقیزا رو که بگذاریم بکشین حاضر همین جنگی که رفته سر همین سخن همین بود ختم شنیدی بله سخن من قبول دارم من نمیگم ندارم برای گوش کمارا مردمی همین مردمی یا بار همون آواز شبکش من گپ بزنم همین گوش کنم مرا همین مردمی واروخ می برای ای خونش نشون میده هی نمی کوها نمو فلان جاها ویدیوها هستن همونجا زمینای ما بدن همونجا چراگاه‌های ما بدن همیشه صحبت میکنه مردم چارکو مردمی واروخ باز نمیدون مردمی با چینم داره یک جماعتی دیگهش اونش هم فراموش کردم نامشه همینا میگن که نمی فلان جاها با دستشون نشون میدن که خیلی دور میتوان از همون خونهاشون خیلی دورن همونا زمین های ما بدن چراگاه های ما بدن ما اون را گاو و مال ما در اونجا میچرید امروز در دست قرقیزا هستن امروز قرقیزا اونا را گرفتن از دست اونها زمین ما صبر کن خوب گفتی گوش که برادر یکمش که وقتی که برای زمین فروختن یا که به یگان کس دادن او قانونا باید تصدیق شود و برای مردم پیشنهاد شود یک دیو مشکل گوش که برادر زمینای ما همون خیلی بود همون خیلی استودگی وقتی که رفتی با چشم دیدی یا که یگان دلیل تصدیق کننده که وردی من وقت میبرم میگم که اگه قبول های همیدی برادر عزیز برای انقدر تهمت کم کنین کم ترک از خدا شرم کنین دروغ بسیار نگید تهمت محض انا اینو قبول نمیکنم برادر منو چه اینو قبول نمیکنم بستن میگه که تاجیکستان خوندن یک ساعت پیش خبر جزیر میگم همون وقتا ما گفتم درباره قرقیزستان که همین کار میتونه باشه متاسفانه همین کار خوب نیست تاجیکستان قرقیزستان رو با تیرباران و مرزشکنی بی‌سرنشین ها گناهکار کرد بیشکک برعکس میگوید از نگاه سیاسی منطقوی واقعا ما امروز باید بی‌سرنشین داشته باشیم که اگه این طرف بیستیم حال مارنگ حال ارمنیا کنن اگر کو این برای ما لطمه سخت میزنه ای طرف بله ما به همون خاطر این خبر آزادی پخش کرده بود تقریبا یک ساعت پیش خبر خونده باور کنین بین اگر با اون سامولاتای به سرنشینش بیان میزنن نمی ولایت سوق میگیره از سی چی میگه به سرنشینش مسئله میره غمیوش نخ برادر تو غم ریخته بخه اونا برای اون سلاح هم هست تمام تجهیزات هست ان شاء الله این مسئله حل فصل بخشن امینا را میدونید رحمانوف که خریده سایت چی به رحمانوف نخرید برای ما با پروتفو اروج هم داریم برای ما مشکل نیست اونا رو با автомат کلاش که تو از چی نمیویا
ҳар як оружие дорем ки бинаш роҳат оружие ты мешнаси бародар лекин худованд гӯш кун баринки худованд ҷанг нашавад пинҷим амонӣ нашавад мардум намра мо тарафдор аҳлин дар бораи ҷанг гап мезанӣ ҳами оружиеро мефаҳмӣ худат ман тамоми оружиеро мефаҳмам бародари азиз телефони гӯш кун бародар 82 чира меган 82 оружие ну чӣ хелияй ки бата калашников 82 калашникай ранги намуди ҳамна мошалло қанд афзар хела мефаҳмида ине ки 82 ра ки надуни ай гиҷо оружиеро ту медуни бародари азиз биё ба худо хайпават нака худо нигаҳтон дора телефони ман зарядтон мурдестай бародари азиз телефони ман мемара бародари чӣ мегӯ мо тарафдори сулҳу амонӣ худованд тинҷиб амонӣ шава ягон бародари мусалмон кишта нашава дар ин ҷанг ягон кас аз ҷанг фоида намегира хай агар ягон гапи ноҷое гуфта бошум ҳамзабоним тоҷикем хафа нашавед бародари азиз ягон гапи ноҷоятон гуфта бошум бародари азиз ҳама ҳамватанои азиз аз барои аллоҳ ҳамата дӯст медорум тоҷикем гарчи фикрамон як дигаргунам боша мо ҳамзабонем не дар бораи ҳамзабонӣ ва ҳаммиллатӣ мо метавонем мухолиф бошем мебинем ҳамдигар хати ҷанг кунем мо ҳамдигар хати 82 шунум навиштум дар чиш 82 хе аслан дигар чизай хуб бародари азиз хитам дамои алло боши мегирем ба худ мепариёсам хуб бародари азиз бия аксия кунем ами канали забони русӣ мана 1000 нафар кунем инамиҷа ман равон кардам линки барнома канали забони русима 697 нафар тамошо дорем бигирен ами канали забони русӣ барои мардуми тоҷика барои чеҳраи мардуми тоҷика ки мо дар оҷа суҳбат кунем ба ҷаҳониё қати гап занем ки ҷаҳониё бишносанд мора мардуми тоҷика дар бораш гап занем таърихи гузаштара ҳамин хел гап занем ки тамоми дунё дар дасти мо бидурен ам канала 1000 нафараш кунем бародаро хоҳиш мекунам и ба фоидаи ҳар як кадами мо шумо аст ҳам бо забони русӣ ман хубтар мешава ҳам ба шумо хидмат мекунам ба миллат хидмат мекунем ҳамин равон кардам баротун ами чира дар чат роиту кардам линки ҳам барномара бидроен ҳамиҷа 600 нафарин ҳам як лайки биҷиқена бигирен обуна бишен дар канали забони русӣ ки ӯ канал барои сиёсати хориҷӣ мо шумои бародари азиз дар оҷа мо фикр андешаи тоҷикиро гап мезанем бо забони пурра ва озоди бигем ки русӣ медонем ки тамоми фаҳмиши сиёсӣ имрӯз медонем ки як инсони сиёсатмадори воқеӣ ки ҳам хел мушта бигира гап зана бизана дар бораи миза гап зана нишумта воқеан ки тоҷико ягонта бозича нестанд барои хуб бидроин канала тарафдорӣ кунанд морам боз шавқм бештар шава ба худо ҳама чиз вобастагӣ аз шавқ дора ман агар дар ҳамин кадам забони шавқ дошта бошам дар 3 моҳ ёдаш мегирам шуморо метонин ёд гирифта шуморо метонин лекин кӯшиш кардан дар кор бародаре ки дар ҷа ҳастен ман тоҷикам дӯсти гирамӣ бифарма бия дар гап зан ман тоҷикам гап мезанем ё не хуб худо нигаҳдор боша бародар ҷони азизам боши ҳамиҷа хуб боз омади гап мезан хуб мен киргиз бифармо как да киргиз бифармо как это правильно киргиз говоришь на таджикском алло слышно қырғыз балай салом алейкум салом алейкум убери там ютуб убери чтобы не слышно было хорошо можно было поговорить алло да слышно теперь я говорю вот теперь вот у тебя ютуб работает сейчас понимаешь поэтому я слышу тебя сейчас давайте я еще перезвоню тогда что-то мне плохо слышно хорошо просто это
ما باید هم خیلی سیاستمدار باشیم دوستای عزیز که هر زبان خطی قدمی که میبره خطی گپ بزنیم. ما باید همین هویت داشته باشیم. ما باید رحمانوف نباشیم که با زبان مادری خدمت با مردم خدمت گپ نزنیم. ما باید با تمام مردم جهان گپ بزنیم. هوز اگر یا نیمز بدرویا بعد گوتن تاگ mein Name ist Manu Cere, ich bin Politiker und wir können über Politik reden. Ja, meine Damen und Herren, wir haben einen Diktator, wir müssen gegen den Diktator kämpfen und wir sind unterwegs. In dieser Richtung gehen wir sehr richtig. یعنی این به معنی شون دادن نیست که به معنی که بعضی نفرها فکر میکنن که میگویی که ها فلان چیزا یا آدم قدیم زگاد میگه تو چی در زندگی دیدی؟ میگه تو خوشبخت نیستی در زندگی. من در زندگیم خوشبختم. من الحمدلله از من مبارزه اینمی چیز مبارزه های اینمی چیزی در زندگیم دارم. الله به سبب مبارزه دستم کدمی که دروغ میگه خداوند زبانش حلال کنه. چی خودم باید دروغ بگم؟ مبارزه خداوند که هر کس در راه یک کس این راه همیشه یک راهی نیست که همیشه بولو برای. من روزش دیگه به خدا که کم فوتبالکای اپوزیسیا را تقسیم میکنم در روسیه خشت بارم ایخونش دادن سرم کردن برای که عکسای اپوزیسیونی رو بودن در چی شد طعنه کردن توهین کردن. این مبارزه یا بعد ما بشینیم بگیریم که اینا بودن زندان کردن بعد مردم بترسونیم خیلی نمیشه. و ناموس این خیلی برداشتن نمیشه. به خدا قسم خیلی گپو نمیشه. ناموس هیچ نیست. ما حتی یک اروپایی که مثلا با دین باور نداره با چی باور نداره نه که وقتی درباره وطنش گپ میزنه کو درش تیت پیت میشه وقتی وطنش گپ میگوی. ما فقط یافتیم خدمت میگیم که ما باید همین خب باشیم درباره ملت ما گپ نزنیم. ما باید گپ بزنیم نه که حقیقت هم ببینیم. همین حقیقت نادیدن امروز جامعه ما رو به این بدبختی آورده است. ما هر دو طرف همیشه بگیم فکر نکنیم که این خفه میشه او خفه میشه. حقیقت همین وقتی که حقیقت گفتی پدرت است رو میگردونه مادرت است رو میگردونه برادرت است رو میگردونه برادرت تحقیرت میکنه دشنامت میکنه فرزندی امکیت زن فرزندت دشنام میکنه دخترت دشنام میکنه. این همین خیلی سیاست برادرو مبارزه این چیزا اصلا. من امروز بخاطر خیلی ناراحت شدم از اینکه در شهروندان تاجیکستان من هر وقت یک شهروند تاجیکستان میبرد همین دلم پری خون میشه. اون دوی برادری که در روسیه کشتنشون و تاکسیسته معلم میمردک معلم وقتی که ملت من خودم یک نفر هستم دوست میدارم خوندن دوست میدارم کتابه وقتی که معلمی توجی که در یک شهری بیگونه میکشن دوستای عزیز این مایه بدبختی یک ملت وقتی که معلم یک ملت به خاطری که غلامی میره و دیگه کشور میکشنش کو تلخه آدم میکفه برادرها یعنی میخواد ناموس داشته باشه کو ناراحت میشه. بعد میبینیم در اینجا خطیش ما گپ میزنیم. خب این راضی بدل بعد دوستایی که در استمیاد این احمد شما عمر فرمود دوستی عزیز. منشیر سلام علیکم برادر و رحمت الله و برکات. و علیکم السلام و رحمت الله و برکات. کارو چه منشیر برادر؟ کارو نشتگ الحمدلله پرواز هم. دوام نگهبان باشم منشیر یک چی گفتنیم برادر. همین درباره همین تاکسیستی بچه یا شکشتن کو. آخه چی ده که منشیر برادر وقتی هم یک اروس اگر یگان توجیکه یا ازبکه یا کاوکازه یگان ملت دیگه چکنه که جوش در کمیره و قطیمه کوان میوان یا یگان چکنه سرزنت سیستم برویان برای چی کنسلیمو یا بنا میره و همو قاعتی ایرپورت نخو کمیره نداشته باشه این قبی رحمانه کشتیان شد مادری همو دا دیلو میسوزه بخدا با سغره کلمش کردگی با معلیم اینا بو صغیره کلون شدگه من میگن که شما نبروی در این ایجا گپ نزنید آخی نبه ما همی دیلمونه که دته نگیم دکی بگیم دیگه بخدا درد ما دته نگم برادر توجیکم دکی بگم
امی اوخی میدونی که این یه بستوی بیگاری ما امی ما میگم که ما توجیکو ما ای پدنالت اگر ای کلم دوش عقل میدوش تو ای قدر میگن که این همو قطعی یا گبزنه ما را سرازا میگن شما تروریست اسمرتیز این هم تری میبرورن ما اوخی ما دکی بگیم دیگه یا نو توگری برادر گپ 100% درسته برادر عزیز. ما بدن همدیگریم. ما جدا هر انسانی که من همین برآمد امروزه موضوع میگه که هر انسانی که فکر میکنه تنها های خطا میکنه. در زندگی، در وجود زندگی تنها گفتن گپ نیست. جامعه یک انسان عضو یک جامعه های، یک انسان راه میگردد در زمین. او زمینی همه های. این مرد که خوب بله ای اگر منو چه برادری اگری مو کم تا اگری کنسلی مو اگری کم تا بناموس میبود اونا بلوگرایی که میبرویم کو بوی بسپراوی را رکلام میکنین اونا او چیزو را رکلام میکنین یا با شما بخیزین اینا خیلی آدم ها را میکشن برین همونجا او را کمیره او را چکنین ما باید سویب داشته باشیم که همه چیزو را ببینن. اینجا کلان همی پدنالت پوتین خود شیطان های. این گفتم خدا میدونه که ای آدم کو انشالله یا نصیب ای کلغاوز ای قدر مادرات را دعا میکنن ای قدر مادرها را بچه هاشون را میبرن میکشن میان در غریبی. ما اگر صحیب میداشتیم ما انمو آدم ها را چی میکردیم میافتیم شون. اونا گوش که گودکی 5 ساله را کشتن اونا او پیدافیل داشتن گفتن که او کسل داره. اگر همی را یا توجیک میکرد یا ازبک میکرد یا قرغیز میکرد یا اگر کاوکاز میکرد کو والا بیلو ناتسیستا جمع شیدن کو چخه که یک کوتا داشیده بود یا دسته منو چه یا ازبک چی کوری کرده بود. ما برادرو را زنگ زدم میگه به خدا ای خونه نتونستیم برآمده با این درجه ناتسیستا گشتن. اینا او باید خیلیش میبره نمیاد چوپلوس برآمده او سواد نداره. ای پدنالت اگر تو کم تا ایمان وجدان میداشتی خونی به مایلی اینا خیلی مایلی اینا خونی وجدانی در چیزی تو میبود تو نمیبروی بگوی که منوچهر بیا تا ای طرفی او چی کنه مایلی اینا ما را پدشه کنه ما دیگه در منوچهر نمیبرویم در محمد اقبال نمیبرویم حسین اشوروفدا نمیبرویم. ما را تاجیکستان مونوی چیکو کردستن ما را برادرای قرغیز موقت جنگ موندستن. مردم بولوفتاوی چی گپ شیدگی مردم ده بویاش میگریزن میرون چون کم بغل هم میکشن بادا اونجا قرغیزه. برادر این امو آدمی که برادر اون تاکسیست گفت یارسو большом сожалению توجیک خدمت کشته رفیق خودش توجیکی خدمت کشته من با میگم نه بچه رسونه را بود رو بخور رفیق خودش من یا بود من چه رو جمع را بکش به مطرف امی یگون برده امی ژورنالیستای ما در امی تاجیکستان یگون گپ میشوه یگون برو مدیان کامیرا کدیان این چیزا قرغیزو ژورنالیستا شو در دون جنگ میگردن. قزاقستان دا در نو استیده همه چیزو تیا به سوادی مطرح اون گپ یقورا به سوادی تو ایمان نداری تو میبروی بگوی دستگیرش کردن توجیکو برادر ایموین منوچهر گری پوتر بگوی نوش گری اوخی کدام مسلمان همی گپ همه گپ ترمزید که مقامات روز اون دو روزی که در تو مقامات تو نمیفهمی تو اتمات پرسیدن تو نمیدونی چی گفته استیم تو سواد نداری اخواد اروژا یک شوخی کردیم دوخی بعد تی نمیسته تو میبروی میگوی که مخالفا ایده از اون سیده چیکو کده مخالفا بیسا چیزا کدن. عمر جان آرام باش یا دقیقه صبر که التماس صبور باش وقت هست یک حاضر کردیم قطعی برادر همین اروژ 82 اخواد اروژ یکمش دیمش که چیزی که مقامات تصدیق کرد گوش که برادر دو عروسی که از ایرپورت در تاکسی میشینن این جوانی تاکسی همین معلم سنی عروسا میگه که همین رفیق مسور کنم تاجیکه
русо сакласи метан мешинан мебара русора мефурорад камеро қати мебинан русора мефурора баъди чанд қа ҳамин тоҷик мекшаш да мошин бор мекунаш миёраш дай ҳамун аэропорти Пулков камтар устав мошина парковка мена мепартоя мегреза мерава дастгир кардагиян ҳам русора ҳам тоҷика тоҷик киштагияш гарданша тоҷик бурдагия чӣ гуфтесӣ буду расуна бародара ҳам бародар чӣ гуфтеста ҳамина фоҷиа نیاز بدون میخونیم خوبی بیستیم خب بودو بخونو شوخی همین برادر نه حقیقت بگه هر کسی حقیقت بگه چی فرق داره که چی میگه برادر مهم که حقیقت هم میگه مایلی خاین ایشا تینن یو که تینمی یگون چی را دلی خودت تو برو اومده اینه میگه دا گفتستی که این ایخلی میکنین همین مردمی فروغ دا بی چی گپ شدسته اینه اگر ما ایقا با قوت میبدیم ایقا چی میبدیم ما برای چی همو ای سربازای ما منوچهر کفتنی میروند پدر و مادرش یا حسین اشوروف یا محمد اقبال یا اینجا میان ما غریبا را چی میکنن برای چی نمیروند یاردم کنن مردم ها کرا یاردم نکردن اخی سیده بیوخ ما ترا میگم که توی بسوادی توی میدونی نه بگر بکوانت و فکرم دخونتون برای شکر جنگ توی نمیجا میبروی نمی خوب میزنی ایوس الاف میخری ایس الاف میخری کم تایخ دو بتاز با خود تنج باشی خونت به منو چه این ما باید دیل مخولی کنم ما اقوراتش نکده سم یگون گپی بزه بش نگفته استم که ما امیرم اون که یا بسوا دا اینه میبرویا اینه می هود یگر گوش که نوم چیت را بارودا خوی دبوی نسکیتون موشو پیشن میمره اینه بیو خی اینه می نومی تو چیه اینه می نومی تو خیلی نوم تبگو خی چی دا تحقیر میکنی ترا قرار نه اینه می گوش که اینه می هود یگر یعنی یک هزگه پریزن شوا تو میدونی که یک هزگه پریزن شوا کو اینه می جوش میزنی با پگون آوسو میزنی ای قدر چه دامی مسکوایی او دای مسکوایی دکتر مسکوایی بیا من نمروی بنویس نمروی مرا منوچه نمرو را من واتساپ دا بنویس منوچه من همی کتی میفونم یا ببینم ها بیا میخرین شما رو نمیدونم آخه شما دلسوزکین همه تو ما بو میگم بی تنمی اینایی مو گوش که اینایی تو موشده چند سمروی میکنی خونتون بنویس نمروی مرا منوچه همون نمروی همون را چی که بنویسش در واتساپ ما چیزش که در برنامه سرگم با قلم رویش کردنی اخلدین بنویسش همون نمرو تا دم چیزی منوچه یا اینا خیلی دیکتاتور میکنیم خیلی بگیرش قانون بخینی بیا بگو نمرو تا پلوس 992 992 911 این تاجیکستان دای مسکوای موقعی نمره تاجیکستان بزنش واتساپ مالی بنه 911 منوچه بنویسش او منوچه بنویسش 74 اوزی بیس همینو 911 81 آخرش 911 بگو 17 81 دک جای مسکوا کار میکنی هوزی با پیش تمیومینا من خودم با پیش تمیوم تزیق نشد نه دک جای مسکوا کار هوزی با پیش تمیوم همین کیمان نیومده مینمی سر این همین منوچه را زنگ بزن بگو اونمو آدم برنامه الو دهن داشته اینا ما ایشالله تو سهر از مسکوا دا میشیم بیو ما ترا میگم تو میدونی تینم یک ندارو دامی مخالفو نکلزی بس اینم منوچه شوید با پیش ایشالله میرم زنگ بزن عمرو تا من عمرو دا واتساپ دارم که شاهدی میتی که یگون بز نیستی ای منوچه ای بزا ای یک میدونی چوپلوسا خسام خیلی بز نیستی برادر 82 خود دکجو بزی مرا دیدگی منوچه اینم والا بیلو همی بزن باشه اینمی هوزی بگا بگجای هم درونی مسکوا را اینمی سینوی شوکوفسکی سینوی پادبلسکی لوبوی جوشما با پیش همی را میرامینه بنامی الو اگر نرفتم با لوبوی جو را بگا میرامینه زنگ بزن این چیزور تو ما ترا میگم تو کوی اینمی اینمی در رسیه کو با فکر میدونی اینمی
камбағалро дастройка мегардӣ ин шаме фурӯшед тай худо наметарсӣ худо тура ҷазирут кина паданалати беақл ма тан ҳами гапҳои груба мегӯм ки ту номус надорӣ бача як беномусӣ беномус ин катоҷика мекушане инами дин инами боли ма пагая записа иншалло ё насиб аями Люблино як тоҷика меган куштиян аму записа иншалло бигирам ман ҳами записа мепартом ҳами ту марда гӯши пагаю ҳами кайкаи барнома шавад тамошо кун мардо мегумад ки тоҷики мора инами консул инами калагаус дора беқадр кадагия узбак қадр дора тоҷик да москва қадр надора қатима во бихир ба ман нишон медум барои охи ту нами ҳозир нама гуфтестамуд охи ту охи занг бизан буро занг бизан ту ҳозир буро дар куҷои москваи ту буро мана занг бизан ман адресо мепартам лекин ба аллоҳи нозанин қасам нами бесаводи ягон тоҷика ягон занг бизан оли бесни адам бигирин амар гапи мана биги ягон каси занг наза якм дем ассалому алайкум бародари азиз хуш омадед салом алайкум созакай ман чӣ ташаккур шумо хубен саломатен саломатиё аҳволо хубака амат инҷа алҳамдулилло шумо хубен саломатен меша шукр созака тамошо доштум ҳамин барномаи онлайни туна каҷон бовар ка ҳамин фитна ҳамин тоҷик ҳамин чизора дидим ба худо барои ҳамин дурумадум акаҷон мақсад ҳамин россия ҳозир ҳамқа бисёр шудагия ба худо қасам дами хуганака пӯсти гӯспанда да сарф кашидагиянака дами мобайни мардуми камбағал медурӯян гап мегиран пастама мекунан безако вака мақсад дига барои ҳамун кадом мақсад дига ба худо киҷои намера акаку ба худо дамиш да олмонем ака мақсад ха бачаҳо қат мешинем мехезем беларусо мақсад урусо мақсад қазоқо қирғизо ҳамаи миллат ҳаст доғистонию чеченсо ҳастай ба худо қасам аку изо мекашум худма тоҷик бугум бисмиллоҳи раҳмони раҳим ака худма изо мекашум тоҷик бугум ай чӣ сабаб ай чӣ масад мега шумо ай ҳамаи чӣ қафозадаен фақат ғайбат мекунен шумо мақсад як фикр як ақидаи чӣ солим надорен ҳамин гапа агар нагуфта бошанд ака ҳамин шавм ба ҷои гурум боша як бачаак беларус да қапқапаи ман медохтӣ ба худо не ака ин гап ҳақиқат дорох ака ман гап ай ҳақиқат чӣ хеле ҳақиқат ҳастак неста ҳеҷ кас ҳақ надорад ки ба не ака ман ферҷон охи не ман намегӯм ки ҳамаи тоҷико иними бузое ки чуна пӯсти гӯспанд кашидагиян иними хали кадаста тоҷикоро паставид кадаста инимиёро ода назар доран ака ману черҷон як дақиқа ман ҳамаи қавм ҳамаи миллат ҳамаи чира надора ака иними одамое ки медуран чуна пӯсти ака ман охирон сухан мегӯм ака 82 гап зан ман ворис бески ахирин гап шуда медурам охи меврой бо медрой не мебурам ака бародар не медрой бомдод мехонем не ман валлоҳи биллоҳи қасам ба азамати аллоҳ қасам то имрӯз дар ягон бародарам залал нарасондам ягон бародарам дар ягон ҷо нафурӯхтам ва ҳамеша дар хизмати миллати тоҷик будам алҳамдулилло ва боқӣ мемонам хеле крисое ки медуроен ку гап мезанем да гаптон ку ҷавоб дода наметавонем агар мард бошӣ занг биза биё ту мана бин аввал ай пеш қатъи ман суҳбат кун баъд биро дар эфир бигӯ ки ту бузӣ мара гӯш ки ту ҳақорат накохӣ ман тура гуфтестам ту бугӯ инами ҳозир дар ҷои москваи валло било инами телефона намекишум ба номи алло прямой ба пешта ба мошинапад охи ман тура медонӣ рудота мебурорам рудота астағфирулло нахоҳ кам як тоҷик ҳазор ки бошад ту руда як тоҷика баврори баъд ай раҳмонов мо чӣ фарқия дошта бистем бародар охи нами гуфтӣ бародар гуфтӣ нами гӯшана мегӯй валло било ман дар ҳаёт ягон каса нафурӯхтам ту дар инами ҷои зури пушти телефонани ё ҳамун зурои пушти телефона мард бошӣ бестон бугӯ ака исмоил мегӯм бас кинен рудабурориву гарданбуриву гӯшбурия бас кинен ҳар рӯз дар ҳамин ахборо мебинем 6 кас мурда бачаҳои ёш соли таваллудошу 2000-ум 2002-ум 2003-ум
Дина будака 6 кас мурдак. Урузят бачак 25 сола таксиста киштанака. Ҳами хали фалокато ҳар рӯз ҳами тоҷикора киштастан бо тоҷика мекиша қир шиде дига намуна ҳами миллатай ку бовар ки хиёл мекунем ҳами баъди солҳои 10 солаи ахир дига намемуна ягон зотш на решакан мекунан ҳами миллата. бародар ман ҳами хамегум ака гӯш кӯ бача шумо барои кор стрелка бизане ҳо маслиҳат кунед аҷо кор бирем бикунед шумо стрелка бизане як мақсад бишинед я маслиҳате кунед ки ба фоидаи ҷомеа боша ба зарари ҷомеа не ҳамат мисол дар ҳамин хунот проблема барои кор омадагиен ака дар инҷа меоед стрелка мезанед одам мегиред мебаред ба сари хидмат бисмиллоҳи раҳмони раҳим дар Москва будум тоҷик хидм ба сари хидмат мошинма додагиимш акаҷон кредит гуфт ки дар як моҳ тичен як моҳ мақсад пул таметем гуфтум хоб шуда гап нест диз додем мақсад чӣ кардем дар як база кор мекардем айбан як моҳ гузашт ака як мошини дига қатъи мошине ки ман додагим шу ба оне ба як мошини дига омадан мақсад дурун шуда 5-6 нафар карочи бишинем мақсад бирем як маслиҳат кунем як гап занем гуфтум не чӣ гап мезанем мошин дар ҷо нест мо дар киҷо бишинем бироед дар инҷа гап мезанем карочи гӯш ки ту мошине дар мо фурӯхтӣ дар роз будай карочи моро қапидан мошина бурдан штрафплашада маҳкам кардан карочи пул мул нест мо хай чанс медамони қай пули авансша додагӣ будан мақсад мега дига пул нест тоҷикои худму ба сари ман дар Москва кимна бурданӣ намедонам киҷои бурданӣ корча монданӣ будан чӣ кори карданӣ будан гуфтум гӯш кунед ин храб намегзара пула додагим мақсад мошина гирифтагин мошина лесо гирифт мошина диздидан алов задан чӣ кори кардан накардан пула ҷавоб мегӯянд мақсад дига ба сари хидмат хали одам овардан акаҷон тоҷикои хидму мақсад накунед шумо стрелка бизанед маслиҳат кунед бира як кор я объекта бигирен я пешравӣ кунед охи корти рудата мебурорум шикамта мекафунум ин коро аслан яка ягамта ҷавонӣ кардан агани ман бар зидди бародар ҳами ҳоле ки ҳами занакҳои мо доранд ҳами Россия ҳами корои ҳами тоҷики мо дора ин ҳами русиё намебуранд ин гапа намегану мега манучен шидата пишти калагавз гап намезанӣ ки ҷон умарҷон охи ҳами гапи ҳаққа бо мега валло биллоҳ ки мега ки ма ба Тоҷикистон тенҷира дидестаму чира дидестам минут манучер кӯҳистони одам камтар гап зад гӯш кох як ҳеҷ гап надора ман як гапат мегӯм бародар ҳеҷ вақт ба худои он каса таҳдид нак медонам ки дилат воқеан ай тарафи ҳақиқатӣ ай тарафи бародарои хидмоӣ тоҷикӣ ба худо қасам ҳеҷ кара таҳдид нака инами мардуме ки ҳозир бис шидагиянд ку ба хотире ки дар дилҳои инҳо ку шайтон лона кардагиай вақте ки шайтон дар баробари нафси мову шумо пирӯз меоя ва ҳуввияти инсонии моро аз байн мебара инсонҳо дига дар таи контроли худшон нестанд бародари азиз шояд ки ҳамин бародар як гапе бизана ки масал ман Амарҷон мегумад ку мошоаллоҳ маълум аст ки номус дорӣ маълум аст ки дилат барои миллатат месӯза аммо мо бояд раҳмонов набошем мо бояд ин асл қурбон шем ин ватану миллатро обод кунем кардем ба ин насли пепсияку ягон кор кардан намешавад дига ин насли пепсияку ояндасоз нест ин насли пепси фақат аму пепҷи мезана фаҳмидӣ мо агар ҳамдигар фаҳмӣ накунем ҳамдигармо ҳидоят накунем охи ма да гапои ту 100% розӣ не ки ҳамин вақте ки одам валлоҳ биллоҳ мега ки мега ма китоб мехонам ма ихе ҳамин вақте ки одам ислом ахон бояд ку против мухолифо гап назана бояд одам ҳақ ҳамин гапи ҳақ ҳамин охи ту ҳамин мебурӯӣ намиҷа да ин ҳамин қадар мухолифоро сарошона вайрон мекунӣ ин ҳамин биохи ҳамин қирғизо қатъи тоҷико чӣ кор кардастанд агар не мо бародарем қатъиёво
ما در همین مسکوا هر یا توجیکی زور داریم یا توجیکی زور داریم اینم بیچاره نه یا بخی چمه گیره که با پگش همه واردارنش میگه ای طریب رومد شب میبرن محکمش میکنن این مردمی بدخشانوی چیکار کرد او بالای این میگو ما شما را که این توجیک نیست این توجیک نیست این چنگیز خانه ما شما را اینمی گارانتی میتونم که همین آدم توجیک نیست این کی بود کی شدینه اینه یا بختون نگاه کنه که توجیک بالوبای چی ارالش کدک در پیش اوروس قدر نداریم در پیش اوروس قدر نداریم این امجد اگر روزی 100 تا توجیک بکشن والله بیلو 1000 کسیگه مونا دیپارتاسیا میکنن این ایدیس موی چی نمیویا یا این بگه اینو توگری میگن برادر خوزی اگر همو ایرپورت اگر همو را اوروس توجیک اوروس همه کشت برنامه الان پیتر در رد سر میشید دیپارتاسیا کنی این ناتسیستا در اومدن زدن ای بچه 25 ساله بچه یوشت نخواهیم کنسل نخواه تو آدمو تایمو جارویی که تا همی کره با ببینن باید خیلیش میبروی نمی قدر زبان داره میگه ای نه میگه شیرینه رای میگه اوخی گجا شیرینه ری هم موندگه دیگه شیرینه ریش او جوت ایمون نیست در تنه وقتی ایمون نمیمونه همی کار میروه وقتی در تنه آدم ایمون نیست او لوبوی کار در مورا میبره دیگه کم ترک او بالایی بخدا اکه من چه ایگان چی کم نیستم نه که همی روزو من همه پلیت کرده تماشا میکنم والله بیلو ای قفای لوبوی پلیت کسر میکنم هم به غرض انگلیسی روسی را همش اثر میکنم ای قفاش او بالایی هم کسل خدمت داشته بنام خدا او بالایی خیلی بدم نه کوه کم ترک بلو این گپی این همی دیلی ما این همی ما دیل ما خورم این همی تخوری کنم نه که کلغاز انشالله یا نصیب ما برد میکنیم این قید نمونده انشالله میگم ما بین همو میدان دا میبینیم ما رنگ قزاقستان نمیکنیم ما با میگیم او قید امرد نمونده قرغیزو برادری ما قرغیزو ما را کار نگیره کو کار تو نمیگیریم شما برادرای ما این ما را قطعی دو برادر جنگ میمونه این همیشه در ما قطعی قرغیزو کار میکنیم والله بیلو میجام خم نمیزنه به ترسم همو دیکیم میگن مومین برادر مومینه او بالا من یه وقتا برادر عزیز سفر داشتم روسیه غریب تو خدا هر کس راست بگه روی خدا را بگه یک کار داشتم قرغیز بچه در سنت پترزبورگ به فیرم من را دیدم برای یک کار مراجعت کردم یتش ریشدار بود یتش بریش باور میکنیم برادر عزیز من یک ماه همو انسان همو احترام کردگن که خدا شاید تو گفته ایسان برادر رو همو احترام کردگن که من خودم حیران شدگیم وابستگی انسان داره ما را نباید باز این مردکای خوب Megan, ако малчернету плохой нации, есть плохие люди, акажон. Нация, акаш ганда намеша, адамо шахаста, я таним там, мисол, каджалав я нима. Бале, ای برادری ما اینا مایل اینا اکای مالچر به همی اگه پابگو من برادر ما اینا مایل اینا میبرویا میگه که شما چی دا که تاری میکنه برای چی در تیک تاک او روی سپارسمنت ها مونا رزوندیان دخترها مونا اون بچه هایی که میبرویان چی دا که دا اونا میدروی بگوی اینا خیلی گپا را نگو ما در لوبوی زل میدرویم کو برنامه الان میگون همی گپ اینه برادر زد کو در لوبوی زل میدرویم لوبوی همین میلاد میبینه میگه این تیک تاک ها میگه تاجیکستان کدگیان یک بی اوروگی تو اگر کم ترک کلام داشتی تو پریزیدنتی تو میدونی که تو باید انمیو را رد میکدی بی اورومون کدن سپارسمنتومو بچورو دیگه گب نمیزنن گب میزنن اوخی کانال اوروسی باشه که من با اوروسی بگم سلیش کمی بعد اوژه این ایو دا گب نمیزنن وقتی مخالفا میبونه با این همی چوپولوسکا میبونه میگه که شما چی دایی تاری گب میزنه اوکی پدرنالات خوارد میبروید در تیک توک دادانی تاری میگه تو گپ نمیزنی وقتی ما گپی حق در میدان میبرویم میگیم تو میگویی که این گپای شما دروغه انشالله یا نصیب برد میکنیم این قینه مونده انشالله
خداوند همه خمه میفورم همه خیرنگ حضرت عمر یگان همه آدمی که پیدا شوه این مخالفان را قفاش برمو ایالا ما همو میگم کو همو آدم خالش چکر بکنه او بالایی کمودارا را سرگردان برادرایی را کشتن در روسیه برادرایی را کشتن نمون دیگه توجی گفت که این برادر نمون قطعی خیتوی هم عرالش مون کدی قطعی نگرم عرالش مون کدی برای پول شیده 30 سال در تت باید که تو توجیکستان همه زواد اوی میکدی تو میگوی نه 15 سالشی 15 سالگش چکو کدی فقط پشتا سیر کدی پشتی خطا تا اگر ایمه فوریده کد تو در خیتویی اونا میفروختی باید خیلش میبرم میگه دایی لینوباد میگه زواد دولتی او زواد دولتی نیست او زواد ای خیتویی ها توجیکوی ما گریختگی ایست اومده گیان اگر نمیتونن در همونجا برون افتسالونی سمالیات توی کنن هر یک توجیکی بوی دوریم برادر امر جان اکا بیا خب ترمز تبزنه برادر مبارز اسماعیل بیا اکا ماوچر جام اگه یاد سخن میکنم برام اکا جان کی زاریاد تلفنم مقصد چی کدسته تمام شدسته مقصد اکا جان گفتم به طرف نباشم مقصد درباره همین مرزا تو مقصد پامیر مردم پامیر مقصد برادرای پامیر مقصد یتا بردستان مقصد ولی مثال نه 5 6 تا مثال رسانوی کداگان که مقصد دیگه اینای در رادیو آزادی و در دیگه مثال برنامه هستن او با زیاد هست مثال ما گپ میزنیم مثال پیگیری میکنیم با چند تایش هست که مثال ولی رسانوی شدگی نیستن همواره مقصد گرفتگی بردگیان زیاد ای 20 کس مثال زیاد تا که مقصد رسانوی نیستن مقصد گپ ظلم نکنیم خلق تمام شید هر روز مقصد در مردستان کشتستان شو با ایس بردا محکم کدسته نکنه نه مردم به خلقی حکومت کگب ام سود مقصد پروکراتورا بس کنن به خدا تمام شد خلق 4 کامپیر 4 مسفید مونده بعد کنن میکورتنا دل تو مقصد دیگه برای مثال میلاد مقصد نسوزا برای مادرها و برای همو زن دارم فرزند دارم کودکاشو یتیم میمونه برای همیو بسوزا قلم برای نسل آینده با هم خیلی دنگ دیونه با هم در بدر با بیسوادی با کمبغلی نکنن التماس مرز همون خیال میکنیم همین مرز که در این شب روز رفته زده در مرز قرقیز تاجیک ما خیال میکنیم همین با بازی حکومت که مثال هش خلق مقصد دیگه در ایست کدستن که مثال ای پامیر ای قدر مقصد آدمایی که محکم کردن زندانی کردن مقصد هش خلق خیال میکنم که بازی حکومت های مقصد دیگه بکا بازی حکومت های ایس بردا محکم کردستن ایس هش خلق در جنگ چی کردستن که خلق فقط جنگ مقصد پیگیری کنند ایست نه پیگیری نکنند مقصد دیگه به طرف نباشه مادرها موچجانا بخیزه حق فرزنداتون دفاع کنه زنکا بخیزه حق شوتون از حق برادراتون حق مقصد هازی خیال میکنم همین زنکو یخ زنکو ای 10 تا مرده که جواب شمته بخیزن وقتا قسم نمالاتون دمیونات تو بندنه برخیزن دفاع کنن ای فرزندای خودتون رنگی مادر رحمتی گل بدین وقتا قسم هم خالی 100 مادر باشه که باور کنید یک ارمیا تاجیکستان هم میگرزونه مادرها بختا به طرف نباشه این مردکای ما تمام شد مردستان زندان دیگه زوری ما نمیرسه ما را بگین ستاتیای پاژیز نیزد مقصد ستاتیای خوین تروریست اکستریمی زدگان ما هم طرف تاجیکستان رفتن نمیتونیم که بریم ای حق برادرمون دفاع کنیم فقط همین شبکه‌های اجتماعی دمه بریم گپ میزنیم مقصد دیگه ما قوت هم با توانایی ما به طرف نیستیم ما هم انشاءالله قوت با توانایی میکنیم هر چی کار حدیث میکنیم نه که التماس مادرها حق فرزنداتون دفاع کنه زنکا هم حق شو حق اکا و دادراتون مقصد دفاع کنه باقی در امان الله اکا منوچهر جان صداد نامده است اکا منوچهر میگم خش گپ زدی که فوریدم بشینم گوشت کنم گپ زنم انشاءالله میدرم تست اکا جان در برنامهات میدرم برای اکا علم دیده مقصد دیگه براست دیگه با اکا خودم صغیره کلون شدگیم پدر ما کشتگین اکا پدرمون مقصد در اومدن در خونه کشتن یگام دزد یگام
برای پول مول دولتش نکردن. در اومدیم هممون دام خونه خوب بودیم، مقصد در اومدن قطعی پدرم در جا خدای خونه خوب بودیم، یا شتم نزدن، ایده روز کردن، تاق یا تیر زدن، خونه پرید پول مول تنگه و تیلا بودی چیا نرسیدن، یا تیر زدن بر اومدن رفتن. لیک برای پدری منم مقصد دیگه اپوزیسیونر بود، مقصد مخالف بود، گپ میزد، برای همین قدر اومدن کشتنش رفتن نکرد. خودم عذاب کشیدم در بدر، مقصد علما یا ای تحت دیل که منچر جون یا من ننویستم در یگام کتاب ما کامپیوتر یگام چی مثال نخوندم، یگام مقالات نخوندم اکجون می ای تحت دیل درد دیل که منچر مقصد دیگه ذریعتم کمون دیگه انشاءالله بود همه گپ من نمیزنم، با برنامه آینده دمیدرم با گپ میزنم انشاءالله بود باقی مونده شه انشاءالله. زیاد تا گپم زیاد تا چند سالش قطعی گپ زنم اکا نامش های استوریا. ولی در برنامه دیگه بدرو باور که قریب که بگریا مهم دیگه بودم خود سخت نقل که که خدمم انسان زندگی دیدم انا دفعه دیگه بدرو باید انشالله نقل که کم که گستا در باره پدرت نقل که مثلا آیسته باز در برنامه سوگم بقلم برنامه نمره هست تک بنویسم اینجا باز انشالله صحبت میکنیم. زیاد خدا نگهدار باشه دوستی عزیز. من برادرها با ایمون بزایی که میگردن در موبایل تو التیمات سازی بزا داجه در مورگو هم پرتوفتگیان شو که داجه هم مردو چی گب میزنن در قورستونو هم مقصد پرتوفتگیان شو گرنی کار کردستانی بزا گرنی بخدا قسم نترسون انشالله اون بزا نه مقصد ما میگم احتیاط کنین، مقصد احتیاط کنین، احتیاط کنین میگم که احتیاط نیست به حیات احتیاط کنین. مقصد خدمت چند بار پستاوید کردن همون چی مثال اکاو دادار بدیم خدمت پستاوید کرد اکجون برای همون احتیاط کنین، هر گپی چی نزنین. باقی در امان الله خدا همه تنگه با موشه خداوند مشکل همه تاجیکای روی دنیا و زمین همه مسلمان را آسان آمین انشاءالله با علاقه دیم اکمان ماله در امان الله باشه. خدا نگهدار اکدر خدا نگهدار جون برادر. ای به همین خاطر این برنامه ها را دوستای عزیز خب در اینجا خواهرها را هستن مادرها را هستن، به همین خاطر این برنامه را دوست می‌دارم که ما نفرای پاک داریم، ما نفرای دلصاف زیاد داریم دوستای عزیز. به خدا همه جامعه ما بد نیست، همه مردم ما بد نیست. بله امروز مردم عاشق پل شدگن، بغیر از پل خوردن ریدن دیگه هیچ نمیبینن، اما این زندگی معنویت داره، انسانی داره. ای هر کسی که در زندگی نفهمید عشق، محبت، آزادی را، معنویت، زندگیش مشکله. به خدا باورم کنیم برادر عزیز وقتی که در سطح معنوی میرین، وقتی که قلب شما راضی است از این زندگی، دیگه هیچ پلی نمیتونه شما را بختون از شما بخره، یا اینکه یک بی پلی شما را ناراحت نمیکنه. تنها باید به این درجه رسیدن در کار، به درجه محبت. خب وادیش بفرما وادیشی تاجیکی بخونم رسید بخونم. السلام علیکم و علیکم السلام و رحمت الله. حضرت ایشان خلیفه خوش اومدی. منشور جون الله نگهبانت باشه. دوان الله که به قوتت کنه در امان خدا برادر کم تکار دارم منشور جون. مال جانی برادر دامون الله نگهبانت باشه. برای هم چوپولیسا میگم نگینه یک کم ترک ای خدا بترسه نگین دیگه یک کم ترک میبروی نی مخالف هرگاه میگه میبروی در او کانالی کورا میکنی ای الله بترس خدا میزند میبری ای بیعقل در قفی ما بوری اون دیوناش میخیری انشالله ای پوستی رود ششلیک میکنم انشالله میخیرم با همو گوشتی ترا بسواد ای همه در اینجا کلون شیطان ترینی پوتین های ای پدنالا در امریکا در بد موکدنی های لیکن انشالله ما ایرا زور میبروریمش. سخن کنم حضرت ایشان خلیفه سلام علیکم. و علیکم السلام و رحمت الله. حضرت ایشان خلیفه گپ زنم بعد
намояндаи ҳазратҳояшон аз хидди тоҷикистон. фармо ҳазратишон, хубӣ, саломатит хубанд, зиндагӣ хубанд? алҳамдулиллаҳ. ма пештар дурмада якам барномаро пайгир доштем, пештар дурмада якамтар суҳбат кардам. якамтар дурем фикр назар мекунам. биё бисмиллоҳи на сар ка ҳазрат гӯшом чирхта гӯш дорам. дар бузарги ҷунум ҳазрати авлиё. мутаассифона ҳамин воқеае ки дар марзи тоҷикистону қирғизистон рух дода истодааст, хеле боиси таассуф, боиси ғамгинӣ аст ки масалан ҷони мардуме ки ягон гуноҳ надоранд, ҷони занакҳо ҷонашон аз даст метаҳанд, фиронсӯ ҷонашон аз даст метаҳанд ва ҷавоно ҷонашон аз даст метаҳанд. дафъаи қаблӣ Раҳмонов ҳамаро ҳалаҳала кард, Раҳмонов ҳалаҳала кард, мардум рафтан дар ҷанг иштирок карданд. баъди ҷанг чӣ шид? ҷавононро бурдан 15 солу 20 соло ҳукумати Қирғизистон дастгиршон кард. мардум бачаҳоро бурдан, ҷавононро 15-20 солӣ ҳукм доданд. خلاصه چی شد؟ هیچی. مردم رحمان ҳалаҳала кард, рафтан мардум дар ҷанг иштирок карданд. мардум баъди ӯ зиндонӣ шиданд. Раҳмонов чикор кард? барои нафаре ки дастгир шиданд дар Қирғизистон зиндонӣ шиданд. Раҳмонов чӣ кӯмак кард? Чӣ кор кард Раҳмонов? ҳичи. ва имрӯз ҳам касое ки дар оҷо қурбон меша якта ва касое ки масалан зинда мемонанд, шумо бо фикри фарод накунед ки хеле ки дар гузаштаи мо баъди ҳамун ҷанг чанд нафара додгоҳи аз тарафи ҳукумати Қирғизистон дастгир шиданд ва ҳукми 15-20 сол зиндонӣ шиданд. шуморо ҳамон чӣ мешавед? барои аз мардуми оддӣ хоҳиш мекунем ки ҳеҷ вақт даст назанед ба ҷангҷӯ. اونم شهروند عادی گپشو گپ زور زدی حضرت ایشون. اون شهروندو رو بردن یک امر دادن شو، حکومت تاجیکستان یک نوت رها نکرد، یک نپرسید که همین شهروند منو چیکار کردی. آخی با یک تشخیص میگه که تبخ نمیخیزی چی نمیگوی. همین گفتم آخی فکر خدمت بگو. خلاصه بله همین کار و شهروندی ما رو خود برای همین شما خواهش میکنم به هیچ کدوم دست نزنید. حکومت تاجیکستان 15000 نظامی داره. روی یک نه 15000 نظامی جنگ نه. همین ما یک سیستم داریم، سیستم دولتداری همیده. وقتی که بچه ما بیسواد میمونه، ما کشتن معلم هم میقدمیم. برای چی؟ ما معلم اولیگ میتیم، معلم معاش هم میتیم، معاش معلم بودجه دولت هست. این در گردن این وظیفه معلم است که باید فرزندان ما رو تعلیم بده. وقتی ما دکتر میریم یا اشتباهی که دکتر میکنه، ما کشتن دکتر میخوایم وقت درد ما رو ثابت کنه نمیتونه. معلم ما دکتر ما معاش میتیم. اونجا گنرال یا زیوزگوز درگیر سه تا ستاره در سر کیف سه چهار چطور قطارک میکنن. بودجه دولت معاش میگیرن. بودجه دولت مالی کیه؟ مالی ملت. بودجه دولت اگرجا پر میشوه. تاجیکستان این معنی نداره که همش رحمانوف یک گوساله بیش نیست. بودجه دولت همون چیزی که در دولت استحصالات میشوه، بایگاری زیرزمینی یا که فروش صادراتی که همون کشور میشوه، پول همون صادرات میره و بودجه همون دولت. انا اون پول تعلق داره به کل همون شهروندان همون دولت. گنرال ما چیکار میکنن؟ گوه میخورن. سر کی تو پری استورا کردگی برای کیف کردن، مجانی زندگی کردن، مجانی خوردن، مجانی گشتن، 5-6 تا عروس داشتن در برابر زناشون. برای همین رستم 27 سالگی رتبه گنرال گرفتی.
برای جنگ که نشون بده، برای سر پیش بدرو، برای مشکلات حل بکنن. چرا مردم اودیم ملکی میرفتن جنگ میکردن؟ پولا تو بگیری، تو بخری، تو بچری بگردی، عیشا به رود بود. چرا مردم اودی برای جنگ کنن؟ ما مثل رستم بریم زیادان تایلوق خوی که سر کیفتشون فقط نشونه های. اون نشونه برای اونی هسته که برای بسر پدر مادر مخالفوش بیاره بترسون. برای همون خواهی نشونه سر کیفتشون. اما رو تکیه کسر بیران مجازات کنه یا آدمی آزادانده شه. همین سیستم در همه روی دنیا ساخته، یعنی که نظامی پدنالت وظیفه‌ش این همیه که عدد روزایی که میشوه یک طرف دیگه شپیدن برای در اونجا شیط بشوه، دیوار بشوه. و او عسکرایی که میرون در اونجا در ارتش وقت میرون خدمت میکنن، اونا به خاطر نیست که یک اونا را پیش کنی که بدون شما جنگ کنی که مردم ملک رو دیره، اونا را کادر میسازن، آماده میکنن، 2 سالشون میگذره، تجربه دار میشون، بعد اونا رتبهش میتن که انا که تو آدم تجربه دار، آدم همه چیز دیدی، درس خوندی، میره دکتر معلم میشه، اول میره 5 سال 7 سال مدیسین میخونی، دیپلم میگیری و میره چند تجربه آموزی میکنی، بعد ترا میرن دکتر میمونن. خیلی نیست یک دکتر کجا تو برای دکتر یک جراحی بکنی. همه سیستم همین کار دنیا نمیه، همون وای نشم همیه. اول تو 2 سال عسکری تا تمام میکنی، همه چی را میگذاری انجام میدی، بعد تر همچون یک عسکر آماده، همچون یک عسکری که ایوده جنگ میبرن آماده که بعد پیش میکنن، پیش میکنن که مثلا جنگ درام کنن. سیستم باید این همی باشه، در تمام روی دنیا همین است. اما خیلی متاسفم که این حرام خورا نم عسکری که نو رفته گه 2 ماه 3 ماه ولی هرچی نو را پیش میکنن، در حالی که او تام ممکن که یک بارم تیر پراندگی نباشه. چرا این کارا میکنن؟ چون که فرزندی من نیسته، فرزندش که نیسته جونی دیگر برایش درد نمیکنه. برای یعنی منطقی برای آدم به عقل نمیگه. پای خودت ماشاءالله میتونن که یک کتابچه شانه بنویسد از زندگی همچون تشتا و ردنامه استفاده شو بره. همین خیلی هست که واقعا اخی. بله گنرالی رتبه گنرالی گفته یک برده کلاشنیکوف تیر نزنه، ترس دیگه امو چیش خندقش کتاب تا نزنه پشت. بله یا آدم رتبه گنرالی میتونه به خاطر چی میتونه رتبه گنرالی؟ به خاطر اینکه اون مثلا او آدم در زیاد جنگ و در زیاد چیزا اشتراک کرده، یا آدم پروفسیونالی، یا در خدا نکرده روزی که حمله از طرف یک کشور بیگانه جریان میشوه یا که یک گروه تروریستی یک چیزی که یک واقعه در کشور میشوه، اون یک نفر هست که نقشه‌کش چطور میتونه که مثلا حریف مثلا معاف کرده بتونه زنده گیتاش بتونه چخل مثلا بیزارش بگردونه، همه این چیزا را او پروفسیونال میشه که بعد رو رتبهش میتونه در چند جاده اشتراک کرده موافقانه مثلا بول کرده گه. یعنی تو یک گفتم باز چخلی که همین سیستم همین ساختار دولت همش اگر معروف و چی تانه همش یک وقتی هم اکتا تمام میکنی نمیره تا یک بارا اجا درکت یک دیپلم تا میگیره جنو یک بارا درکت میکنم 6 ماه 8 ماه کار یا 2 سال کار میکنه در وظیفه پاس ایالو هر جاتی هر وظیفه پاس دا اویشتا میرم مدرا با وظیفه چی درکتری یا معلم هم که بوشید در مکتب رفتی یک بارا تا نمیاد درکتر میکنم. برای همین برادرو همین سختی، همین حربی هم همینه، ارتش هم همینه. اینو
یادتون باشه سال 2000 چند بود خدا رحمتی علی بدکشون بودن اسکر زدگی بودن برای چی زدن اسکر ما نام شدن شما بودیم اسکرایی که 3 ماه 4 ماه بودن اسکر 3 ماه 4 ماه را جنگ روان کرده بودن اسکر تو زمانی که گفتم تو زمانی 2 سالش تمام نشه و حق جنگ کردن نداره تو این درجه کثافتنی واقعی اونو دماز اسکر میبرن میمونن که تجربه آموزی لباس حربت هست میپوشونن در طور سرش یا دلبایو به دیگه میسه با اسمی که مثلا او کماندیر او دلبایو باید عقلش کار بفهمونه یا نظارت کنه که دیگه طرف مثلا در اونجا تجربه میآموزه که برادر اسکر ناآمدگی اینه که دشمن هدف میگیری نیست بدن نیست میزنی او فقط نیست عسکری نیست یک مکتب که باید برای بخونه انجام بده ساله ای امتحانات اونو میگذاری ماش ورزش میگذاری حربی بعد ترک رتبه که 2 همه ایناش گذاشتی بعد ترا میگن که چرا که حق داری که در جا برای ترا مثلا جنگ روان کنن یا عسکرای 3 ماه را روان کردن در جنگ دادن 25 سال پاکستان همه شما داید مثل مرده رو شامل آوردن بودن 25 پاکستان برای چی خودی جنرالو در قفای شدن عسکرای 3 ماه روان کردن جنگ عسکرای 3 ماه را پروندن специально نکردن اون نبود مردک ایو طرف برم در طرف وقتی جنگ چی عسکر 3 ماه تجربه نداره اون را شکم دنیم قدر دم کدگی شکم پریگه تو چکوره تو اون چکوره واسه که برای ینگه را دادمت مخدون یکی حدیث خوب مطرح کردی من نمیدونستم در همین باره همین گپی که گفتی مردم باید چیزا را درک بکنن فکر میکنن که یک از رتبه‌دارش یک از جنرالش یک از یک چیزی دیگه اون دنیا داده ساموئل توشون از ساموئل اون همو مریم زویدگی توجیکستان یا عزیزمو زویدگی توجیکستان معلوم نیست پدر رحمونوف کیه همین مخلوقی که یک نطفه او به دنیا اومد نمیدونم او حرامت حلال بود ایجاب بود بانیکو میکنم خیلی انسان تمام رحمونوف توجیکستان نیست شما عقل کار بفرمونه مردم رحمونوف توجیکستان نیست توجیکستان نه مریم مادرش زویدگی نه عزیزمو درودگیش زویدهش هر یک خاک هر یک منطقه تعلق به همون قومیت اون ملت اونجا داره هر یک چقدر رحمان و حق دادم سرزمین توجیکستان منم حق دارم خونی ما هم گرفته کرد در متولد اونجا هم چیزش ما خوب درک نی توجیکستان مالی چکلی فراش میکنه چی میگی یعنی چی توجیکستان مالی چکلی فراش میکنه تو در خونه او چخلی بفراد میکنی در خونه شخصی میکنی مول شخصی در خونه اخته در داخلی خواهد میتونیم این چیزا رو هم به خاطر اون گفتیم مردم شما چیزا رو دار میکنیم مخدون یک چیزی زوری گفتی همین حتما برای امو یک بار دیگه بیشتر مردم فهموندن در کار عسکر بچه که هیچ چیز دیدگی نیست میگه که فرزند یک دکتر در 5 سال دکتر شاه قبولش میکنید فرزند یک دهقان در 1 سال برای تو جنگره میشه آخه او حق او حد اقل او دوست مینیموم یعنی که مینیموم میشه با زبان فارسی حدی اقل 2 سال باید تجربه داشته باشه که بعد جنگ رو روی کنن عسکری برای این میگه که عسکری میگن برای این میگه که یک قسمه برای تربیه نظامیش میتی برای یه روزی که جنگ شید 2 سال باید امود تموم کنه جنگ آخیر همون بعد یکی روز 6 ماهیگش همش امتحانش میشه که امتحان میذاره بعد نبران بلیت ازش میتن که یا آدم میگه که ایده سیستم مثلا تو سنایپریست یا تو ولندون به تانکیست یا چیز دیگه تموم ازش میتنه برای دیگه پایز نمیشه یه روز که جنگ میکشن رو داونی بعد استفاده میکنه
تو 2 ساعت حق جنگ کردن نداری. خدا گپ زور همینجا مردم همینجا قرغز نیستگی ضعیفترین ارتش در ارتش 2021 2022 هم روز چیز برآمدک یک سازمان آمریکایی در آمریکا چیزش دفترش سازمان بین المللی همه ارتشای دنیا را رادگذاری میکنن برگزاری میکنن. ضعیفترین ارتش در اسیما ارتش تاجیکستان است. ارتش تاجیکستان ارتش افغانستان ضعیفه. ولی هم افغانستان خیلی میگن اما 4 تولید میگن اون 4 تولید نم بخرو قسم کو پوتینا باشه کو نمی رحمان فکو اون هم کروش میدونی ها هم کروش در کرو رحمان میذارم چی میکنن طالبو دناز مارز رفته میگه کی طالبان نمیترسه این نمیگه چی میترسه میگه الحمدلله دولت ما آباده میگه دولت ما شما پشور میاد آباده باشه میمونه پوتین هسته کو او تو پیشو تو کجا پوتین میگوه به عقل شبرنا پیشو پوتین هسته کو او مورا نمیتونه پوتین شوی خواهرته تو خودت برو دیفا کو قهرمان داری کو برو کو دیفا کو ضعیفترین ارتش در این 30 سالی که تاجیکستان استقلال به دست آورد در 30 سال جنگش را سیاه کرد یکم سیستم را تاجیکستان پیش داشتگی نیست ولی نگفتم ای ازبکستان در افغانستان فقط یک چیز گذشتگی افغانستان کم ترک همو سطحی بگیم مثال معروف نیست سطحی هم پس کم تا بروتره تمام نمو 4 تا دومره چیزا نمو رفا اونا را تاجیرا ساختنش تمام افغانستان یک چیز در همسایگی ما جنگ نگذاشته او در جنگ ایستادگی است ما جنگ 25 جنگ ختم جنگ 25 سال میگذره او در روی جنگ نگذاشته ارتش در شپیدگی است معارف در شپیدگی است تندرستیش شپیدگی است همه سیستم افغانستان و تاجیکستان پیش است صنعت تاجیکستان پیش است صنعت مطمئن این قدم قربان است جابر سرانه تاجیک با افغانستان مقایسه که همه سرانه تاجیکستان شعرهای سرودای افغانی را میخونن احمد ظاهری را میخونن همشو احمد ظاهری یک ایجاد کار نداری یک فیلم بردار نداری یک ترجمه نداری هیچی نداری حساب نمینی در داخل کشور گفته سعی کرد همه چیز تا افغانستان قفوی افغانستان که در حال در درون جنگ رفته است ولی ما 25 سال جنگ ختم کرده ایم نخواه همه قرغیزستان نیمی ماه ارتش ما رو به قوت سالانه بودجه تاجیکستان در ارتش در نظامیش صرف میکنه 90 میلیون دلار قرغیزستان چند صرف میکنه 320 میلیون دلار 90 میلیون دلار صرف میکنی سالانه با 90 میلیون دلار اون شو برد سطح بزر نمیشه 15000 ارتش 90 میلیون دلار میده 90 میلیون دلار که با 40 میلیون 50 میلیون دلار دیده میشه تاریخمون استرا درود البته هیچی نکردی زیرو صفر ارتش شد تا حداقل نتونست یک کادر بسازی در این 30 سال که اقلا تو در حداقل تو قرغیزستان هم بگذاری ضعیف قرغیزستان نیست ما نیست 30% ما بلگاری نداره ایون دا پس هیچی نخواه یک کشوری که قدر سرعت داشته که چیز داشته باشه 90 میلیون دلار تباره 15000 30% ما را بودجه کشور ما در بودجه کشورشون 30% ما درآمدشون 320 میلیون دلار صرف میکنن کشورهای دیگر افغانستان میگم افغانستان با همه احوالش میلیارد 3 میلیارد چند استغفر الله
من یادم رفت که چند 3 میلیارد 4 میلیارد بزنه در ارتش سالانه. امروز هر چی میشه افغانستان میلیارد صرف میکنه در ارتشش. 90 میلیون دلار پول، 90 میلیون دلار در سومالی صرف نمیکنه. سومالی با همون در اینجا بودنش ای توجیکستان بیشتر صرف میکنه در ارتشش. بعد هم توجیکستان کدام ارتش های هیچ کته بعد میگم خفته هیچ نیست. یا خانواده مهاجر در اروپا اگر 4 5 کودک داشته باشد در 1 سال 2 سال 2 میلیونش میته. این خود فکر کی اینا 30 تا خانواده مهاجر، تو فکر کی 30 تا خانواده مهاجر نه 90 میلیون بود نمیره. آیا کپل در دخترات در بچه‌ها در دامادات میزنی مینیمم توجیکستان باید ارتش توجیکستان در سالش مینیمم نه کمتر از 2 میلیارد دلار باید که خرج کنن. بودجه توجیکستان باید چیز کنن برای ارتش توجیکستان 2 میلیارد 2 میلیارد باید صرف کنن حد اقل که با ارتش بشوه سلاح‌های پیشرفته قطعی استفاده کنه، چیز تجهیزات پیشرفته استفاده کنه، بهترین غذا را بخوره کنه، خیلی رنگ تنکه شوه خودش، گردنش خیلی قوس باشه، با او دو شیرکی ته با او یا 4 پلوکه در اونجا خیلی خمودگی اینم قطق زدگی برآمدگی پوفش شخ نگ میزنه یا تیر قصه ساده توجیک میمره. هیچ نکرد برای رحمان هیچ نکرد با خلاف قسم بالای ما. ارتش بخواد دولت بخواد فقط پوتین را نگاه کردی. پوتین نباشه آخه یا بانگوسالا آخه پوتین شود نیست، پوتین شود تخمینه نیست، شو اوزا نیست. امروز پوتین هست فقط پوتین نیست. پوتین هم یک ترنگ در دیکتاتور فقط پرزیدنت دیگه شما یکی دیگه 4 تا کشور اسنگی بعد چیکار میکنی؟ ما میرید از زیر فنگلوی آمریکا میدروی با میگه با شما در بدوری دیگه ارتشتون نظامتون بیاره بازتون دیگه بسازی چیزی خیلی استفاده که باز که چیزی پوتین دیگرش از دیگر رو استفاده کردن یا برای اختیار استفاده که اختیارش دیگره. اونا شو برای آدمی که در تاموژنی کار میکنه 30 میلیون دلار دیزده دامو شهزاد بود کی بود؟ یا شهزاد راجع بود. 30 میلیون دلار 90 کیلو 90 کیلو. این پول باید این پول باید که وقتی یک کشور باید میسازی این پول 1 میلیارد یوم میزنم این پول باید در نظام توجیکستان صرف شود. یعنی نظام عیبی حکومت باید صرف کنه بودجه بیشتر 2 میلیارد دلار برای نظام جدا که 4 5 10 میلیارد دلار برای معارف جدا که نداریم این تصیانه که داریم و پول ندست ما داریم برای تندرستی صرف کن. وزارت تندرستی باید کلی مردم باید که رایگان باشه. زیا و کل میاد در سودان در دوروی در سودان که در برو در همین کلاب میزنش میگه 3 سوم بوده. شو یعنی 3 سوم بوده؟ 3 باید که مجانی باشه. هیچی خلاصه در یگان بخشی که در مردم لازمه یا معارف چی یا تندرستیش یا که نظامیش حال ندون به یا چیز دیگه این پول دیگه صرف میکنه برزگو داون همون پلالای فقط کنسرت تشکیل میکنه در تولورو تمام رقص باشد سرود باشد خیلی کارابینی ها باشد داون عیدی کادو کچکا تربز خربز شکروی با کادو شاید بایرامو صرف میکنه 30 متر 40 متر ارچه میبره در پیش اسماعیل سمونی اونا در سر مارچه بشنیم رحمان در حالی که مردم در مومن آباد دیدن که میز ندارن بشینن که درس بخونن. رحمان 30 متر ارچه میگذاره اول بود درست پس دیگه ماهی مرد فیورال بگذارد اول فیورال 29 فیورال ده ماهی برای سمانه که 30 متر میمونه اونا چقدر ما را بالا میکنن مردم میزی پشتن ندارن نوارتها بشینن
هم پول که جاش سولنی کردی هم پول همشی که هم یا مکتب برای مردمی نبود ابو سوزی دیگه نکردی یا در فکر مردم نیستم و نخواهند شد هر چند سال شما سمانکوی 20 متر و 40 متر میشد زیاد ساعت در فیسبوک در اینستاگرام موندم اولا در استرانچه من بروی در اینستاگرام ببینید که ارچای برای در لندن چقدر ارچای چند متر مونده گیدن برای سوینا شتامپ مسیحی های شتامپ همین ایدی همین کریسمس این همین لندن همین نه پول ندارن یو هم که پول دوره که هم ارچه را همین سرش همین کنشنده سرش در ایندیا باشه درستشه هم که پول دوره که تو همجا را ارچه درست بچسبونن یک به عقلی بیش نیست 30 متر ارچه چسبوندن یک گو بودن انسان نشون میده پولی بدردی میون پولی بوجه کشورها بیا ارچه 30 متر پولی بوجه کشور بگی سمانک 30 متر مردم میچی ندارن بچه ها مردم به عقل تگیر جمع مرک ببخشی که منچه من یک کسی اکسترا زنگ زدیسته متاسفانه چیزا رو شما اهمیت دید برادران گل خواهر گل این چیزا شما اهمیت دید این چیز خیلی مهمه اینو همه ای بوجه کشوری مصرف های بوجه کشور میشه و بوجه کشور مال ما و شما تعلق ما مال ما و شما ما حق داریم که ما مهنت ما دا اوجا میکنیم ما حق خودمون دا اوجا میکنیم بوجه کشور برای ملت باید صرف شود برای همون خلق باید صرف شود نه اینکه برای نه چیزی بی معنی و برای تربز خربزی هم چیزو کنم در یک کشور پرزیدنت ها میروم یک استثمارات خودشون هر چیز یک دستاوردشون یک کار یک پیشرویشون یک تجارت‌های با میلیارد شرطنامه‌ای که با میلیارد میشه و همون ترجمه تجاری میبندن تاجیکستان میاد رحمانوف میگیره پیرامید با کدو میکنه با خربزه سیو میبره کدو میبره انگور میبره کچکا میبره یک پیش پرزیدنت یک کشور میبره نشون میده این او خیلی سبحان الله انسان عاقل هم کارا میکنه خیلی متاسفم برای ما تا زمان ما باید که ما تا زمانی که سیاست کلی ما اگر در سیاست پیگیری نکنیم سیاست برای خود چیزی اولین درجه مهم چیزی مهم در زندگی ندونیم ما تغییر کردن نمیتونیم همون کشورهای پیشرفته اما اینجا پایا بودم گفتم با میکنم همون کشورهای پیشرفته مثلا یکی از کشورهای ثروتمندترین روی دنیا شویتزاریا شویتزاریا خیلی نیست که تو چهار تا حکومتدار باشه و دیگه مردم گردن نکنه برای خدای خطاب کن خدای چه نمیگه هر یک چیز کوردو همه شهرونداش در سیاست کوردو همه شهرونداش سیاست اینترس میکنن که این تقپیدگی مردم یا نروژ یا انگلیس یا آمریکا تو فکر میکنی مردم شما فکر میکنی مردم مثل ما این مردم طلبگورن همه چیز طلب میکنن که کشورشون پیشرفتگی اگر مثل ما باشن مثل تاجیکستان میشن کشورشون و خاطر اینکه ما طلب نمیکنیم اونا هم دیگه متاسفانه هیچ کاری برای ما شما نمیکنن بردار جان منشور ما میگیم خداحافظی
Ekstra zang gelişsem megum ron doktam. خب تشکر جد حضرت ایشان واقعا من باید کمی پیشترک یک 9 دقیقه بعد بسش میکردم لیکن هم که گپور شیرین رفتن که دیگه بسش کردن نتونستم. تشکر زیاد برادر عبدالحی. موفق باشین. خب نگهدار باشه. ان شاء الله با امید پیروزی. ان شاء الله ما ناامید نیستیم. سلام علیکم. خدا نگهدار باشه. خب یک زنگی از واتساپ میگیریم که بله سلام علیکم فرمو. بله فرمو. سلام علیکم. سلام علیکم. در بخش مستقیم که بله بله. الو. بله بله در بخش مستقیمی. الو. برادر در بخش مستقیمی گپ زن. خب اکا آواز نمیشه. آواز من باید بیاید. نمیدونم برای چی نمیشه. الو. آواز نموده است میگویم. خب اکا در بخش مستقیمی. بله بله بله. چی گپه که آواز من میره. خوب یک برادر زنگ زده بود از یک جا که او را در علاقه ببریم. سلام علیکم و رحمت الله و برکاته. علیکم سلام و رحمت الله و برکاته. صحبت خوبی اکم همچه؟ تشکر. شما در پخش زنده این برادر عزیز. اوی در پخش مستقیم اکم؟ بله. برای همی کلاغه و شده گب زدنی بدم اکم. بگو بسم الله بگو. این همه اوخین همی کلاغه و سمیگون همی نمروش همی خراب شد مردمی بدخشون گذروندنی بود که این نروی بدخشان گفتی گپا گردنش ندودم. فهمیدی اکا؟ گردنش که ندودم و ای سوس و بروم هم با او جربمون با این ایسش پرید سینی زوروخ این ایس نوش این ایس نوش سالدت های گفتی گپا نه و سالدت چیدگی نمی سغیروی کمبغل و روز گرفتگی جنگ بوده سنمی راه رو قپیدگی صحیب درکش پول نی همه اتفان. فهمیده ایسه اکا؟ بله بله فهمیده ایسم جانیک. همین برای هم قگفتنیم که هم همین رنگ همین مردم بدخشون خیزه و مردم دید ولایتی سوق ولایتی خطون هم بدور شوه که ایخکدی گفتی گفت قپونشینی نکنن خب نکنن نقعه بخیزن نقعه دیگه توچن خب مینانی تری هم مرین یتا بردن نبود کدیستن هم فرقش همه گفتی گفت هم آخری امرتن بیایم ممری گفتی گفت هم سوزن باشی ممری دریجش هم ممری داودش هم ممری برای هم قب خیزیم گفتی گفت های سوزو کنیم خیلی مخی مردیم با فرزندان باید سوزو باید روزی خش بینن مخی چی گفتی اکم؟ 100% دوست عزیز. همی کلاغه و سمیگونده و خیلی همی گفتی گپو خدرش نهالت که نوشورگیش تعلق بدبخت همی اتریبه کده بوده و محکم کده ایسا سیس کده ایسا این پرسنوی نرمالی دستوینی گرفتگی عیبت هم بیرون تاجیکستان هم رفتن هم بتونن ندیسی پدن حالت کلغه و سی هر اون خری خوگی بدبخت هم برای هم که گفتنی مردم هم ویدور شبه که خیلی خب نکنن هم ویدور شبه انشالله که نمو همید ریادمیم هم وقت تیوریم گفتی گفت جون اونابتیم هم مسده که همیش توی بودال چی بولچی هم فرزندم گفتی گفت خیلی از رو به مو کشیده سیم گو نکشنده. بله درست که خیلی برای بخدو وضعیت و وضع میشوند نه بچه نگاب زدیم برادرو هستن نه قپیدگی شای نه خیزمت نه گفتی گپو 22 روز شده است نفتمت نه میفهمد چیه رو سودگی درست جنگش روی دوران سینی قرقیزستان خیلی او دفعش برای او بود جنگ پنگ برای ایش بود اخوی دای زمیستونی قهرتون هم او یا خیلی که هایتی با گومو برای جنگ پنگ شوه ایست شوه اوست شوه هم گولک چولک روی دورانی چی بچه گنرال چی ایش اوش هست پختو همش بیانبوشن دوبای در کیف که گشتن و نه یورا من گو مکب خورد نکن
اگانی سوسه کنن مردم یا خوی خوی کنه میشور شوه و خوی خیلی نمیشوه دیگه هم ما گفت دیگه خود خب کاگه ایت هر ساعت گوشاشو تای توقی کردگیم تو چند خیلی برابر امی جمعو هم یا 15-20 کسی هم خیخته گوش کرده ایسی مکم هم که گفت دیگه خود امی چیوریم که یا سوسه شوه ده همون درود خدامه رسیم با هم شنواندگون تو اکر منوچه یعنی هم مکسر یادمتونیم با ای مردمی توجیک بیدور شوین تو که باجو میشین در روسیه او میکشن تو میشه در توجیکستان را همون او میکشن تویست در روسیه رستو میکشن تویست در درونی گرم خونو زرتون میدن این از دو 6 نفر دیگر این اخیم سنگی اینوی جایون در رادیوی آزادی امروز خوندیم 6 نفر دیگر زرولو چیده ایمونگاه 6 تا بود رفته این روز اونا بچه تاکسی را کشتن اونا این 6 نفر دیگر ایجاد هم همون نصیب تقدیر در جوی باشه ایجاد در روسیه کمی بشن شو این دیگه شد در ترکیستان این تایلاق کشته است دیگه هیچ کرد دیگه نمونده بیدور شنه مردمی توجیک بیدور شوین بیدور مارو همون کمه مکه اگونی سوسو شوه و خواهی میدیم در این کوئی مردم بچه غلام گوری کور میکنیم بخیرات نوشیگی کلای غفشون این تایلاقو را همی سونی افتگی گفتی گپو در کسه همیو رفته ایسه زور یو راو برا خواهی بخیزیم و خیلی سوسو کنیم بریم وطنی خمون عبود کنیم یا کور کنیم بگیریم یا دفت کنیم یا گفتی گپو ختمونیم سری تخت باید سوسو شوه زندگی من عبود شوه که انشالله همش خوب میشه. تشکر زیاد شیرای نر، خداوند نگهدارتون باشه، موفق باشین. انا باز انشالله در دیگه برنامه ها داخل شین صحبت میکنیم دیگه. ما همین برنامه ها را گوش میکنیم اکر گفتی گپو همی همه وقت تیاریم گفتی گپو هم مردمی توجیه خوونه روان بیدار شوان گفتی گپو خیلی هم فرقشی گفت که یارد نیست همین امرت بیایم ممبری همون را بخیه ایسوسه که با گفتی گپو پگه یا مدت اگاندیش همی سخنی حق بزنن هم شیطانگری و ایسوسه میکنن نایترسه بخدا نفهمیدیم چیه که انشالله هدایت میوانی مردم. این مردم جادو که اگن جادو وقتی که یک ملت جادو میکنن این ملت خیلی باید کوشش کنی که جادوی ملت بگذره برای همون حال نیاخی همه چی اردم پردم میوید همش کسه همو رفته ایسه مردمی کم بغل هم مونده یکا بخدوها بچه دل موند میسوزه و خود اوجا گفتی گپا مادرها و برادرهای ما هم هستن و خود او وطنه بچه ارده 500-600 سم کده این چیزین دیگه یکای مردم تو چند خب کنه گفتی گپا هم کشیده و کسه خچونه گفتی گپا اولو چسه دوره یه خیلی کنه پیروز پگه پول نگفتی گپا هم اجده اون تای دستی خچونه تای دستی خچون میشوه دیگه یک از گپ زدن نمیتونه برای هم قصری وقته گفتی گپا مردن هم یکه ما تیاریم لوبای وریم یعنی نگفتی گپا یا هوی که ما تیاریم ما همجا 15-20 کزیم با همجا 100-200 کز دیگه برادرها هستن خطی ممکن گفتی گپا همه وقت تیارن همین نگاه داریم که هم یکون گپ خبر خوب شوه که بریم انشالله ما دفعه اجازت خطا کردن نداریم. برای همون ما در این دفعه در قدم اول باید خیلی مطمئن باشیم وطن ما های کد میره میفوره نمیفورش ما وطن رو میگیریم صاحبی میکنیم. اوه اونا شو برای کامیو سو فوتبال لخای بخای جام شده اومده سری واسفر را گرفتیم توجیه مردم گشت دامید میلاتوی دیگه ای برادر عزیز پرس کار کدا ای برادر عزیز باور کن نکن در تاجیکستان همه مردم در عذابه چی ازبکش باشه چی تاجیکش باشه چی قرغیز باشه این ای سری وظیفه درو را میگم که تو نمیفهمیشون نخیتوی یعنی یا چشمشون تنگ یا چشمشون یا چی کلاش را فاتو گفتی گپو آره ای بفر نمیکنم بخدا میدون مودا میشه گفتی گپو نه 23 ساله زوانی پالکون دیگه گرفتگی سواد نداره بخدا سواد نداره
هم بچه خیلی نمیشه و خوی بخیزن یا گپ زنن مردم تو چند خواب میکنیم خواب کردی گفتی گپ هم خیلی رو دیگه سعودیه 26 ساله بچه سعودبای مردم ریشه دولت هوایی همه مردم برده ترمه کردیسم هم خلق بدخشان هم مشه خیلی کردیسم خلق بدخشان بشنوه گفتی گپ هم همین قطعی تونیم لوگوی بریم یا هوی هوی کنیم. تشکر زیاد شیرای نرخدان نگهدار تو باشه همیشه موفق باشین سربلند باشین هیچ وقت عجله نکنین انا انشالله که روزی از بین رفتن این ظالم نزدیکای برای همون هیچ وقت خواطر شدن در کار نیست ناامیدی گناه هیچ وقت ناامید شدن در کار نیست راست میگوی اکر دیگه تو چند و مردم بدخشان هم مراکز خیلی نمیشه و یا تنیمتا میخیزن نکن هم مردم بدخشان خودش تو قای و خود دیگه هیچ که هم هستن برادر هستن ما ای بدخشان نیستیم که ما هستیم کو ما ای بدخشان نیستیم کو برادر ما هستیم کو ما اینم جان ما قربان که اگه برادر عزیز انشالله با هم اصلا میشه مردم ما باید یک جایگی را نشان بدیم و این چیزا انشالله همش خوب میشه برادر عزیز شما فقط ناراحتی نکنید شلدر پلدر میبرویا گپ میزنه پیشوا مونه و خواهد کونتون خر بویا قطعا پیشوا میشوتون زایبت کده بگیره یا سوسو کنه مکه بخلو این دنیا را گفتی گپو جازیر بود چه میبرورانی و همش خوب میشه انشالله برادر انشالله همش خوب میشه بیزار اجان شده اونجا جان موندنو که بینیمون و مدرکه بچه گفتی گپو میگه مای توجیکستان گفتی گپو دیگه نه سوز میتونیم دیدن نه هیچی نه رفتن میتونیم بگیریم یکون گپ خبر شوه هم مرا محکم قدم بزنیم بریم یا سوزو کنیم بگیریم دفت کنیم بیورا بچه وطن خدمونه که اینکی سوی بیش دوراک ها میرسه روزش انشالله میرسه روزش تشکر زیاد مردم اینا گفتنی به طرف نباشن مردم هم به طرف نباشه بخیزن اینا گپ زنن و خینا ترسن یا تتا میبرنده مردم پولی نمیتونن یعنی قریب مونده ای روز اگر گفتی گپو مگریزه میره و یا آدمای دبری و کلغه هستن و یگان چای جونش در تنگی بیا یگان تایوان نمیگیره قطش نمیگه که او تو فلانی بدی مرا در وقتش دستگیری کردی هم جونی خچه میدونه بله هم قطع دفشون کردن در کره یوراکا بله تشکر دوستی عزیز در امان الله باشی خدا نگهدار باشه من یک زنگ دیگه ای تاجیکستان قبول میکنم بعد جورا یک از ای تاجیکستان 10 بار زنگ رئیس است تشکر زیاد برادر عزیز خدا نگهدار تو باشه باز انشالله در صحبتیم تشکر که زنگ زدی دوستی عزیز خدا نگهدار تو باشه بله سلام علیکم بله در پاش مستقیم دوستی عزیز فقط در باشین نجم الو بله نجم میگم فقط دوستو наушникота бигӣ ёки я хеле ки наҷм бигӣ шрах прах ме хуб устод ами на я бача ки дизам даш худи гап дисадами оқидон пешамам унда як бехто дошам мақсад бародару сарусима набошанемам ина устод мақсад шуиди зинда айдохи туҷикистон данасем ҳама каса даразо бемне ки суханҳое ки мисол ҷаноби кабири мегӯяд умадиболи садриддин устодо мисол базаргорон мегӯянд باید سرسیما نباشیم یکون تایخمون و مردن نمیترسیم مقصد هممون تایوریم نه که مثال تیزو شدن در کنه که کلی خلق مثال همه مردن شد به دو شد بر شتاب همه اشیکوی که مثال سولی نور شیابه شکل غرمی و کلی بسکردن مثال همه اشیکوی دیگه پفتاریت نکنیم برای هم سرسیما شدن در کنه هممون بخته در دو بیم نمیشه حرکت مو مثل نای اصولو نای چه بگم پوزیشن رو بودن بسیاری همین مقصد جلوه چیزی رو بچه رو همیان بدیم ایا لایک موندن ایا کلاس لایک موندن میترسن ما اول اینه چی رو شروع کنیم باید لایک مونیم اوز موندن مقصد نترسید انا بعد ضروری همین چی جنگی که در مارس شدسته روسیه رو در داخل شهر میگم داره نداریم فقط این بسیار شبکه‌های اینترنتی بدونیم و شامل فهمیم بعد یک تو دیگه داشتم مثلا هم بچه‌ای که رزرو
переводишь точки чешина намуда, que хизмата будка гянамсу мам баян виде дород. شما خوبی رو یا وطن همون مومن سونه که ایتون وقت میشه یا اون دعوا میشه و نه میشه ولی اونا کاراش یا بود دوستاندور هم میگیرن با خودم میگی وطن گفته میدونم میرن دولت آرمیا داره مثلا آرمیاش ولی گرفته است که میرا دوران میشه برای من توش کاوش مبازه شما چیز کردن میرن بالا که من دادور 12 14 خدمت بود که انا باید این قضا 10 سال قریب گذشته من دیگه اوقت جنگی ندارم تو شما خوب автомат داشت ندارم لیکن میشه действительно بگیم ما همه هم ریزیف هم خیلی سرازماش جان داره گروه میسه کلاغاز یامونو برا پوش جانشه چه انا وطن این باید کدام میره وطن هم خوبیسه گشتیسه وزفاش کرد وزفاش میشه اوشو کدام میره تشکر دوستی عزیز تشکر بسیار گپای خوب زدی اونه که درد رو اومده ما از کم کم انشالله میگیم که برنامه را به انجام برسونیم دوستی عزیز که ماشاءالله 5.5 ساعت چی دم جشتیم بعد دوستو مال باسیج کم در یک مینوت یه وقت من بگیرم یک چیز داشتم یک میتونم گفتم приложение باشه چی میشه مثلا پیشنهاد داشتی؟ پیشنهاد داشتی؟ بله پیشنهاد داشتم که همین مثلا این کانال شما بعد از بو گروه 24 همین چند تا هم برام امروز یا با هم یاد بدیم مثلا انا یک دم خیلی سری بوده یک فکر اومد که شما مثلا چه بگم یک یعنی که مو فکر یون هستیم که متحد نیستن هم میشه گروه 24 هم بدیم تماما داشتم او ما میدونیم که هممون مثل شما ما هممون مخالف یک کلاغا هستیم حکومتی را همون نه که همین چیزا نمیشه که مثلا شما یک متحد میشین مثل یک روباری داشتین مثل چه بگم برادر عزیز ما اینمی عذاب یه رهبریتی را کشیدیم همی حوضی رحمانوف با هم یه رهبریت یعنی باور که ما همون با هم دیگر خوبیم یکم مشکل نداریم و ایچ تو اصلا باید شما ناراحت نکنید فقط مثل موضوع اینو که مثل متحدیت چه بگم مثل اگه دو پایم نشید باید که مثل هرونده دو غیبونه که در دوریستان نشه مثل مردم اگرامه تویستان که با فاونا که نه دایی میگه بگر مردم باید چه کنن چهلی مثل جیز فیل کنن این باید درسای سیوسی میشیده برای مورا مثل اینا مثل داشت در مرز جنگ رفته سای یکون کس نمیتونه گفته که مردم باید چه کنن که همین چیز را گفتن در برای که همون مثل رزیفو باید نریم اونجا در کو پیست در کو تو وطن مرز ملت میتونه دانشانه که مثلا همیشه باید از بفهمه که چه مو حرکت کنیم خیلی بخشید باشه برای چیزی را که شما میدونیم بفهمیم ما نمیفهمیم چون بخشید باید اون مقصد دیگه خیلی نفهمیم تمامتون بخدو تشکر زیاد دوستی عزیز تشکر برای پیشنهاد تو خدا نگهدار تو باشه مواظب خودت باشه خوب خدا نگهدار تو باشه خب اینک نوبت شما تماشاچیان عزیز رسید نفرایی که تا آخر میمونین همیشه ما تشکر میگم تک تک شما را خوشحال هستم که خداوند شرایط داده است که با شما یک جایی صحبت کنیم درد دل بگیم جامعه را کلام میسازه صحبت همدیگر فهمی با همدیگر رام شدن جامعه را میسازه ما را قبول کردیم انشالله در زندگی ما هر یک از ما برکت میابیم و خیلی برای شما گفته بودم دیگه برادر رو در واتساپ زنگ نزنین چون که نمیتونم قبول کنم برنامه دیگه ده انشالله خب امروز کمی عصبی شدم به خاطر خوبمون که در تاجیکستان یک برادر تاجیک قتل کردن 17 نفر دیگه زخمی هستند خیلی صد که نکنید دلت میسوزه ملت تای وطن تای همین جون ما همش برای وطن ما و تشکر به مدیراتورا به نفرایی که برنامه را میگذارم لایک میگذارم باز پخش میکنن الحمدلله خوب برنامه رفته ایستاده است کوشش کرده ایستادیم که
حرکت کنیم، با همه قشر جامعه در علاقه هستیم، با همه در یک حرکت انشالله هست، حرکت هست، قرار ننشستیم. به خاطر چی برنامه زیاد نمیکنم؟ چون که واقعا میگم که اگر هر 3 روز پس یا 2 روز پس برنامه کنم دیگه با اون مردمی که باید صحبت کنم هم صحبت باشم وقت نمیرسه. دوستای عزیز، همون کانالی که با زبان روسی باز کردگیم همون رو بلو کنین همی امروز یا که خب تا فردا 1000 نفرش بکنین، چون که ما در اونجا میتونیم که حرفی مردم بزنیم، حرفی خلق بزنیم که دیگه کشورها دیگه مردم ما را بشناسن، دیگه مردم بدونن که ما انسان های فرهنگی داریم، ما پالیتیک داریم، ما سیاستمدار داریم، ما انالیتیک داریم، ما همه چیز داریم، ما پالیتولوگ داریم. با یک سطح خوب برای جهانیان برسونیم. مقصد از همین قدم اول شروع کنیم، مردم آموختن، خدا به جامعه نشان دادن. چون که همه شما میدونین دوستان عزیز، ما در دوام 25 سال اخیر متاسفانه در یک شکستی بزرگ تاریخی هستیم. تحقیر و ناکس نشان دادن مردم تاجیک این یک شکستی بزرگ است که ما و شما بیاییم یک دسته بشیم، آهسته آهسته نوع ملتی خدمت بالا ببریم، در اینترنت باشه، در جایی که باشه نباشه، که فرزندای ملت از تاجیک بودنشون نشرمن. من الحمدلله هیچ وقت نشرمیدم، چون میگم که انسان وقتی که معنویتش هست نمیشرمه، به خاطری که همه انسان ها از خوکن. و امروز خیلی سخروی کردم، خیلی سخت صحبت کردم، نفرایی را که شاید ناراحت کرده باشم بخشیش. برادرایی که ای همه جا گوش دارین، احساس میکنم شما را همه تا از خوب همه کشورهای ای بر او بر، ای طرف او طرف، از هر مناطقی که هستین تشکر بر همه شما. شما بزرگوار هستین، ما در پیش شما هیچ که هستیم، اما بزرگواری شما است که ما بنده حقی را تماشا میکنین. خب آواز هم دیده ایستین که کم کم گرفته است. خب آواز های دیگه انسان آوازش میگیره. خب دیگه باز انشالله باز دیگه برنامه ها شد، پیشنهاد میکنیم برنامه ها را آهسته آهسته انشالله با هم از خدا خب قدم های خدا میگذاریم، قدم های استوار، قدم هایی که باعثی پیشرفتی ما شوند، یک چیز بیاموزیم. امروز چون که شما شاهد بریم، ما درباره جامعه گپ زدیم، جامعه چی هست، نفرانی که در اولی برآمد نبودن از سر اول تماشا کنین، 15 دقیقه اوله که در اونجا ما یک چیزای مهم پیشنهاد کردیم، صحبتی مهم بود و یک تدقیقاتی کرده خودم بود که انشالله که معقول تو شود. در اونجا ما کلمه جامعه را ترجمه کردیم، جامعه گرا را ترجمه کردیم و کمی درباره آزادی صحبت کردیم و چند موضوع را یک جای کردیم که ما از هر برنامه یک علمی بگیریم، نه تا نگذرونیم وقت ما بیهوده. حتی اقل یک کلمه را مگر بیاموزیم، روز تا روز زیاد شدن میگیره. و از شما خواهش میکنم در کامنتاری ها دیگه برادرای همسایه کشورها را تحقیر نکنین، نه خودتون به سطح پس نه نشون ندین در پیش جهانیان دیگه. خب چی گفتن این داشتن؟ باز همین خطی خلاص دیگه. همتون در امان الله باشین. کسانی که در این کانال تاجیکی که با زبان تاجیکی صحبت میکنم آبونه نیستین، آبونه بشین و اگر که دیدین که نوار نیست در کانال، داخل شین یک نگاه بکنین کانال، شاید یکم نوار باشه، چون که من وقت زیاد ندارم برای یوتیوب، زود نمیپرتم ویدیو. خب یک کامنتاریاتون نگاه میکنم که دوستو چی نوشتن، باز انشالله که بس میکنیم. همین یک زنگ را بگیریم که 100 برشید زنگ میزنن. سلام علیکم برادر، از یکم کاری مهم داشتی که یک 20 برشید زنگ زده، چون برنامه را ما به انجام رسونده شدیم.
الو السلام علیکم کوهستانی. و علیکم السلام. صدای من در تمام پیکون رفته است؟ اول گفتنی بدم که برادر کوهستانی همین که یک کانال برادر منای خیلی همون پاتریو در گروه بسیار مبرای برآمد میکنه. همون کانال شرایع رکلام میکردیم، پادپیسات میکردم برادر رو. ما او را نمیشناسم داره نمیکنم. به همین رحمان کسی وقتی پدر زونی بابا اکا میگم نمیشناسمش بینیمش انشالله اگر که یعنی موضوعش برام معقول شوند حتما میکنم. شما نمیکنم. نگاه کنین اگر شما نشور چی کداگر میبینم. من نگاهش میکنم میگم که همون موضوعش همون برنامه‌هاش معقولم شدن میکنمش مشکل نداره. خوب گم نیست. من امروز یک پیغام یک گفتنی دارم. حقارت نکن فقط. برادر خوب گم نیست. همین خیش تبور ما وقتی که من برآمدم ایزا تمام بردم. من خیش خونگیمون طلب کردم گفتم که اگر یک ویدیو نکنین طلب نکن از حکومت ایزا تمام رو آزاد نکنم پول مون رویتو نمیکنم. گفتم پدر و مادرم گفتم که از خودم بیزارم از پلاتم ویدیو نکردم خیلی پول روانشون کردم. بعد نمیخیش تاور تاوی و اینه همه کاراش یور رفیق با من گپ نمیزدن میترسیدم. وقتی که غریبی بودن حاضر دو سال پیش بود حاضر یک سال پیش بود نه سال نشاور حاضر آمدن با فکر من روزش دگیم مقصد که طرفداری مختلف شدگیم ای رحمان و بیزور شدگیم روزی رحمان و کپا دود کدگی اوکی پدر منم بگیری بریم اوزه در قشلوقی ما در دههای ما میته بعد میشوم برای که گروه 24 حزب نهضت این برادران مخالفو حقیقت گفته استن از حقیقت طلب دارن است. رحمانوف به سواد در 30 سال یگان آموده نکردی مردم کشتی در توستی سال مردم کشتی مهاجر کردی در بدر من کردی اگه بیو وظیفه را بمانو و ساگوی بخواه سر خدار که اونا مردم اساسا بیدور شدگن کپت چختگی رحمانو استعفا بته برا ما بیزور شدیم نه در وطن رود سفید داریم نه در غریبی تو که ما در غریبی میگردیم 5 سال شد اکای منو چر نرفتم تاجیکستان آمدم این مهاجرت نمیتونم رفتم برای سطحی اغواانگیز تروریست اکستریمیست دگن که برای من عیزه تمام دفاع کردم اون برادر یاردم کردگی برادران ما را مسلمانای ما را ما نمیدونم این عزیز حکومت چی خیلی بفهمونیم بیزور شدیم میگیم شد میگم که خطرگوش را اصلاح کنن نمیکنن با اکستریمیست سلافی و وهابی و تروریست تطعیمون میزنن. امی آخر دیگه من میگم که رحمانوف بس که برادران کمیری ما را نکش ایغوان انداز ما گلبدین خدا رحمت شده کشت شده که پدر استعفا بده مردم سرسان سرگردان نکن بس از ظلم رحمانوف استعفا با استعفا برادر منو چریک میسانی الله نگهدار کن باشه برادران رو رفتن بیان لایکی با بگیره آیا ندارن همون لایک پادپیسات کنن یک کامنتاری خوب نیستن اون رحمانوف استعفا نیستن بهترین میشه خدا نگهدار. تشکر دامون الله باش دوستی عزیز خدا نگهدار. خب ما بعد راستی اینکه تاجیک هستیم به اون خاطر خیر خشی ما حداقل باید 20 دقیقه دوام کنه ایره همتون میدونید وعده دادم که کامنتاری تا میخونم باز بس میکنم پرسیده نمیدونم بعدش کجا خب باز تشکر به همه تو خدا نگهدار تو باشه اگرم خیلی بستم با میفرام گپ بزنم لیکن باید خیر خش کنیم ممنون خدا نگهدار تو باشه.